ئەسسالامۇئەلەيكۇم، دۇنياغا ياشاۋاتقان ئەزىز ۋەتەنداشلار، ھەممىڭلارغا ئاللانىڭ سالامى، رەھمىتى بولسۇن. پىدائىيلار ئېكرانىغا خوش كەلدىڭلار. ئەسلىدە پىلان قىلغان ۋاقتىمىزدىن جىق كېچىكتۇق. ئەپۇ قىلغايسىلەر. بۈگۈن دىققىتىڭلارغا نەچچە ۋاقىتنىڭ ياغى دېيىلىش تېگىشلىك بولغان، ئەمما ھەممە ئادەم ئۆزىنىڭ ئىشى بىلەن ئالدىراش، تۇرمۇشى بىلەن، ھەيدەكچىلىكى بىلەن كارى بولمىغان. ئۇزۇندىن بېرى بۇ مەسىلە بېسىقىپ قالغان بولۇشىغا باقماي، ئەسلىدە بىزنىڭ تەقدىرىمىز بىلەن زىچ مۇناسىۋەتلىك بولغان ئىشىكنى ئېتىپ قويۇپ، ئىچىدىن قېقىپ، «ئەي، ئۆيدە ئادەم يوقكەن» دېگەنگە ئوخشاش ۋەزىيەتنى شەكىللەندۈرگەن كۈلكىلىك، يۇمۇرلۇق بىر تارىخىمىزغا خاتىمە بېرىش مەقسىتىدە بۈگۈن بىر پىلان، بىر پروگراممىنى قىلدۇق. پروگراممىغا ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان دىليار مۇساباي ئەپەندىم بار. ئىنشائاللا بىرلىكتە مەزكۇر تېما ھەققىدىكى ئىزدىنىشلىرىنى تارقىتىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك دىليار ئەپەندىم. ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار. ئەسسالامۇئەلەيكۇم، ئەخمەتجان ئەپەندىم. مۇشۇ ۋاقتىڭىز خەيرلىك بولسۇن. ۋە بارلىق قېرىنداشلارنىڭ بۈگۈنكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت بايرىمى مۇبارەك بولسۇن. ھەممىسىنىڭ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت بايرىمىنى چىن يۈرىكىمدىن تەبرىكلەيمەن. مەن بايرام بولمىغان ھېس قىلماي ئۇخلاپ كەتتىم، ئۆزۈم ئۇخلاپ كەتتىم. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ بايرام يېقىدىغان ۋەزىيەت شەكىللەندى. چۈنكى ئۆزىمىزنىڭ كۆڭلىنى قاغىلاپ قاقىتىپ شەكىلدە داۋام قىلىۋاتىمىز. شۇنداقتىمۇ يەنە مۇبارەك بولسۇن دەيلى. خوش، بۈگۈن ئەسلى تېمىغا كېلەيلى. چۈنكى ۋاقتىمىزنى سەل قاچۇرۇپ قويدۇق. ئەڭ قىسقا بىر شەكىلدە قېرىنداشلىرىمىزنىڭ بۈگۈن تەقدىم قىلىۋاتىمىز. سۆز سىزدە، مەرھەمەت. بولدى، رەھمەت. بارلىق قېرىنداشلار، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈن نېمىدە ئېلانلاردىمۇ بېرىلگىنىدەك، يېقىندىن بۇيان قېرىنداشلىرىمىزنىڭ دىققىتىنى تارتىۋاتقان بىر سوئال. شەرقىي تۈركىستانلىقلارنىڭ مۇستەقىللىق ھوقۇقى بارمۇ ياكى خەلقئارا قانۇندىن يوق قىلىندىمۇ دېگەن شەكىلدە، بۇ سوئالغا بۈگۈن بىر جاۋاب تېپىشقا تىرىشىمىز، ئىنشائاللا. ئەمدى ئالدىنقى قېتىملىق پروگراممىلاردىمۇ دېگەنتۇق، مۇشۇنداق بىر ئىددىئا بار، بۇ ئىددىئانىڭ ئىسپاتلىرىنى بىر كۆرۈپ چىقايلى دەپ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۈگۈنكى پروگراممىدا مۇشۇنىڭ ئىسپاتلىرىنى بىر، يەنى نېمە ئىش بولغان، قانداق بولغان ۋە كىملەر تەرىپىدىن بولغان دېگەندەك، بەزى بىر تورلاردا بەزى بىر قېرىنداشلىرىمىز تەرىپىدىن غەلىتە ھال چىقىپ قالغان نەرسىلەرنى بۈگۈن بىر قولىمىزدىكى بار نەرسىلەرنى قېرىنداشلارغا بىر كۆرسىتىپ، ئورتاقلىشىش ئارزۇسى بىلەن بۇ پروگراممىنى قىلىۋاتىمىز. ئىنشائاللا، بۈگۈن ئەمدى ئۈچ دانە نۇقتىنى ياخشى چۈشىنىشىمىز كېرەك بۈگۈنكى تېمىنى بىلىش ئۈچۈن. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى سلايد كۆرسىتىدىغان نەرسە بىراز ئۇزۇنراق بولۇشى مۇمكىن، نورمالدىكى باشقا پروگراممىلارغا قارىغاندا. شۇنىڭ ئۈچۈن قېنى، ئىنشائاللا باشلايلى. بىر تولۇقراق چۈشەنچە بېرىشكە تىرىشىمىز، ئىنشائاللا. خوش. بولدى ئەمسە، سىز ھېلىقى ئېكراننىڭ ئارقا كۆرۈنۈشىنى ئاق قىلمىسىڭىز دېگەن قىزىمدا كۈلرەڭ قىلدىم، ئىنشائاللا ئېنىقراق كۆرۈنگەندۇ قېرىنداشلارغا. ئالدى بىلەن بۈگۈنكى تېمىمىز ئەمدى خەلقئارا قانۇندىكى مۇستەقىللىق ھوقۇقىمىز يوق قىلىندىمۇ ياكى بارمۇ؟ مۇستەقىللىق ھوقۇقىمىز دېگەندە ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىق ھوقۇقى، خەلقئارا قانۇندىكى ئورنىمىز نېمە، بارمۇ يوقمۇ، بۇنى بۈگۈن سۆزلىشىمىز. ئەمەلىيەتتە بۇ تېما توغرۇلۇق مەن بۇرۇنقى پروگراممىلاردا بەزى بىر يەرلەردە ئۇچۇرنى چىقارغان. بۇرۇن، مەسىلەن، خەلقئارادا ئىنسانلار توپىغا نەچچە خىل مۇئامىلە تۇتۇلىدۇ. بەزىلەر نېمە دەپ ئاتىلىدۇ، مەسىلەن، قەبىلە، clans، tribes، ئاندىن كېيىن ethnic minority، ئاندىن كېيىن nation، indigenous people دەپ ئوخشىمايدىغان تۈرلەرگە بۆلۈنىدۇ. شۇ ئوخشىمايدىغان تۈرلەردە، ئاشۇنىڭغا قاراپ خەلقئارادىكى ئورنى ئوخشىمايدۇ، ھوقۇقلىرى ۋە مەجبۇرىيەتلىرى ئوخشىمايدۇ دەپ بۇرۇن بىر پروگراممىدا بىر قىسقىچە بۇ بۈگۈن سۆزلىشىلىدىغان تېمىنىڭ بىر ئۇچىنى چىقارغاندەك قىلغانتىم ئەمدى، شۇنىڭغا دىققەت قىلغان بولسا قېرىنداشلار. بۈگۈن ئەمدى بۇنى پۈتۈنلەي ئاچايلى يەنى. يەنى ماۋزۇمىز خەلقئارا قانۇندىكى مۇستەقىللىق ھوقۇقىمىز يوق قىلىندىمۇ، بارمۇ بىر؟ ئىككىنچىسى، بۈگۈنكى تېمىنى ياخشى چۈشىنىش ئۈچۈن ئۈچ نۇقتىنى ياخشى چۈشىنىشىمىز كېرەك ئالدى بىلەن. بىرىنچىسى، ئىندىجېنس پىپل دېگەن نېمە؟ چۈنكى بۇ ئىنتايىن زىچ مۇناسىۋەتلىك. ھازىر نۇرغۇنلىغان ئادەملەر بىز دېگەن شۇ يەرلىك خەلق، بىز يەرلىك خەلققۇ، بىز ئەشەنىڭ يەرلىك مىللىتى دە يېڭى گەپ بار، يەرلىك مىللەت دېگەن گەپ چىقتى بىزدە. ئۇيغۇرچىغا بىز ئۇنى نېمە دەپ تەرجىمە قىلىۋالايلى؟ ئەمما ئىنگلىزچىسى ئىندىجېنس پىپل. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرچە تەرجىمە قىلىۋېلىشقا ئالدىرىماي، ئاۋۋال سۆزنىڭ ئەسلى مەناسىنى، ئەسلىسىنى چۈشىنىشىمىز كېرەك. شۇڭا ئىندىجېنس پىپل دەپ ئېلىۋەردىم. دېگەن زادى نېمە؟ ئىندىجېنس پىپل دېگەن زادى نېمە؟ ئۇنىڭكى ئىككىنچىسى، دىپلوماتىيەدە يالغۇز قالدۇرۇش دەيدىغان بىر ئىش بار. خەلقئارا سەھنىدە بۈگۈنكى مۇشۇ تېمىمىزغا مۇناسىۋەتلىك، شۇڭا بۇنىڭغا قىسقىچىلا بىر مىسال بېرىپ تونۇشۇپ ئۆتۈپ كېتىمىز. ياكى ئۈچىنچىسى، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دېگەن ھوقۇق دېگەن قانداق بولىدۇ؟ بۇ ئۈچ نۇقتىنى ئېنىق قىلىۋالغاندىن كېيىن، بىز بۈگۈنكى خەلقئارا قانۇندا ئۇيغۇرلارنىڭ مۇستەقىل ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەت قۇرۇش ھوقۇقى بارمۇ، يوقمۇ؟ بۇنىڭغا بىر قارار چىقىرالايمىز. شۇڭا ئالدى بىلەن ئىندىجېنس پىپل توغرىسىدا بىر چۈشەنچىمىزنى ئورتاق قىلىۋېلىش ئۈچۈن ئاشۇنىڭدىن باشلايلى. خوش، يەنى ئىندىجېنس پىپل دېگەندە بىز ئۇقۇملارغا قارىتا بىزدە مۇنداق بىر چوڭ بىر خاتالىق بايقىدىم مەن. كېلىۋاتقان ئىنكاسلار ۋە باشقا نەرسىلەردە ئازراق ئىنگلىزچىنى بىلىدىغانلار ئىندىجېنس دېگەن يەرلىك دېگەن گەپ، پىپل دېگەن ئادەم دېگەن گەپ، شۇڭا يەرلىك خەلق ياكى ھەتتا يەرلىك مىللەت دەپ ئۆزىگە ئۆزى تەرجىمە قىلىپلا ئۇنى، دېمەك، يەرلىك خەلق دېگەن مۇنداق بولمامدۇ دەپ تەبىر پىچىدىكەن-دە. بۇ بىزدە بەك ئېغىر مەسىلە ئىكەن. ئەمەلىيەتتە ئۇقۇملارغا بولغان خاتا چۈشەنچىمىز نېمە دېگەندە، ئەگەر ئىنگلىز تىلىنى بىلىپ، ئىنگلىز تىلىدىكى ئىككى سۆزنى ئاۋاز تەكرارلىنىپ كەتتى، ئەخمەتجان. ئەگەردە ئىنگلىز تىلىنىلا بىلىپ، ئىنگلىزچە لۇغەتكە قاراپ تۇرۇپ، ئۇقۇملارغا تەبىر بەرگىلى بولىدىغان ئىش بولسا، نيۇ يوركتىكى خوملېس، ئۆيى يوق ياتقانلارنىڭ ھەممىسى دىپلومات بولۇپ كېتەتتى بۈگۈنگىچە، چۈنكى ھەممىسى ئىنگلىزچە بىلىدۇ. ئەمما بۇنىڭدا ئاساسلىق نۇقتا نېمە دېگەندە، ئىجتىمائىي پەنلەردە سۆزلۈك، ئوكسفوردنىڭ سۆزلۈك لۇغىتىغا قارىمايدۇ. ئىجتىمائىي پەنلەردە قانۇن، خەلقئارا مۇناسىۋەتلەر، سىياسەت ئىلمى، جەمئىيەتشۇناسلىق، ئىنسانشۇناسلىق دېگەن ئىلىملارنىڭ بەرگەن شەرھىسىگە قارايمىز، تەبىرىگە. شۇنىڭ ئۈچۈن ئىنگلىزچە لۇغەتتىن بىرنى كۆتۈرۈپ چىقىپ، ئىندىجېنس دېگەن يەرلىك، پىپل دېگەن خەلق، شۇنىڭ ئۈچۈن بىز ئۆشەنىڭ يەرلىك خەلقى دېگەنلىك ھاماقەتلىكتۇر. بۇ خاتانى بىر ئوڭشىۋېتەيلى. مەسىلەن، ئەيەرگە رەسىمىنى چىقىرىپ قويدۇم، خەلقىمىزگە ئەڭ ئاددىي چۈشەندۈرۈش ئۈچۈن. ئىنگلىزچىدا ئەگ دېگەن تۇخۇم، پلانت دېگەن ئۆسۈملۈك. ئۇنداق بولسا ئەگ پلانت دېسە، بۇ تۇخۇمغا ئوخشاش ئۆسۈملۈك دەپ تەبىر پىشقىلى قوپمايسىز. چۈنكى ئەگ پلانت دېگەن پى دېگەن، يەنى خىتايچە چەيزە. ئۇيغۇرچىدىمۇ بۇنداق ئەھۋال بار. مەسىلەن، مۈشۈك دېگەن مۈشۈك، ئېيىق دېگەن ئېيىق، مۈشۈك دېگەن مىياڭلايدۇ، شۇڭا مۈشۈك ئېيىق دېگەن مىياڭلايدىغان ئېيىق دېمەيسىز. چۈنكى مۈشۈك ئېيىق دېگەن باشقا بىر ھايۋان. شۇنىڭ ئۈچۈن ئىنگلىزچىدىمۇ ئىندىجېنس دېگەن يەرلىك، پىپل دېگەن خەلق، شۇنىڭ ئۈچۈن يەرلىك خەلق دەپ ئانداق ھاماقەتلەرچە لۇغەت مەنىسى بىلەن پىشمايسىز. بۇ ئۇقۇمنىڭ باشقا مەناسى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ خاتالىقتىن بىر كىرەيلى، يەنى بىزنىڭ خاتالىقىمىز بۇ. بۇ يەرگە بەك دىققەت قىلايلى. يەنى ئىجتىمائىي پەنلەردىكى ياكى سىياسەت ئىلمىدىكى بەزى بىر ئۇقۇملارنى لۇغەتكە قاراپلا، لۇغەت مەنىسى بىلەن ئەھكام كەسمەيلى، قېرىنداشلار، دېمەكچى. شۇڭا بۇداقى بەتكە ئۆتسەك. ئىندىجېنس پىپلنى چۈشىنىش ئۈچۈن ئالدى بىلەن دۇنيانىڭ كولونىيال، يەنى بۇنىڭ ئۇيغۇرچىسى يوق، بۇنى مۇستەملىكە دەيدىكەنمىز، يەنە بىر نەرسە دەيدىكەنمىز، ئەمما نەق مەناسى چىقمايدىكەنچۇ. تۈركچىسى سۆمۈرگىجى دېگەن گەپ. ئۇيغۇرچىسى يوق بۇنىڭ. شۇنىڭ ئۈچۈن دۇنيانىڭ كولونىيال تارىخىنى بىلىشىمىز كېرەك، ئىندىجېنس پىپلنى چۈشىنىش ئۈچۈن. بۇ نېمە دېگەندە، مۇشۇ دېڭىز يولى ئېچىلغاندىن تارتىپ، ئىسپانىيەلىكلەر ئامېرىكىغا بارغاندىن تارتىپ، ئامېرىكىنى قوش دەرەخنىڭ ئىچىدە بايقىغاندىن تارتىپ، بۇ غەربلىكلەر ئىنسان يوق يەرلەركەن بۇ دەپ، بۇ يەرلەرگە چىقىپ، بۇ يەرلەرنى بېسىۋېلىشقا باشلىغان. ۋە شۇ ۋاقتىدا بىر ئۇقۇم ئىشلەتكەن لاتىنچىدە. تېررا نۇللىيۇس. تېررا نۇللىيۇس دېگەن نېمە دېگەندە، ئىنسان يوق قۇرۇق زېمىن دېگەن گەپ. بۇلارنىڭ بىر ئاشۇ ئىمپېرىيال كۈچلەرنىڭ، كولونىيال كۈچلەرنىڭ بىر قانۇنى بولغان شۇ ۋاقتىدا ئۆزئارا نېمە قىلىدىغانچۇ، ئۆزئارا تىنچلىقنى ساقلايدىغان. مەسىلەن، فرانسۇزلار، ئىنگلىزلارنىڭ دېگەندەك. بۇ قانۇنى نېمە دېگەندە، كىم بىر يەرگە بارسا، بۇ يەردە ئادەم يوق، قۇرۇق زېمىن بولسا، شۇ ئۆز ئالدىغا پۇل تۆلەپ سېتىۋېلىشنىڭ ھاجىتى يوق. قوراللىق بېسىپ كېلىشىم بىلەن ئىگىلىۋېلىشنىڭ ھاجىتى يوق. ئادەم يوق يەر دەپلا، بۇنى تېررا نۇللىيۇس دەپلا، ئەشەگىلا چىقسا بولىدۇ دېگەن بىر قانۇن بار بۇلارنىڭ. شۇنىڭ بىلەن بۇ غەربنىڭ كولونىيال كۈچلىرى يېڭى قىتئەلەرنى بايقىغاندا، بۇ يەرگە چىقىپ، بۇ يەرنى تېررا نۇللىيۇس دەپ ئېلان قىلىپ، بۇ يەردە ھېچكىم يوقكەن، بىز بېسىۋالساق بولىدىكەن دەپ چىققان. ئاشۇ سەل يوغانتىپ كۆرسەتسىڭىز، سول تەرەپتىكى رەسىم 1788-يىلى 27-يانۋار، ئىنگلىزلارنىڭ ئاۋسترالىيەنىڭ سىدنېي بوتانى بەي دەيمىز، بوتانى قولتۇقىغا چۈشكىنىنى خاتىرىلەپ سىزىلغان رەسىم. يەنى ئىنگلىزلارنىڭ تۇنجى ئاۋسترالىيەگە دەسسىشى. ئاۋسترالىيەگە ئەمەلىيەتتە ئەڭ ئاۋۋال گوللاندىيىلىكلەر كەلگەن. ئاۋسترالىيەنىڭ تۇنجى ئىسمى نيۇ خوللاند، يەنى يېڭى گوللاندىيە ئاتالغان. ئەمما گوللاندىيىلىكلەر بۇ يەرنى ناھايىتىمۇ سەل قۇملۇق تەرەپكە چۈشۈپ قالغانچۇ ئۇلار. شۇڭا ئۇلار بۇ يەر بولمايدىكەن، بۇ دوزاختەك يەركەن دەپ كەتكەن. گوللاندىيىلىكلەردىن كېيىن فرانسۇزلار كەلگەن. فرانسۇزلارمۇ كېلىپ، بۇ يەر بولمايدىكەن دەپ، بۇلارمۇ كەتكەن. ئەمما ئىنگلىزلار بىراز يېشىللىق بار يەرگە چۈشۈپ قالغاچقا، بۇلار، ھە، بۇ يەر ياخشى يەركەن دەپ، ئىنگلىزلارنىڭ كولونىيىسىغا ئايلىنىپ قالغان ئاۋسترالىيە. ئەمەلىيەتتە بىرىنچى بولۇپ كەلگەن ئىمپېرىيال كولونىيال كۈچ گوللاندىيە. ئاۋسترالىيەگىچۇ. ئەمدى بۇنىڭغا ئوڭ تەرەپتىكى رەسىمگە ئۆتسىڭىز، مۇشۇنىڭ ئوڭ تەرىپىدىلا، ھە. بۇ يەرگە بۇلار كەلگەندە مانا مۇنداق خەلق ياشايدۇ بۇ يەردە. بۇ خەلقلەرنى بۇ كەلگەنلەر، يەنى بۈگۈن بۇ خەلقنىڭ ئاۋسترالىيەدە ياشاۋاتقىنىغا 60 مىڭ يىل بولغانلىقى ئىسپاتلاندى. 60 مىڭ يىللىق تارىخى بار، ئىسپاتلانغان تارىخى بار. قانچىلىك بىر خەلق بار بىلمەيمىز، ئەمما ئاۋسترالىيەدە 60 مىڭ يىللىق تارىخى ئىسپاتلاندى بۇلارنىڭ. بۇ ئىنسانلارنى ئۇ كەلگەن غەربنىڭ كولونىيال كۈچلىرى بۇ يەرگە چىققاندىن كېيىن بۇلارنى ئادەم كۆرمىگەن. بۇلارنى ھايۋان كۆرگەن. شۇنىڭ ئۈچۈن تېررا نۇللىيۇس دېگەندە، بۇلار ئىنسان ئەمەس، بۇلار ھايۋان. شۇنىڭ ئۈچۈن بۇ زېمىندا ئىنسانسىز زېمىن، بىز بۇ يەرنى ئۆزىمىزنىڭ قىلىۋالساق بولىدۇ دەپ، بۇ ئىنسانلار ھايۋان قاتارىدا مۇئامىلە كۆرۈلگەن. يەنى تۇنجى ئۇچراشقان ۋاقتىدىلا ئىككى تەرەپ، ھازىرقى مەنبەلەرگە قارىغاندا، بۇلاردىن 25 مىڭى ئۆلتۈرۈلگەن. يەنى بۇ يەرنىڭ خەلقلىرىدىن. بۇ ئاۋسترالىيەنى ئاساسلىق مىسال بېرىۋاتىمەن. ئەمما ئامېرىكىدىمۇ شۇ ئىندىئانلار. يېڭى زېلاندىيەدىمۇ شۇ مورىلار. كانادادىمۇ شۇ ئەبرىژىنلار. ھەتتا قىسمەن نورۋېگىيە ۋە شىۋېتسىيەدىمۇ شۇ سامىلار. مانا مۇشۇنداق ئوخشاش تەقدىرگە يولۇققان ئىشلار بار. نورۋېگىيە ۋە شىۋېتسىيەنىڭ سەل بالدۇر ئەمدى. ھە، نەق شۇ، ئاشۇ نېمىنىڭ ئىسمى شۇ قانۇننىڭچۇ، تېررا نۇللىيۇسنىڭ ئىسمى شۇ. بۇ يەردە ئىنسان يوق. كىم بالدۇر كەلسە، ئىمپېرىيال كۈچلەردىن كىم بالدۇر كەلسە، شۇنىڭكى. تېپىپ بارغان تاپىلاق، ئاسمان ياپىلاق دەيدىغۇ. نەق شۇ-دە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى ئىنسانلارنى ئىنسان كۆرمىگەن. بۇ تارىخنى بىلىشىمىز كېرەك. كولونىيال تارىخنىڭ تېررا نۇللىيۇس قائىدىسىنى بىلىشىمىز كېرەك. يەنى ئىنسانسىز زېمىن دەيدىغان بىر ئۇقۇم بار ئىدى. شۇڭا بۇنى بىلگەندىن كېيىن بۇداقى بەتكە ئۆتسەك. خوش، كېلەيلى، شۇ ئۈستىدىن باشلاپ يوغانلىتىپ، قېرىنداشلار كۆرەلىگۈدەك كۆرسەتسىڭىز تېخى ياخشى. بىز بۇنى ئاق ئاۋسترالىيەنىڭ قارا تارىخى دەپ ئاتايمىز. شۇ ماۋزۇسىدىن كۆرسەتسىڭىز، سەل ئۈستىگە كۆپەيسىز كۆتۈرۈپ. يەنى بۇ بىزنىڭ ئەمەلىيەتتە بارلىق سۆمۈرگۈچىلەر، غەربنىڭ ئىمپېرىيال، كولونىيال كۈچلىرىنىڭ ھەممىسىنىڭ قىلغان ئىشى شۇ. بۇ يەرگە ئاق تەنلىكلەر كېلىشى كېرەك دەپ، بۇ يەردە ئىشلەنگەن جىنايەتلەر، بۇ يەردە ئىشلەنگەن ئىشلار ئەمدى. بۇنى بىردىن-بىردىن مىسال بېرىپ، ھەممىنى بەرسەك تۈگىمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن تېز-تېز ئۆتكۈزۈش ئۈچۈن ئەڭ مۇھىملىرىنى يىغدىم. بىرىنچىسى، بۇ يەرگە كەلگەندىن كېيىن بۇلار، بۇ يەردىكى ئىنسانلارنى ئىنسان كۆرمىگەندىن كېيىن، ئەڭ سىمۋول خاراكتېرلىك ئىشلار بولغانلارنى مەن تىزدىم. ئەمەلىيەتتە ئاۋسترالىيەگە ئىنگلىزلار كەلگەندىن كېيىن 150 يىلدا 500 قېتىم قىرغىن قىلىنغان بۇ يەرنىڭ خەلقى. 500 قىرغىننىڭ كۇۋىنزلەند شتاتىدىلا ئۆلتۈرۈلگەن خەلق 65 مىڭ. ئۇنىڭدىن كېيىن ئايەرگە قارىسىڭىز، تاسمانىيە دەپ بىر شتات بار. ئاشۇ خەتلەرنى سەل يوغانسىڭىز، ئاشۇ يەردىن بىردىن كېلەيلى. بىرىنچى نۇقتا. تاسمانىيەدە 1828-يىلى تاسمانىيەنىڭ گوۋېرنېرسى، يەنى شتات باشلىقى دەمدۇ، ئەشەنى باشقۇرۇۋاتقان ئادەم يەرلىكلەرنى، مۇشۇ ئادەملەرنى كۆرگەن يەردە ئېتىپ تاشلاش، يەنى ئوۋلاش قانۇنى چىقىرىدۇ. بۇ ئادەملەر ھايۋاندا، يەنى كەلگەنلەر مىلتىق بىلەن كۆرگەن يەردە بۇلارنى ئېتىپ ئوينايدۇ، يەنى ئوۋلاپ ئوينايدۇ. 1828-يىلى چىققان قانۇن بار بۇ توغرىسىدا مەخسۇس. ئۇنىڭدىن كېيىن كېيىنكى يىللاردا ئاۋسترالىيە فېدېرال شەكىلدە قۇرۇلىدۇ، ئالتە شتات بىلەن. 1901-يىلى ئاۋسترالىيە قۇرۇلدى. 1-ئاينىڭ 26سى قۇرۇلدى، ئەمما ئاساسىي قانۇنى 1-ئاينىڭ 1-كۈنى يېزىلىپ ئېلان قىلىندى. 1901-يىلى ئېلان قىلىنغان ئاۋسترالىيەنىڭ ئاساسىي قانۇنىنىڭ 51-تارماق 8-ماددىسىدا يەرلىك خەلقتىن باشقا خەلقلەرگە ئادىل ۋە ئوخشاش مۇئامىلە قىلىش دېگەن ماددا بار. يەنى بۇلاردىن باشقىلارغا ئادىل، ئوخشاش مۇئامىلە قىلىش كېرەك، ئەمما بۇلارغا ئادىل مۇئامىلە قىلىش كېرەك ئەمەس. بۇلار ئىنسان ئەمەس، يەنى. ئاساسىي قانۇندا بار ماددا بۇ. ئاندىن كېيىن 1901-يىلدىكى ئاۋسترالىيەنىڭ تۇنجى ئاساسىي قانۇنىنىڭ 127-ماددىسىدا دۆلەت نوپۇسىنى سانىغاندا بۇلارنى سانىماسلىق. يەنى بۇلار ئىنسان ئەمەس يا. شۇنىڭ ئۈچۈن نوپۇسقا بۇلارنى سانىمايمىز. بۇلار ھايۋان. مانداق ماددا بار 127-ماددىسىدا. ئۇنىڭدىن كېيىنكى يىللاردا بۇنى ئاق ئاۋسترالىيەنىڭ قارا تارىخى دەيمىز، يەنى ئىنگلىزچە The Black History of White Australia دەيدۇ. ئوغرىلانغان ئەۋلادلار دەيمىز بۇنى، يەنى ئىنگلىزچە Stolen Generation. تاكى 1900، ئاشۇ دۆلەت يېڭى قۇرۇلغاندىن 1970-يىلغا كەلگۈچە ئاۋسترالىيەدە مۇشۇ يەرلىك، مۇشۇ خەلقنىڭ بالىلىرى ئوغرىلىنىپ، بۇلارنى بىر ئارال، كىرىسماس ئايلاند دەپ بىر ئارال بار، شۇ يەرگە ئاپىرىپ، چېركاۋلارغا مەجبۇرىي بۇلارنىڭ بالىلىرىنىڭ چاچلىرىنى سېرىق بوياپ، چېركاۋلارغا ئاپىرىپ، دىنىنى مەجبۇرىي ئالماشتۇرۇپ، بۇلارنىڭ تىلىنى مەجبۇرىي يوقىتىپ، ھەتتا شۇ كىچىك قىز ئوغۇللارغا باسقۇنچىلىق قىلىنىپ، پۈتۈن خەلق ئاسسىمىلياتسىيە قىلىپ يوقىتىلغان 70 يىل. ئەمدى بۇنى ھازىر بىز ئاق ئاۋسترالىيەنىڭ قارا تارىخى دەيمىز ۋە Stolen Generations دەيمىز، ئوغرىلانغان ئەۋلادلار. ياندىكى رەسىملەرنى كۆرسەتسىڭىز، ئاۋۇ بىرىنچىسى، ئىككى، شۇ رەسىمنى سەل يوغانتامسىز؟ بىرىنچىسى، ئاشۇ خەلقلەرنىڭ بوينىدا زەنجىر بار، ئافرىقىنىڭ كىنولىرىدا كۆرگەندەك، مانا راست رەسىم. ئاشۇ دەۋردىن قالغان. مانا بۇ خەلقلەر. بۇلار ئىنسان مۇئامىلىسى كۆرمىگەن. ئەمدى ئاستىدىكى رەسىمگە نېمە قىلسىڭىز، ئاستىدىكى رەسىمگە چۈشەرسىڭىز، ئاستىدىكى رەسىم مانا بۇ ئوغرىلانغان بالىلار. بۇ بالىلارنى ئاتا-ئانىسىدىن تارتىۋېلىپ، باشقا بىر ئارالدىكى چېركاۋلار بار ياتاقلىق مەكتەپلەرگە ئورۇنلاشتۇرۇپ، ئىنگلىزچە ئىسىم قويۇپ، ئۇلارنىڭ تىللىرىنى چەكلەپ، ئۇلارنىڭ دىنىنى ئۆزگەرتىپ، خىرىستىيانلاشتۇرۇپ مەجبۇرىي بۇ خەلقنى يوق قىلغان كولونىيال تارىخ. بۇنى بۈگۈن ئوغرىلانغان ئەۋلادلار دەپ ئاتايمىز. 70 يىل قىلغان بۇ ئىشنى ئاۋسترالىيەنىڭ. ئەمدى شۇنىڭ ئابيانقى خەتلەرگە قايتسىڭىز، ئەڭ ئاخىرقى يەنە بىر ئىنگلىزچە خەت بار يەرنى ئەمدى چۈشەندۈرۈۋېتەي. نېمە ئويلاۋاتقىنىڭىزنى بىلىمەن، ئەخمەتجان. ھېلى كېلىمىز ئاشۇ ئويلاۋاتقان يېرىڭىزگە. ئەڭ ئاستىدا ئىنگلىزچە خەت بار، ئەشەگە يېقىنلاشسىڭىز، يەنى يەنە ماندا مەسىلە بار يەنە. ئوغرىلانغان ئەۋلادلارغا قىلىنغان كۈلتۈر قىرغىنچىلىقى، ئاسسىمىلياتسىيە، مەجبۇرىي دىن ئۆزگەرتىش، باسقۇنچىلىق دېگەنلەردىن سىرت، مانداق بىر ئىددىئا بار بۈگۈنكى تارىخچىلاردا. نېمە دەيدۇ دېسىڭىز، Department of Fauna and Flora مەسىلىسى. بۇ نېمە دېگەندە، ھايۋاناتلار ۋە ئۆسۈملۈكلەر مەھكىمىسى مەسىلىسى. يەنى نېمىنى؟ بەزى تارىخچىلار بۈگۈن ئىددىئا قىلىدۇكى، بۇ ئىنسانلار ئۆزئارا نېمىسى بولۇپ قالغاندا، ھېلىقى تالاش-تارتىشى، ئۆزئارا داۋاگەر، دەستۇرلۇق ئىش بولۇپ قالغاندا، ھايۋانات ۋە ئۆسۈملۈكلەر مەھكىمىسىگە بېرىپ ئەرز قىلاتتى دەيدۇ. بۇلارنى نورمال سوت ئىنسان دەپ تونۇمىغاندىكىن، ھايۋاناتلار ۋە ئۆسۈملۈكلەر مەھكىمىسىگە باراتتى دەيدۇ. بۇنى بەزى تارىخچىلار ئىنكار قىلىدۇ، يا ئۇنداق ئىش يوقتى دەيدۇ، ئەمما بەزى تارىخچىلار بۇنى بوۋاتتى دەپ چوڭ تالاش-تارتىش بار ھازىر ئاۋسترالىيەدە. شۇنىڭ ئۈچۈن ئاۋسترالىيەنىڭ يەرلىك خەلقىنىڭ تارىخى مانا بۇ. مانا مۇشۇنداق كولونىيال شەكىلدە سۆمۈرگىلەشتۈرۈلۈپ كېلىنگەن. مەن ئۆتكەندە تۈركىيەنىڭ يازغۇچىلار بىرلەشمىسىنىڭ يىغىنىدا بىر سۆزلىگەن نېمىدە مەن مۇشۇنى دېدىمچۇ، يەنى شەرقىي تۈركىستاندا بۈگۈن بولۇۋاتقان نەرسە ئاۋسترالىيەدە 200 يىلنىڭ، 100 يىل، 200 يىلنىڭ ئالدىدا بولغاننىڭ نەق ئۆزىنى قىلىۋاتىدۇ خىتاي دېدىم. ما تارىخنى بىلىدىغانلار ئۇنى چۈشىنىدۇ، نېمە ئىش بولۇۋاتقىنىنى. شۇنىڭ ئۈچۈن بۇلار ئىنسان كۆرۈلمىگەن، ھايۋانات كۆرۈلگەن، كۆرگەن يەردە ئېتىپ ئوۋلانغان، ھەتتا ئىنسان بولمىغانلىقى ئۈچۈن، يەنى ئىنسان دەپ كۆرۈلمىگەنلىكى ئۈچۈن داۋا دەستۇرىنى ھايۋاناتلار مەھكىمىسىگە بېرىپ قىلىدۇ دېگەن بىر ئىددىئا بولغان كۈچلۈك. مانا مۇشۇنداق بىر خەلق، ئاۋسترالىيەنىڭ خەلقى. كانادا مۇشۇ، كانادانىڭ ئابورىجىنلىرى، ئامېرىكىنىڭ ئىندىئانلىرىنىڭمۇ تەقدىرى ناھايىتى ئوخشاش بولغان. نەق ئوخشاش بولمىسىمۇ، ئىنتايىن ئوخشىشىپ كېتىدۇ ھەممىسىنىڭ. 200 يىل ئىلگىرى 70 يىلغا سوزۇلغان بىر قىرغىنچىلىقنى بېشىدىن كەچۈرۈپ، مۇشۇنداق شەكىلدە تالان-تاراج قىلىنغان بىر مىللەتنىڭ بۈگۈنكى ئەھۋالى قانداق؟ ئۇ يەرگە كېلىمىز. بۇ 200 يىل ئىلگىرى ئەمەس، 100 يىل ئىلگىرى. 1901دىن 1971گىچە بولغان، داۋاملاشقان ئاخىرسى. ئەمدى بۇنداق بولغاندىن كېيىن، بۇ خەلقنىڭ كۆرىدىغان كۈنى ۋە ئەھۋالى بۇ بولغاندىن كېيىن، ئەلۋەتتە بىر كۈن كېلىدۇ، بۇ خەلقتىنمۇ ئوقۇيدىغانلار چىقىدۇ، ئاق تەنلىكلەرنىڭ ئىچىدىمۇ ئىنساپلىق، ۋىجدانلىقلىرى چىقىدۇ ۋە بىر كۈنى ئويغىنىش باشلىنىدۇ، ئەلۋەتتە، دۇنيانىڭ باشقا يېرىدىمۇ. بۇنى ئاقىۋەتكە ئۆتسىڭىز، كېيىنكى تەرەققىياتنى كۆرۈڭ. شۇنىڭ بىلەن 1960-يىللارغا كەلگەن ۋاقتىدا ئامېرىكىدا ئويغىنىش باشلىنىدۇ. يەنى ئامېرىكىدا قارا تەنلىكلەر بار، ئىندىئانلارنىڭ مەسىلىسىدىن سىرت، يەنى قارا تەنلىكلەر بار، ئافرىقىدىن زەنجىر بىلەن ئەكېلىنگەن. كۇنتا كىنتېنىڭ كىنوسى ئېسىڭلارغا كەلسۇن. 60-يىللاردا ئامېرىكىدا ئويغىنىش باشلىنىدۇ، خەلق ھەرىكەتلىرى باشلىنىدۇ. ئاناندىن كېيىن بۇ يەردە ئەڭ بىز ھەممىمىز بىلىدىغان ئىككى ئادەم، بىرسى مارتىن لۇتېر كىڭ، تىنچلىق يولى بىلەن ھەل قىلىدىغان، ئاشۇ سول تەرەپتىكى قولىنى كۆتۈرۈپ تۇرغان ئادەم. بۇ ئادەم خىرىستىيان دىنىنىڭ يولباشچىسى ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇ ئادەم تىنچلىق يولى بىلەن ئامېرىكىدا قارا تەنلىكلەر بىلەن ئاق تەنلىكلەرنىڭ ئوخشاش ھوقۇققا ئېرىشىش ئۈچۈن بۇ ئادەم تىنچ يولى بىلەن ھەرىكەت قىلغان. ئەمدى بۇ ئادەمنىڭ ئوڭ تەرىپىدىكى ئادەم، رەسىمنى ئوڭ تەرەپكە سۈرسىڭىز، بۇ مالكوم ئېكس. بۇ ئادەم ئەسلى ئامېرىكىلىق بىر نورمال قارا تەنلىك ئائىلىسىدە تۇغۇلۇپ، چوڭ بولۇپ، كېيىن تۈرمىلەرگە كىرىپ كەتكەن. ئەمما تۈرمىدە مۇھەممەد ئىلاجا دېگەن بىر ئادەمنىڭ تەسىرى بىلەن بۇ ئىسلام دىنىغا كىرىپ، مۇسۇلمان بولغان ۋە چىققاندىن كېيىن قارا تەنلىكلەرنىڭ ھەق ھوقۇقىنى قوغدايدىغان ئەڭ مۇھىم ئادەملەرنىڭ بىرسى بولغان. ئەمما بۇ ئادەمنىڭ مارتىن لۇتېر كىڭدىن پەرقى، بۇ ئادەم ballot or bullet دەيدۇ. يا بىزنى ئادەمدەك كۆرۈپ، بېلەت تاشلاش ھوقۇقىمىزنى بېرسە، ياكى بولمىسا ئامېرىكىنىڭ 20% نوپۇسى قارا تەنلىكلەر قوراللىق ئىسيان كۆتۈرىمىز دەيدىغان ئادەم بۇ. قاتتىق يولنى تۇتقان، يەنى ئۇرۇشىمىز دەيدىغان. شۇنىڭ بىلەن بۇ مالكوم ئېكس بىلەن مارتىن لۇتېر كىڭ بىرسى خىرىستىيان، بىرسى مۇسۇلمان، بىرسى تىنچلىقپەرۋەر، يەنە بىرسى قاتتىق قول، قوراللىق چىقىش كېرەك دەيدىغىنى. ئىككىسى بۇ ئامېرىكىدا رەسمىي نېمىنى باشلىدىچۇ، مۇشۇ ھەرىكەتنىڭ ئەڭ يۇقىرى پەللىسىگە چىقاردى. بۈگۈن ئەمدى ئامېرىكىدا مارتىن لۇتېر كىڭنى بەك ئالدىغا ئىتتىرىدۇ، تىنچلىق يولى بىلەن ئامېرىكىدا خەلق ھەرىكىتى قوزغىدى دەپ. مالكوم ئېكسنى ئانچە ياخشى كۆرمەيدۇ. ئەمما مالكوم ئېكسنىڭ ئامېرىكىلىقلارنىڭ ئاق قارا تەنلىكلەر ئوتتۇرىسىدا ئوخشاش مۇئامىلە كۆرۈلۈشتە مالكوم ئېكسنىڭ رولىغا سەل قاراشقا بولمايدۇ. مۇشۇ رەسىمنىڭ ئاستىغا چۈشەرسىڭىز ئەمدى. يەنى مۇشۇنىڭكى قوراللىق ھەرىكىتى، ھۆكۈمەتنىڭ ئاستى، ئەھە. قوراللىق ھەرىكىتى بىلەن ئانىڭكى سىياسىي تىنچلىق ھەرىكىتىنىڭكى ھەق-ھوقۇقى ۋە ئىمتىيازلىقى، سالاھىيىتى ئاساسەن ئوخشاش دېمەكچىمۇ؟ ئاشۇنداق نەزەرگە ئېلىندى. مەقسەت ئوخشاش، تاكتىكا ئوخشىمايدۇ. بىرسى يۇمشاق، بىرسى قاتتىق. نىشان ئوخشاش. ئەمدى شۇنىڭ ئاستىدىكى رەسىمنى يېقىنلاشسىڭىز، شۇ، ئاۋۇ نېمىدە ناماز ئوقۇپ ئولتۇرغان ئادەمنىڭ ئاستىدىكى رەسىم. بۇ مالكوم ئېكس مۇسۇلمان بولغاندىن كېيىن، نېمىگە بېرىپ، مەككىگە بېرىپ ھەج قىلىدۇ. ھەج قىلىش جەريانىدا بۇ مەككىدە ئاق تەنلىكلەر بىلەن قارا تەنلىكلەرنىڭ بىللە ناماز ئوقۇيالايدىغىنى، ئىسلام دىنىدا ئاق تەنلىك، قارا تەنلىك دەپ چەتكە قاقىدىغان ئىرقچىلىقنىڭ يوقلۇقىنى كۆرۈپ، بۇ ناھايىتى تەسىرلىنىدۇ. ۋە تەسىرلىنىپ، مۇشۇ نېمىدە مۇسۇلمان دۆلەتلىرى بىلەن ئافرىقا دۆلەتلىرىنى بىرلەشتۈرۈپ، ئاشەلەرگە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئەلۋەتتە ئامېرىكىغا قارشى ئاران تۇرغان خىتاي بىلەن سوۋېتلار بار. 65-يىلى پۈتۈن دۇنيا ئامېرىكىدىكى ئىرقچىلىققا قارشى بىرلىشىدۇ. ئاستىدىكى رەسىم، ئاشۇ ھازىر يېقىنلىتىڭ دېگەن رەسىم، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىنسان ھەقلىرى كومىتېتى 1965-يىلى ئامېرىكىدىكى ئىرقىي كەمسىتىش، قارا تەنلىكلەرنى ئادەم كۆرمەسلىككە قارشى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىلىپ، ئامېرىكىنى ئەيىبلەيدۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭ تەسىرىدە بۇ خەلقئارا ئامېرىكىنىڭ باشلاۋاتقان ئامېرىكىدىكى قارا تەنلىكلەرنىڭ ئىنسان ھەقلىرى ئۈچۈن ئۆزىنىڭ ئورتاق، ئوخشاش مۇئامىلە كۆرۈش ئۈچۈن باشلاتقان بۇ بوران، ئۇنىڭ سول تەرىپىدىكى رەسىمگە ئۆتسىڭىز، ھازىرقى مانا ئاۋسترالىيەدىكى بىزنىڭ غېرىبان يەرلىك خەلقلىرىمىزنىمۇ ئويغىتىدۇ، ئەلۋەتتە. ئاۋسترالىيەدە سىدنېي ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغۇچىلارنىڭ ئاپتوبۇسلۇق بىر نارازىلىق ھەرىكىتى باشلىنىدۇ. بۇ پۈتۈن ئاۋسترالىيەنى چۆگىلەپ، بۇ يەردىكى ھايۋان مۇئامىلىسى كۆرۈۋاتقان يەرلىك خەلقلەرنى، بۇ يەرنىڭ ئەبرىجىنلارنى ئادەم كۆرۈشىمىز كېرەك دېگەن شەكىلدە ھەرىكەت باشلىنىپ، بۇنىڭ نەتىجىسىدە 1967-يىلى ئاۋسترالىيەدە بۇلارنى ئادەم كۆرۈپ، بۇلارغا سايلاش ھوقۇقىنى بېرەمدۇق، بەرمەمدۇق دەپ بىر رېفېراندۇم ئۆتكۈزۈلىدۇ جۇمۇ ئاۋسترالىيەدە. بۇنىڭغا ئەبرىجىنلار بېلەت تاشلىيالمايدۇ، ئاق تەنلىكلەر تاشلايدۇ. چۈنكى ئۇلار ئادەم ئەمەستە، بېلەت تاشلاش ھوقۇقىمۇ يوق. مۇنداق رېفېراندۇمغا بارىمىز بىز، ئۇ نېمىدە، 67-يىلى. ۋە بۇ رېفېراندۇمدا ئاۋسترالىيەنىڭ ئوتتۇرىچە ھېسابلاپ 91 پىرسەنتى يېس دەيدۇ بۇنىڭغا. بولىدۇ، بۇلارنى ئادەم كۆرىمىز، بۇلار بۇنىڭدىكى ئورتاق سىتىزېن. ئۇنى ئابيان مەن كۆرسەتكەن ئىككى ماددىنى، يەنى ئاساسىي قانۇننىڭ 51-تارماق، 8-ماددىسى ۋە 127-ماددىسىدىكى بۇلارنى نوپۇستا سانىمايمىز. بۇلارغا، ئەبرىجىنلاردىن باشقىلارغا ياخشى مۇئامىلە قىلىش كېرەك، ئادىل مۇئامىلە قىلىش كېرەك دېگەن ئىككى ماددىنى ئۆزگەرتىش بىلەن تەڭ، بۇلارغا بېلەت تاشلاش ھوقۇقى دېگەندەك بارلىق ھوقۇقلار بېرىلىپ، ئاق تەنلىك بىلەن يەرلىك مۇشۇنىڭ خەلقلىرى ئوخشاش ئىنسان بولۇشى ئاۋسترالىيەدە 1967-يىلى. ئامېرىكىدا قارا تەنلىكلەر بىلەن ئاق تەنلىكلەرنىڭ ئوخشاش بولۇشى 1968-يىلى. بۇنى بىلىشىمىز كېرەك. يەنى ئامېرىكا 300 يىلنىڭ ئالدىدا قۇرۇلۇپ، Bill of Rights، خەلقلەرنىڭ ھوقۇقى دېگەن قانۇننى يازغان بىلەن، ئۇ خەلقنىڭ ئىچىدە ئىندىيانلار بىلەن قارا تەنلىكلەر يوقتى. 68-يىلىغىچە ئادەم كۆرۈلمەيتتى ئامېرىكىدىمۇ، ئاۋسترالىيەدىمۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى كولونىيال تارىخ دەيدۇ. سۆمۈرگىچى، ئىشغالچى تارىخنىڭ قانداق كەلگىنىنى بىر بىلەيلى ئالدىدا، ئولتۇرۇپ پوڭ، پوڭ، پوڭ يەرلىك خەلق دېگەن ئۇ بۇ دېمەي. ئەمدى ماۋۇ نېمىدە، يالغۇز قالدۇرۇشقا كەلدۇق. يەنى ئامېرىكىغا قارشى پۈتۈن ھەممەيلەن، پۈتۈن ئافرىقا دۆلەتلىرى، مۇسۇلمان دۆلەتلىرى تەڭ چىققاندەك، خەلقئارا نېمىدە، باي، ئۈچ نۇقتىنى ئايدىڭلاشتۇرىمىز دېدۇققۇ. بىرىنچىسى، ئىندىجېنس پىپلنىڭ نېمىلىكى توغرىسىدا خەلقىمىزنىڭ كاللىسىدا بىر نەرسە شەكىللەندى، ئىنشاللا. ئەمدى ئىككىنچى نۇقتا، خۇددى باي 65-يىلى مۇسۇلمان دۆلەتلەر ۋە ئافرىقا دۆلەتلىرى ئامېرىكىدىكى ئىرقچىلىققا قارشى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بىرلەشكىنىدەك، بۇ دۇنيادا ھېلىھەم مەيلى خىتايغا بولسۇن، مەيلى ئامېرىكىغا بولسۇن، مەيلى ئاۋسترالىيەگە بولسۇن، قارشى پۈتۈن دۇنيا بىرلىشىۋېلىپ، ئۇنى يالغۇز قالدۇرىدىغان ئىش بار، ھازىرغىچە بار. مانا ئۇ بىر مىسالى. مەسىلەن، 2012-يىلى پەلەستىننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا غەيرىي رەسمىي ئەزا بولۇپ كىرىشىنى جېنېرال ئەسسەمبلىدا، يەنى ئومۇمىي مەجلىستە، پۈتۈن ئەزالار بار مەجلىستە ئاۋازغا تاشلاتقاندىكى بېلەتنىڭ نەتىجىسى ماۋۇ. سول تەرەپتىكىنى يېقىن ئەكېلىڭ. سول تەرەپتىكى تاختىدىكى رەسىم. قارىسىڭىز، يېس دېگىنى 138، نو دېگىنى 9. يا دۇنيانىڭ 138 دۆلىتى پەلەستىننىڭ ب د ت غا غەيرىي رەسمىي ئەزا بولۇشىنى قوللايدۇ، توققۇزى قارشى تۇرىدۇ. يەنى بۇ. ئەمدى ما ئوڭ تەرەپتىكى رەسىمنى كۆرسەتسىڭىز، توققۇز دۆلەتنىڭ قايسىلىقىنى كۆرسىتەيلى. توققۇز دۆلەت، ياق دېگەن توققۇز دۆلەت: كانادا، ئىسرائىلىيە، مارشال ئاراللىرى، نېمە، مىكرونېسىيە، ناۋرۇ، پالاۋ، پاناما، چېخ، ئامېرىكا. يەنى ئامېرىكا، كانادا، ئىسرائىلىيە، چېختىن باشقا قالغان بەش دۆلەتنى كىملىكىنى بىلگىلى بولمايدۇ. ئەڭ ئاستىغا چۈشەرسىڭىز بىر ھېسابلاش قويۇپ قويدۇم. ئاشۇنىڭ ئەڭ ئاستىدىكى يەرگە، ئاشۇنى يېقىنلاتسىڭىز، مارشال ئاراللىرى، ناۋرۇ، پالاۋ، ئۈچ دۆلەتنىڭ ئومۇمىي نوپۇسىنى قوشسىڭىز، 99354تىن كىچىك. 99354 دېگەن نېمە دېسىڭىز، ئىسپانىيەنىڭ بارسېلونا پۇتبول كوماندىسىنىڭ مەيدانىغا قانچە ئادەم سىغىدىغانلىقى، مەيداننىڭ سىغىمى ئاۋۇ. يەنى مارشال ئاراللىرى، ناۋرۇ، پالاۋ ئۈچ دۆلەتنىڭ زاكسىدىكى بوۋاقتىن ساكرات ياتقان بوۋايغىچە پۈتۈن نوپۇسىنى يىغىپ، ئۈچ دۆلەتنى يىغىپ ئەكەلسىڭىز، بارسېلونا پۇتبول كوماندىسىنىڭ مەيدانىنى توشقۇزۇشقا يەتمەيدۇ. پالاۋنىڭ نوپۇسى 20 مىڭ، يەنە بىرسىنىڭكى 9 مىڭ، يەنە بىرسىنىڭكى 60 مىڭ. ھەممىسىنى توپلىسىڭىز، 90 مىڭ چىقمايدۇ. لېكىن دۆلەت نامى بىلەن ئاۋاز بەرگەچكە يەنە ئېغىرلىق توختاپ كېتىپتۇ-دە. شۇنىڭ بىلەن ساننى توققۇز قىلىدۇ ئامېرىكىچۇ. ماۋۇ ئىسرائىلىيە پەلەستىن مەسىلىسىدە ئامېرىكىنىڭ يالغۇز قالىدىغان ئەڭ چوڭ مەسىلىلىرىنىڭ بىرسى بۇ. خەلقئارادا داۋاملىق 130 نەچچىگە قارشى سەككىز، توققۇز، بەزىدە تۆت، بەزىدە بەش، ئەمما تۆت، بەش بولغاندا ئاشۇنداق دۆلەتلەرنى يېنىغا تارتىپ تۇرۇپ، مۇشۇنداق قالىدۇ. يەنى دېمەكچى بولغىنىم، بۇداقى تېمىغا ئۆتۈش ئۈچۈن بۇنى چۈشىنىشىمىز كېرەك. خەلقئارا سەھنىدە يالغۇز قالدۇرۇلۇش دەيدىغان بىر نەرسە بار دىپلوماتىيەدە. ۋە ئامېرىكىمۇ بۇ يالغۇز قالدۇرۇلۇشتىن ئانچە-مۇنچە نېسىۋىسىنى ئەپ تۇرىدۇ. باشقا دۆلەتلەر بىرلىشىۋېلىپ، مۇنداق يالغۇز قالدۇرىدىغان ئىش بار. تامام. ھە، بۇ بىر مىسال. ئاباي 65-يىلى ئامېرىكىغا قارشى پۈتۈن دۆلەتلەرنىڭ بىرلەشكىنىنى كۆرسەتكەندەك، ھازىرمۇ بار دېمەكچىمەن بۇنداق ئىشلارنى. شۇڭا دىپلوماتىيەدە يالغۇز قالدۇرۇلۇشنى چۈشەنگەندىن كېيىن، ئەمدى ئاساسىي تېمىمىزغا كىرىمىز. بۇداقى بەتكە ئۆتسىڭىز. ئەمدى باياتىنقى ئىندىجېنس پىپللار، دۇنيادىكى خەلقلەر ئويغىنىشقا باشلىدىغۇ، 67-يىلدىن باشلاپ بۇلار ئادەم بولدى، ئىنساندەك كۆرۈلدى. ئۇندىن كېيىن بۇلار تېخىمۇ باستۇرۇپتۇ، ئەمدى ئالدىغا كۈچەپ، ئۆزىنىڭ ھەق ھوقۇقلىرى، ئوخشاش نېمە بولۇش دېگەندەك، بۇنى خەلقئارا سەۋىيەگە چىقىش ئۈچۈن تىرىشىدۇ ئۇلار. تىرىشىپ، تىرىشىپ، تۇنجى بولۇپ 91-يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇلارنى ئىندىجېنس پىپل دەپ، دۇنيادا شۇ پۈتۈن ھەممە يەردە كولونىيال تارىختا تاياق يېگەن، زۇلۇم چەككەن خەلقلەرنى 91-يىلدىن باشلاپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بۇلارنىڭ ئاۋازى كىرىشكە باشلايدۇ. ۋە تۇنجى نېمىسىنى، تۇنجى ئۆتكۈزىدىغان ئەڭ ئاساسلىق مۇھىم نەرسىسى 99-يىلى ئۆتىدۇ بۇلارنىڭ. ئاشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئەبرىجىن يىلى، ئەبرىجىن يىلى دېگەن بولسا، 99-يىلى بۇلار ئەبرىجىن دېكەيد دەيدىغۇ، 10 يىلنى ئۇيغۇرچىدا دېكادا دەيدىكەن. ئەبرىجىن يەرلىك خەلقلەرنىڭ دېكاداسى دەپ خاتىرىلەشلەرگە باشلايدۇ. ئەمما بۇ يەردە بىر نەرسىنى ئەسكەرتىش كېرەك. مەن بۇرۇن سىزنىڭ بىر پروگراممىڭىزدا كۆرسەتكەن، بۇ خەلقىمىزنىڭ ئېسىدە بولسا. تىبەتلىكلەرنى سىلەرمۇ يەرلىك خەلق دېسە، تىبەتلىكلەر رەت قىلىدۇ. 99-يىلى تىبەتلىكلەر رەت قىلغان، بۇ بىزنىڭ مۇستەقىللىق ھوقۇقىمىزنى كېسىۋېتىدىكەن. شۇنىڭ ئۈچۈن بىز يەرلىك خەلق ئەمەس دەپ تۇرۇۋالغان تىبەتلىكلەر. 99-يىلى بىزدە خەلقئارا سەھنىگە چىقمىغان، شۇڭا بىزدە ئۇ يەردە ھېچقانداق ئۇچۇر يوق-تە، بىزنىڭ نېمە دېيىشىمىز دېگەن، نېمە دېيىش ئېھتىمالىمىز بارلىقى توغرۇلۇق. ئەمما بۇ نېمىلەر، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى يەرلىك خەلقلەر بارغانسېرى ئۆزىنىڭ ھوقۇقىنى ئىشتۈرۈپ كەلگەندىن كېيىن، غەرب كولونىيال دۆلەتلىرى، ئاۋسترالىيە، ئامېرىكا، كانادا دېگەندەك دۆلەتلەر بۇنىڭغا قارشى ناھايىتى بىر چىرايلىق شەكىلدە نېمىسىنى ئالىدۇ، تەدبىرىنى. مەسىلەن، 90-يىللاردىلا مەدەنىيەت قىرغىنچىلىقى دەۋالدىغۇ بىزنىڭ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ تىلى بويىچە. ئەمەلىيەتتە مەدەنىيەت قىرغىنچىلىقى ئەمەس، كۈلتۈر قىرغىنچىلىقى. سادىغان كېتەي قېرىنداشلار. مەدەنىيەت باشقا، كالچا باشقا. كۈلتۈر قىرغىنچىلىقىغا جازا يوق ھالغا ئەكىۋالىدۇ ئامېرىكا، كانادا، ئاۋسترالىيە قاتارلىقلار. تامام، شۇنىڭ ئۈچۈن مەدەنىيەت قىرغىنچىلىقى، خىتاي بىزگە مەدەنىيەت قىرغىنچىلىقى قىلىۋاتىدۇ دېگىنىڭىز بىر تىيىنغا ئاقمايدىغان نەرسە، چۈنكى ئۇنىڭ جازاسى يوق ھالغا ئەكەپ بولدى خەلقئارادا. چۈنكى ئۇنىڭ ھېچقانداق جازاسى يوق، خەلقئارادا ئىسمى بار، جازاسى يوق بىر نەرسە بۇ. مەدەنىيەت قىرغىنچىلىقى دەۋاتقان نەرسىڭىز. بۇنى مۇشۇ ئامېرىكىلىق ئىندىيانلار ئىشتىرىپ، مۇشۇ ئامېرىكىدا بىزنىڭ كۈلتۈرىمىز، كۈلتۈر قىرغىنچىلىقى بولغان مۇشۇ يەردە دەپ، ئاخىرسىدا ئۇنى جازا يوق بىر يەرگە ئەكېلىپ، بىر ھېلىقى ئىسمى بار، ئۆزى يوق بىر نەرسە قىلىپ قويۇپ بولۇنغان نەرسە. ئۇ يەرگە بەك جىق كىرگۈم يوق. ئۆزىمىزنىڭ گېپىگە داۋاملاشتۇرايلى. شۇنىڭ بىلەن بۇلار مېڭىپ، بۇ يەرلىك خەلقلەر يەنە ئالدىغا ئىشتىرىپ، ھەق ھوقۇقىمىز دەپ مېڭىپ، ئاخىرى مۇشۇنىڭ ماۋزۇسىنى كۆرسەتسىڭىز، ماۋزۇسى ئۈستىدىكى ماۋزۇسىنى. ئاشۇ ئىنگلىزچە خېتىنى كۆرسىتەلسەك، يا. يەنى 2007-يىلى UN Declaration on the Rights of Indigenous Peoples دەپ، يەرلىك خەلقلەرنىڭ ھەق ھوقۇقلىرى توغرىسىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باياننامىسى دەپ بىر خەلقئارالىق قانۇن چىقىدۇ. BDTدا. بۇ نەرسە چىققاندىن كېيىن بۇنىڭغا ئاشۇ يېقىنراق ئاشۇ گرافىكنى ئەكەلسىڭىز قېرىنداشلىرىمىز كۆرسۇن، يەنى قانچىنچى چىسلا چىققىنى دېگەندەك ئۇچۇرلار بار. ئىسمى 2007-يىلى 9-ئاينىڭ 13-كۈنى ئۆتىدۇ بۇ. نېمىدىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى يۇقىرى كومىتېتىدىن. ئۇنىڭدىن كېيىن ئاستىغا چۈشەرسىڭىز، ئەڭ ئاستىغا چۈشۈڭ. يەنە بىر ھەجۋىي يېرىنى كۆرسىتەيلى. ئاشۇ مەن ئاستىنى سىزىپ قويغان يەنە بىر باشتىن تارتسىڭىز، ئاشۇ يېقىن ئەكېلە قىزىل سىزىپ قويغان. بۇ قانۇن ئۆتكەن ۋاقتىدىمۇ، 2007-يىلى، بۇنىڭغا ماقۇل ئۆتسۇن دەپ بېلەت تاشلىغانلار 144، بېلەت تاشلاش ھوقۇقىدىن ۋاز كەچكەنلەر 11، بۇنىڭغا قارشى بېلەت تاشلىغانلار تۆت. كىملەر؟ ئاۋسترالىيە، كانادا، يېڭى زېلاندىيە، ئامېرىكا. قارشى چىقىدۇ بۇنىڭغا. چۈنكى بۇ تۆت دۆلەتنىڭ تارىخىدا ئابايقىدەك تاغىچە رەسۋاچىلىق بار. چۈشەندىڭىزمۇ؟ تۆت دانە دۆلەت قارشى. بۇنىڭغا قارشى چىقمىسا، يېگەن نوخشىسىغا قارشى چىقىدۇ. ھە، خەلقلەرنىڭ ھەق ھوقۇقلىرى كېلىشكە باشلىدى چۈنكى خەلقئارا سەھنىگە. شۇنىڭ بىلەن ئامېرىكا، ئاۋسترالىيە، كانادا، يېڭى زېلاندىيە بۇنىڭغا قارشى چىقىدۇ. يا بىز بۇنى قوللىمايمىز، بۇنداق نەرسىنى تونۇمايمىز دەيدۇ. ئەمما قارشى تەرەپتە 144 دۆلەت بار يەنە. يەنە دىپلوماتىك مەيداندا يەنە يالغۇز قالىدۇ بۇلار. شۇ. كۆردىڭىزمۇ؟ 144 ماقۇل دەيدۇ، 11 ۋاز كېچىدۇ، تۆت دۆلەت قارشى تۇرىدۇ. تۆتى ئامېرىكا، كانادا، يېڭى زېلاندىيە، ئاۋسترالىيە. شۇنىڭ بىلەن بۇ نەرسە ئۆتىدۇ، ئەمما بۇ جېنېرال ئەسسېمبلىدا ئۇ ھېلىقى بەش ئادەم ماقۇل دېسە، ياق دېسە دەيدىغان ئىش يوقچۇ. بۇ ئومۇمىي مەجلىستە تاشلىسىلا، يۇقىرى ئاۋاز چىقسا ئۆتىدۇ. ئۇنداق بىر ۋېتو، مېتو دەيدىغان ھوقۇق يوق بۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن بۇ ئۆتىدۇ. بىر خەلقئارالىق كېلىشىم چىقتى. ئەمدى سەن بۇنىڭغا رىئايە قىلمىساڭ، ھېلى 1965-يىلدىكى ئامېرىكىدا بولغاندەك، بۇ سەن نېمە، ئۆزۈڭنى دېموكراتىيە دەيسەن، سەن ئەمەلىيەتتە قارا تەنلىكلەرنى ئادەم كۆرمەيدىغان، سەن بىر ئاپارتايد ستېيت دېگەنچۇ ئامېرىكىنى شۇ ۋاقتىدا، سەن بىر ئىرقىي كەمسىتىدىغان دۆلەت دەپ قارشى چىققان. شۇنىڭغا ئوخشاش 2007-يىلى بۇ ئاۋسترالىيە، ئامېرىكا، كانادا سىلەر دېموكراتىيە دەيسىلەر، ئەمما سىلەر تارىخىڭلاردىكى مۇنداق بىر ئىشنى قانداق كۆرمەسكە سېلىپ ئۆتەپ كېتىسىلەر دەپ پۈتۈن دۇنيا يەنە بىرلىشىدۇ. ئەلۋەتتە، بۇ تۆتىگە قارشى بىرلىشىشنىڭ بېشىدا كىم بولىدۇ؟ خىتاي. بۇ خەلقئارالىق دىپلوماتىك بۇ نېمىدە، ما تۆت دۆلەتنى باستۇرۇش ئۈچۈن، يەنى بۇ تۆت دۆلەتنى ئەيىبلىيەلەيدىغان نەرسە چىقىرىش ئۈچۈن خىتاي بۇ ئىشنىڭ بېشىدا تەشكىللەپ ماڭىدۇ ئەمدى خەلقئارالىق دۆلەتلەر. شۇنىڭ بىلەن بۇ نەرسە ئۆتەپ كەتتى، ئەمدى قانۇندىن ئۆتتى، رەسمىي خەلقئارالىق بىر كېلىشىم بولدى. ئامېرىكا، كانادا، يېڭى زېلاندىيە، ئاۋسترالىيە دېگەندەك ئىنسان ھەقلىرى توغرىسىدا توختىماي دۇنياغا سۆزلەپ تۇرىدىغان تۆت دۆلەتكە ھەم قانداق قىلىدۇ؟ بۇلارغا بىر نېمە، تا يەرگە بۇلار قىستالدى-دە بۇ قېتىم. بۇنداق بەت كۆرسىڭىز. خۇددى 65-يىلى پۈتۈن دۇنيا تېشىدىن، ئىچىدىن قارتەللىكلەر، مارتىن لۇتېر كىڭ، ماياقتىن مالكوم ئېكسلەر كۆتۈرۈلۈپ چىقىپ، ئامېرىكىدا قارتەللىكلەرنىڭ ھەق-ھوقۇقىنى ئالغىنىدەك، 2007-يىلى ئۇ خەلقئارالىق كېلىشىم ئۆتكەندىن كېيىنلا ئاۋسترالىيەدە بىر سايلام بولۇپ ھۆكۈمەت ئالمىشىدۇ. بۇ ياق دەپ بېلەت تاشلاپ قارشى تۇرغان تۆت ئادەمنىڭ بىرسى بولغان جون خاۋارد چۈشىدۇ. بۇ يەردە كېۋىن رادد دەپ يېڭى باش مىنىستىر كېلىدۇ ۋە كېلىپ قىلغان بىرىنچى ئىشى، 2007-يىل يىل ئاخىرى كەلدى، 2008-يىل 2-ئايدا قىلغان ئىشى، «We are sorry»، يەنى كەچۈرۈم سورىدى. پارلامېنتتا ئاۋسترالىيە باش مىنىستىرى چىقىپ، بىز بۇ يەردىكى خەلقلەرنىڭ بۇلارغا قىلغىنىمىزغا، بۇلار ئۈچۈن چىقىرىلغان بىمەنە ۋە شەرەپسىز قانۇنلار ئۈچۈن ۋە ئۇلارنىڭ بالىلىرىنى، چاچلىرىنى بوياپ ئوغرىلاپ كەتكەن بالىلار ئۈچۈن، ھەممىسى ئۈچۈن بىز كەچۈرۈم سورايمىز دەپ پارلامېنتتا كەچۈرۈم سورىدى ئاۋسترالىيە. ئۇ كۈنى 2008-يىل شۇنداق ئېسىمدە بار، مۇشۇ نېمىلەردە، مەكتەپلەردە، كوچىلاردا شۇ يەرلىك خەلقلەرنى كۆرسەك، شۇ ئاق تەنلىك، قارا تەنلىك، يا ئاسىيالىق، يا يەرلىك خەلق دېمەي، بېرىپ قۇچاقلايتتۇق-دە، ئاشۇلارنى قۇچاقلاپ سورى دەپ دېگەن شۇنداق نېمە قىلىپ كەتكەن بىر خەلقنى بىر بىرلەشتۈرگەن شۇنداق بىر ھاياجان بىر كۈن بولغان. ھازىر قىزىقىدىغانلار يۇتۇبنى ئېچىپ، كېۋىن رادد سورى سپىچ دەپ ئاچساڭلار، ئاشۇ كەچۈرۈم نۇتقىنى ئاڭلايسىلەر. ۋە ئىنتايىن ھاياجانلىق ۋە ئىنتايىن بىر ھېسسىي بىر مىنۇتلارغا باشلاپ كىرىدۇ. ماۋۇ تېشىدىكىسى ئاشۇ پارلامېنتتا كېۋىن رادد سۆزلەۋاتقاندا پارلامېنتنىڭ تېشىغا يىغىلغان خەلق، بۇ ئاق تەنلىكىمۇ بار، ئاسىيالىقمۇ بار، مۇسۇلمىنىمۇ بار، ئەرەبمۇ بار، يەرلىك خەلقلەرمۇ بار. ئاشۇ يەردە ئاۋسترالىيەنىڭ قارا تارىخى ئۈچۈن، كولونىيال تارىخى ئۈچۈن، ئوغرىلانغان ئەۋلادلار ئۈچۈن ۋە بۇ يەردىكى خەلقنىڭ كۆرگەن كۈنى ئۈچۈن رەسمىي شەكىلدە دەۋلەت كەچۈرۈم سورىدى. 2008-يىلى. بۇ ئەمدى ئاۋسترالىيەدىكى يەرلىك خەلقلەرنىڭ ھېكايىسى. تامام؟ 107 يىلدىن كېيىن. ھە، كەچۈرۈم سورىدى. ھېلىقى تۆت دۆلەت قارشى تۇرغانتىغۇ، ئاۋسترالىيە، كانادا، ئامېرىكا، يېڭى زېلاندىيە. ئاۋسترالىيە بۇ باش مىنىستىر چىققاندىن كېيىن بىز ئۇنىڭغا قارشى تۇرمايمىز، بۇنىڭدىن كېيىن بىز بۇنى قوللايمىز دەپ، بۇنىڭدىن كېيىن نۇرغۇن قانۇنلار چىقتى ئاۋسترالىيەدە. ھەتتا ھازىر ئۆتمەي تۇرۇڭ، ئالدىغا، ئالدىغا. ئۆتمەي تۇرۇڭ، ئۆتۈپ كەتتى. ھەتتا بۇنىڭغا نۇرغۇن قانۇنلار چىقتى. ئۇنىڭ كەينىدىن ئاۋسترالىيەدە ھازىر، مەسىلەن، مۇشۇنىڭدىن كېيىن خىزمەتكە ئىلتىماس قىلامسىز يا دوختۇرخانىغا بارامسىز، قانداق بىر ئانكېت تولدۇرسىڭىز، ئۈستىدە سىز ئابورىجىنمۇ ياكى سىز توررېس ئايلېندىمۇ، يەنى توررېس ئاراللىق دەيدىغان ئىككى خىل يەرلىك خەلق بار بۇ يەردە. بىرسى ئابورىجىن، بىرسى توررېس ئايلېندى. توررېس ئاراللىقلىرى، يەنى. سىز ئابورىجىنمۇ، سىز توررېس ئاراللىقىدىن، ئەشەنىڭ ئادىمىمۇ دېگەن سوئالغا جاۋاب بېرىسىز ھازىر ئانكېتلاردا. شۇنىڭغا ھەئە دېسىڭىز، بۇرۇن ئۇنىڭغا ھەئە دېگەن ئابورىجىنال توررېس ئاراللىق ئادەملەر بۇرۇن تاياق يېگەن بولسا، ھازىر ھەئە دېسىڭىز، خىزمەتكە ئالغاندا سىزنى ئاۋۋال ئويلىشىدۇ. يەنى 20 باشقا خەلق بىلەن ئىككى يا ئۈچ يەرلىك خەلق ئوخشاش خىزمەتكە ئىلتىماس قىلىپ قالسا، ھازىر يەرلىكلەرنى ئاۋۋال ئالىدىغان مانداق دېگەن شەكىلگە ئۆزگەردى. يەنى بۇ بىر پرىۋىلېجغا ئۆزگەردىچۇ، بۇلار ئۈچۈن بىر ئىمتىيازغا ئۆزگەردى ھازىر. شۇنىڭ ئۈچۈن قانۇنلار چىقتى، جىق نەرسىلەر ئۆزگەردى، ئەمما يېتەرلىك ئەمەس. ھازىرمۇ مەن بۇ ئاۋسترالىيە پۇقراسى بولۇش سۈپىتىم بىلەن دەيمەنكى، يېتەرلىك ئەمەس. يەنە جىق ئالدىغا مېڭىشىمىز لازىم. يەنە جىق ھەق-ھوقۇقلىرى بار، ئۇلارنىڭ تەلەپ قىلىۋاتقان، ئۇلار بېرىلىشى كېرەك. ھەتتا ۋە بۈگۈن شۇ يەرگە كەلدىكى، ئاۋسترالىيە. ئاۋسترالىيەنىڭ ھەر قانداق يېرىدە ئاشۇ يەرلىك خەلقلەرنىڭ ئۆزىنىڭ بايراقلىرى ئېسىلىدۇ ھۆكۈمەت ئورۇنلىرىدا. ھەم ئاۋسترالىيەنىڭ، ھەم شۇلارنىڭ بايراقلىرى ئېسىلىدۇ. ئۇنىڭدىن سىرت، ئۇنىۋېرسىتېتلار، ھەتتا تېلېۋىزىيە ئىستانسىلىرى نۇرغۇنلىغان يەرلەردە تور بېتىگە كىرسەڭلار، ئەڭ ئاستىدا بىز ئاۋسترالىيەنىڭ بۇ زېمىننىڭ يەرلىك خەلقلەرگە تەۋە ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىمىز دېگەن بىر جۈملىنى يېزىپ قويۇش بار ھازىر ئاۋسترالىيەدە. مەسىلەن، ۋىكتورىيا ئۇنىۋېرسىتېتىنىڭ تور بېتىگە كىرىپ ئەڭ ئاستىغا قارىساڭلار، ئاشۇ خەت بار. يەنى بىز ئەسلى زېمىننىڭ ئىگىسى بۇلار ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىمىز دەيدىغان نەرسە. يەنى ئاۋسترالىيەنىڭ مۇئامىلىسى ئۆزگەردى. بىراق كەچۈرۈم سورىدى، ئۆزگەردى. ئاندىن كېيىن كانادانىڭمۇ ئۆزگەردى. ئەمدى كېلەيلى ئامېرىكىنىڭ مۇئامىلىسىگە. يەنى 2008-يىلى، 2007-يىلى ئۇ قانۇن ئۆتكەندىن كېيىن، ئامېرىكا ئۇنداق چىقىپ «We are sorry» دېيىش بىراز قېرىق دۆلەتچۇ. مەسىلەن، ئاۋۇ ئامېرىكىدىكى قارا تەنلىكلەرمۇ ئىچىدىن، تېشىدىن، خەلقئارالىق ھەم ئىچىدىن، ئاستى، ئىچ تېشىدىن نىقتاپ تۇرۇپ، قىستاپ تۇرۇپ، ھەق ھوقۇقىنى ئالسا، بۈگۈن Civil Rights Movement دەپ ئۇنىڭغا باشقىچە مۇئامىلە قىلىدۇ-دە. ئەمما ھەرگىزمۇ چىقىپ «We are sorry» دېمەيدۇ ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى ئۇ يەردىكى ئىشلارغا. چۈنكى ئۇ دۆلەتنىڭ كۈلتۈرى ۋە سىياسىي ئاتموسفېراسى باشقا. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكىنىڭ مۇئامىلىسى نېمە بولدى بۇ ئىشقا دېگەندە، ئامېرىكىنىڭ قارىشى بۇ. بىزدە يەرلىك خەلق بار، ئىندىيانلار، ئەمما خىتاي سەندىمۇ بارغۇ ۋە ئۆتتى ئامېرىكا. تامام، سەندىمۇ بارغۇ دېگەندىكىن خىتاي دەيدۇ، بىزدە قانداق indigenous people بار دېگەندىكىن، بىزدە يەرلىك خەلق يوق دېگەندىكىن، ئامېرىكىلىقلار تىبەتلىكلەرنىڭ ئالدىغا بىزنىڭ خۇدايىم بەرگەن ئىنىدى، تىبەتلىكلەرنىڭ ئالدىغا بارىدۇ. سىلەر indigenous people بولۇڭلار خىتايدا دېگەندىكىن، تىبەتلىكلەر دەيدۇ، بىز indigenous people ئەمەس، بىز بېسىۋېلىنغان بىر ئۇلۇس، بىز indigenous people بولمايمىز دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن خۇدايىم بەرگەن ئىنىدى بىزنىڭكىلەرنىڭ ئالدىغا بارىدۇ. ھېلى كېلىمەن كىملىكىنى. بىزنىڭكىلەرگە كېلىپ، سىلەر indigenous people بولۇڭلار دېگەندىكىن بىزنىڭكىلەر نېمە دەيدۇ؟ كۈلتۈرىمىزنى بۇزساق بولمايدۇ-دە بىز. لەببەي غوجام دەيدۇ بىزنىڭكىلەر. ۋە 2009-يىلى بۇ دوكلاتنى يېزىپ تەييارلايدۇ. دوكلاتنىڭ ئىسمىگە قاراڭ. توختاڭ، ئۆتكۈزمەڭ. ئىسمىگە توختاڭ. United Nations Declaration on the Rights of Indigenous People and the Uyghurs of East Turkestan. يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يەرلىك خەلقلەر باياننامىسى، 2007 چىققان قانۇننى دەۋاتىدۇ، خەلقئارا قانۇننى ۋە شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار، يەنى بىزنى قانۇنغا ماسلاشتۇرۇپ، indigenous people بولۇش نېمىمىز باشلاندى-دە، بىزنىڭ ھەرىكىتىمىز. شۇنىڭ بىلەن بۇ دوكلاتنى يازىدۇ بۇلار. دوكلاتنىڭ بېشىغا قارىسىڭىز، ئاۋۇ، بىز قانداق indigenous people غا ئوخشايمىز؟ يەنى ئۇيغۇرلارنىڭ كىيىمىدىن تۇتۇڭ، تارىخىدىن تۇتۇڭ، يەنى بىرىمىز ئوخشىمىغانكى، بۇلار قانداق قىلىدۇ؟ بىزنىڭ ئامېرىكا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتى، ئامېرىكىدىكى ئۆمەر قاناتنىڭ ھازىر بېشىدا تۇرغان. ھاشاغا ئىشلەۋاتقان ئۇيغۇرلارنىڭ رەسىملىرىنى، رەڭسىز، رەڭسىز، رەڭسىز رەسىملەرنى قويۇپ، بىزنى indigenous people غا ئوخشىتىش ئۈچۈن بۇ دوكلاتنى تەييارلايدۇ. قېرىنداشلار، مەن يەنە بىر نۇقتىنى دەپ قوياي. يېقىندىن ياغى بىر بەزى قېرىنداشلار بىزنى indigenous people قىلىپ قويۇپتۇ، رەڭسىز رەسىم ئىشلىتىپتۇ دەپ ۋارقىرىغانسېرى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتى يېقىندا تور بېتىدىكى بۇ دوكلاتنىڭ ئەسلى ھۆججىتىنى ئۆچۈرۈۋېتىپ، باشقا ھۆججەت چىقىرىپ قويدى. بۇرۇنقى رەڭسىز رەسىملەرنى يوقىتىۋېتىپ، رەڭلىك بىر قىزلارنىڭ رەسىملىرىنى قويۇپ، ئاۋۇ ماتېرىيال ئۆزى ئوخشاش، رەسىمىنى ئالماشتۇرۇۋەتتى. مەن بۇنى بايقىدىم. بۇ يەردە ھەممىنى تولۇق كۆرسىتەي دېسەم، ۋاقتىمىز قىس، مەن چىقىرىپ قويماي. كونىسى ۋە يېڭىسى دەپ. كونىسىدا پۈتۈن رەڭسىز رەسىملەر ئىشلىتىلگەن. ئادەملەرنىڭ ھەممىسى مۇشۇنداق ھاشادا ئىشلەۋاتقان ئاق قارا رەڭسىز رەسىملەرنى كۆرسىتىپ يۈرۈپ، بىز indigenous people خىتايدىكى دەپ بۇ دوكلاتنى تەييارلايدۇ. مانا بۇ رەسىملەر، بىزنى بۇيانقى يەرلىك خەلققە ئوخشىتىش ئۈچۈن، بۇ تىرىشچانلىقىنى كۆردۈڭلارمۇ؟ بىزنىڭ تەشكىلاتنىڭ. يەنە تېخى جىق رەسىملەر بار. مەن ئىككىلىسىنى ئالدى كەينى قىلىپ چىقىرىپ قويىمەن. بۇ يەردىن ھازىر ئۆتۈپ تۇرايلى. ئوڭ تەرىپىگە قارىسىڭىز، ئاشۇنىڭ ئوڭ تەرىپىنى يېقىنلىتىڭ. مەن ئاستىنى سىزاپ، قىزىل سىزاپ قويغان يەر بار. ئاستىغا چۈشۈرۈپ، ئاشۇ قىزىل سىزاپ قويغان يەرنى يېقىنلاتسىڭىز، يەنى بۇلارنىڭ تىرىشىۋاتقان نەرسىسى. ئاستى قىزىل سىزىق تارتىلغان يەر. مانا. ئۇيغۇرلار دەيدۇ، the indigenous people of East Turkestan، يەنى شەرقىي تۈركىستاننىڭ indigenous people لىرى ئىكەنمىز-دە بىز. شۇنىڭ بىلەن بۇنى ئەمدى indigenous people بولۇپ بولغاندىن كېيىن، بۇنى خەلققە قانداق يۇتتۇرسا، خەلق بۇ، مەسىلەن، ئاۋسترالىيەدە بىز indigenous people دېسە، ئاۋسترالىيەدىكى ئۇيغۇرلار گەلنى ئوبدان قىلىپ چۈشۈرۈپ قويىدۇ بۇلارنىڭ چىرايىغا. چۈنكى ئاۋسترالىيەنىڭ تارىخىنى مەكتەپلەردە ئۆتىدۇ، ھەممىمىز بىلىمىز بۇ يەردە. ئەمما شۇنىڭ بىلەن بۇنى قانداق يۇتقۇزىمىز خەلققە؟ ئۇيغۇرچىدا يەرلىك خەلقتىن ئۆتۈپ، ھازىر ئەركىن ئاسىيا رادىيوسىغا قارىساڭلار، ئالىم سېيىتوف ئەپەندىم چىقىپ، يەرلىك مىللەت دەپ يېگۈزۈۋاتىدۇچۇ بىزگە. شۇنىڭ بىلەن مەن بېشىدا تىلغا ئالغاندەك، ئىنگلىزچىنى چالا ئۆگىنىپ، ھەممە نېمىگە مەسىلەن، مۇنازىرە قىلىمەن، ئىنگلىزچە بىلىمەن مەن دېگەنلەرنى كۆرۈۋاتىمىز. چالا ساۋاتلار لۇغەتكە قاراپ، indigenous دېگەن يەرلىك، people دېگەن خەلق، ئۇيغۇرلار يەرلىك خەلق بولمامدۇ دەپ چىقىۋاتقان ئەخمەقلارنى يەرلىك مىللەت دېگەن ئۇيغۇرچە تەرجىمىسى بىلەن ئالداشقا باشلىدى. تامام، بۇ دوكلات يېزىلدى. كېيىنكى بەتكە ئۆتەيلى، بۇ دوكلاتنىڭ ئىچىگە بىراز كىرىمىز. ئەمدى مۇشۇنى سول تەرەپ ئۈستىدىن يېقىنلاشسىڭىز، بۇ دوكلات قانداق يېزىلىدۇ دېسىڭىز، ئاشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا 2007-يىل چىقىرىلغان يەرلىك خەلقلەرنىڭ ھەق ھوقۇقى دېگەن نېمىدە بىر 50 نەچچە ماددىلىق قانۇن ئۇ. ھەر بىر ماددىسىنى ئېچىپ، ما ماددىسى مانداق، شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭغا چۈشىمىز شەكلىدە كەلسىمۇ، كەلمىسىمۇ بىر يەردىن ئويدۇرۇپ، ھېلىقى تۈركچىدە دەيدىغۇ، كىلىبىنى ئويدۇرمىش دەپ. يالغاندىن ئاشۇ بىر نەرسىنى قاپلاپ تىقىپ، بىزنى تارىخىمىز يا كۈلتۈرىمىز يا مەدەنىيىتىمىز جەھەتتىن ھېچقانداق ئالاقىسى بولمىغان بىر گۇرۇپپىغا تىقىش ئۈچۈن ھەر بىر ماددىنى ئېچىپ، قاراڭ، ئىككىنچى ماددا دەيدۇ، ئاستىغا جىق چۈشەندۈرۈپ، ئاشۇنىڭغا بىزنى مەجبۇرلايدۇ-دە. 50-ماددا دەيدۇ، مەجبۇرلايدۇ، سەككىزىنچى ماددا دەيدۇ، ئاشۇ ئاستىدا چۈشەندۈرۈپ ماسلاشتۇرۇش ئۈچۈن تىرىشىدۇ. ئەمما ئوڭ تەرىپىگە ئۆتسىڭىز، ئوڭ تەرەپتىكى رەسىمگە، مۇشۇ بەتنىڭ. ئەخمەتجان؟ ھە. قاراڭ، ئىككىنچى ماددا دەيدۇ، بىرىنچى ماددا دەيدۇ، چۈشەندۈرۈپ كېلىپ، ئۈچىنچى ۋە تۆتىنچى ماددىسىنى ئاتلاپ ئۆتۈپ كېتىدۇ، ئۇ يەرگە كىرىشكە بولمايدۇ، چەكلەنگەن يەر. ئۈچىنچى ۋە تۆتىنچى ماددىسىنى ئاچمايلا ئۆتۈپ كېتىپ، بەشىنچى ماددىسىغا كەلگەندە يەنە قايتىدىن ئېچىپ چۈشەندۈرىدۇ. يەنى بۇلار بۇنى يازغان ۋاقتىدا ئۈچىنچى ۋە تۆتىنچى ماددىسىغا ئۇيغۇرلار چۈشەمدۇ، چۈشمەمدۇ دېگەن يېرىنى ھېچ ئۇ يەرگە بېشىنى قاتۇرماستىن، بەشىنچى، ئالتىنچى قىلىپ ئاتلاپ سەكرەپ ئۆتۈپ كېتىدۇ بۇلار. تامام؟ ئۈچىنچى، تۆتىنچى ماددىسىنى ئاچىمىز ھېلى بىردىن. نېمىشقا ئاتلاپ ئۆتۈپ كېتىدۇ بۇلار؟ بۇ ئىككىنچى بەتنى، ئىككىنچى ماددىنى مۇشۇنداق ئۇزۇن چۈشەندۈرگەن ئەمدى. ئۇنى ئوقۇيدىغانلار، ئەنە بۇ ئادرېسى، قېرىنداشلار، ھەر بىر كۆرسەتكەن نەرسەمنىڭ ئادرېسى ئاستىدا ئانداق قارا ئۇزۇن يوغان بار. ئەشەنى ئېچىپ كۆرسەڭلار تاپىسىلەر. ئەمما بۇ ئۆزگەرتىۋەتكەن نۇسخىسى. مەن ئەسلى نۇسخىسى بىلەن قوشاپ چىقىرىپ قويىمەن. مۇشۇ ئەتە يەكشەنبىغۇ، ئەتىگىچە. ئاندىن كېيىن ئاۋۇ مۇشۇ بەتنىڭ نېمىسىگە قارىسىڭىز، ماۋزۇسىنى كۆرسەتسىڭىز، ئۈچىنچى ۋە تۆتىنچى ماددىدىن باشقا ماددىلارنى مىساللار بىلەن تىرىشقان، يەنى بىزنى چۈشۈرۈش ئۈچۈن. ئەمما ئۈچىنچى ۋە تۆتىنچى ماددىدىن ئاتلاپ ئۆتۈپ كەتكەن. ئەمدى بۇنداققى بەتكە ئۆتسىڭىز. بۇ يەرگە بىر نەرسە يېزىپ قويدۇم. كەچۈرسىلەر قېرىنداشلار، گۈلۈم بەك قۇرۇپ كەتتى. تۈركلەرنىڭ مەن ياخشى كۆرىدىغان ئەڭ نوچى، بۇ دۇنيادا مەن ياخشى كۆرىدىغان ئەڭ ئېسىل ئەقلىيە سۆزى، مەن ئەڭ ھەممىدىن بەك ياخشى كۆرىدىغان ماقال تەمسىل دەمدۇق، ئاتالار سۆزى دەمدۇق، ئەقلىيە سۆزى شۇ. ئەجدادىنى تونۇمىغان ئىتنىڭ پېشىدا كېزەر. تامام. بۇ مەن ئەڭ ياخشى كۆرىدىغان نەرسە دۇنيادا. ھازىر قارىساڭلار، سول تەرەپ، بىرىنچى رەسىم، ئاۋسترالىيەدىكى يەرلىك خەلقلەر. بىرىنچى، ئاشۇ يېقىنلىتىڭ رەسىم، سول تەرەپتىكى بىرىنچى رەسىم. يەنى بۇ خەلق ئۆزىنىڭ كۈلتۈرى بار، ئۆزىنىڭ ناھايىتىمۇ ئېچىنىشلىق 300 يىللىق تارىخى بار. ئۇنىڭ ئالدىدا 60 مىڭ يىللىق تارىخى بار. بۇلارنىڭ ئۆزىنىڭ ياشاش شەكلى بار، نېمىسى بار، ئۆزىنىڭ كۈلتۈرى بار، ئۆزىنىڭ تىلى بار. ئۇلارنى ھۆرمەت قىلىمىز. بۇلار مۇشۇنداق ياشايدىغان، مۇشۇنداق قەدىم بىر كۈلتۈرنىڭ بۈگۈنگىچە داۋاملاشتۇرۇپ كەلگەن بىر خەلق. بۇنى ھۆرمەت قىلىمىز. بۇلارنىڭ ياشاش شەكلى بۇ. بۇنىڭ، يەنى بۇلارغا بولغان تارىختىكى ئېزىشلار ۋە بۇلارنى كەمسىتىشلەرگە بىز ئۇنى تەنقىدلەيمىز ۋە بۇلارنىڭ كۈلتۈرىنى ھۆرمەت قىلىمىز. بۇلارنىڭ ياشاش شەكلى، ئۆزىنىڭ ياشاش شەكلى. ھەممىمىز ھۆرمەت قىلىشىمىز كېرەك. ئەمما مەسىلە، بىز بۇلارغا ئوخشاشمۇ دېگەن سوئالغا كەلگەندە، قاراڭ. بۇ يەنە ئابورىجىن خەلقىنىڭ، ئاۋسترالىيەدىكى يەرلىك خەلقلەرنىڭ 60 مىڭ يىلدىن بېرى قانداق ياشاۋاتقانلىقى بۇ بولسا، بۇ رەسىمنىڭ ئوڭ تەرىپىدىكى رەسىمنى كۆرسىتىڭ، يېنىدىكى. بۇ 1000 يىل بۇرۇنقى شوتلاندىيىلىكلەر. ۋە شوتلاندىيىلىكلەر يۈز كۆزىنى كۆك بوياپ، ئورماننىڭ ئىچىدە ياشايتتى 1000 يىلنىڭ ئالدىدا. ئىنگلىزلار تاش قەلئەنى سېلىپ، باشلىقلىرى، ھېلىقى لوردلىرى، يەنە بىر نەرسىلىرى تاش قەلئەنى سېلىپ، قەلئەنىڭ ئىچىدە ياشىسا، خەلقى ئۇنىڭ چۆرىسىدە دېھقانچىلىق قىلاتتى. شوتلاندىيىلىكلەر يۈز كۆزىنى كۆك بوياپ، ئورماندا ياشايتتى 1000 يىلنىڭ ئالدىدا، تامام. مايلىق كىنودىن ئەپ قويدۇم ما رەسىمنى. قېرىنداشلار بىلسۇن دەپ. ئەمدى ئاستى سول تەرەپ رەسىمنى كۆرسەتسىڭىز. بۇ 1000 يىلدىن بۇرۇنقى بىز. يەنى، مەن بىر سوئال سوراي. بىزنى ئىندىجېنس پىپل قىلغان مۆھتەرەم، زاتى مۆھتەرەملەرگە. ئىندىجېنس پىپللارغا بىز ئوخشامدىكەنمىز، شوتلاندىيەلىكلەر ئوخشامدىكەن؟ يا، 1000 يىلنىڭ ئالدىدا بىز بۇ يەرگە كەپ بولدۇق. بىز مەدەنىيەت، يەنى بۇلارنىڭ مەدەنىيىتى مەدەنىيەت دەپ قارالمىغان، بۇلار ئىنسان دەپ قارالمىغان، بۇلارنىڭ قۇرغان سىستېمىسى دەۋلەت دەپ قارالمىغان. شۇنىڭ ئۈچۈن تېررا نۇللىيۇس دەپ ئاتالغان. بۇلار ئىنسانسىز زېمىن دەپ بۇلارنى ھايۋان سانىغان. 300 يىلنىڭ ئالدىدا جۇمۇ. ئەمما بىز 1000 يىلنىڭ ئالدىدا بىز نەگە كەلگەن مەدەنىيەت جەھەتتىن؟ ھەتتاكى بۇ ئىندىجېنس پىپل دېگەن گەپنى تاپقان ئىنگلىزلار تاشنىڭ ئىچىدە ياشاۋاتقاندا، بىز ئاسترونومىيە تەتقىق قىلىۋاتاتتۇق. ئۇلۇغبەگ. بىز، مەسىلەن، ھېلىقى نېمە بارغۇ؟ فاتىھ سۇلتان مەھمەت ھېلىقى ئىستانبۇلغا كىرگەندە ئاستىدا مۇنداق ساقىلى بار ئاقشەمسەتتىن بار، رەسىمىنى بىلىسىلەر. ئۇ ئاقشەمسەتتىن دېگەن مىكروبنى بايقىغان ئادەم دۇنيادا تۇنجى بولۇپ. ئۇ يالغۇز بىر نېمە ئەمەس، ئۇ قارىم ئەمەس، مىكروبنى بايقىغان ئادەم. ئىبن خالدۇنچۇ نېمىلەرنى بايقىغان؟ ھەتتا نۇرغۇنلىرى دەۋاتقان ماۋۇ پالانچى دارۋىننىڭ نەزەرىيىسى جۇما، ما بىر نېمە دېگەنلەرنى ئىبن خالدۇنلار دارۋىندىن 600-700 يىل بۇرۇن مۇسۇلمانلار ئوتتۇرىغا قويۇپ قويغان نەرسىلەر بۇ. نەسرەتتىن ئەل تۇسىنىڭ ئوتتۇرىغا قويغان كىتابىنى بىر كۆرۈڭلار. ئۇنىڭدىن كېيىن دارۋىننى ئانىڭدىن كېيىن سۆزلىشىڭلار. ئاۋۋال بىلىش كېرەك، ئەجدادنى بىلىش كېرەك. بىر ئىسلام مەدەنىيىتى دەپ بىر نەرسە بولغان. بىزنىڭ ئۇنىڭ بىر شېخى بولغان تۈرك ئىسلام مەدەنىيىتى دەپ بىر نەرسە بولغان. بۇ تۈرك ئىسلام مەدەنىيىتى ۋە ئىسلام مەدەنىيىتى دۇنيا مەدەنىيىتى، غەربلىكلەر ئۇخلاۋاتقاندا، ھەتتا بەزى يەرلەردە كاننىبالىزم بار دەپ بىر-بىرسىنى تۇتۇپ تىرىك يەۋاتقاندا، بىزنىڭ ئەجدادلىرىمىز نېمە ئىش قىلىۋاتقان؟ بۇنى بىلىشىڭ كېرەك، ئەجدادىڭنى تونۇشۇڭ كېرەك. ئەجدادىنى تونۇمىغان، 5000 دوللار بېرەي، 10000 دوللار بېرەي دېسە، ئىتنىڭ كەينىدىن كېتىدۇ مۇشۇنداق. مەن سوئال سوراي. 1000 يىلنىڭ ئالدىدا يەرلىك خەلقلەر ئۇنداق ياشاۋاتاتتى، شوتلاندىيەلىكلەر يۈز-كۆزىنى كۆك بوياپ ئورماندا ياشاۋاتاتتى. بىز نېمە ئىش قىلىۋاتاتتۇق 1000 يىلنىڭ ئالدىدا؟ 1000 يىللىق لۇغىتىمىز بار دەپ مەن پروگراممىلاردا بىكارغا دەۋاتمايمەن. قانچە مىللەتنىڭ بار 1000 يىللىق لۇغىتى؟ ئەمدى بۇنىڭ ئوڭ تەرىپىگە ئۆتكۈزۈڭ، ئوڭ تەرىپىدىكى رەسىمنى 1000 يىلنىڭ ئالدىغا بارايلى، 1300 يىلنىڭ ئالدىغا بارايلى. مانى بىلىڭلار، بىزنىڭ ئىچىمىزدىكى ئورىيانتالىست كاللىدىكى ئادەملەر، مانى بىلىڭلار. ئىنگلىزلارنىڭ ئىنگلىز دېگەن ئىسمى، ئىنگلىش دېگەن ئىسىم 750-يىللاردا چىقتى. مىلادىي 750-يىللاردا. ئىنگلىزلارغا ئىنگلىز دېگەن ئىسىم رەسمىي قويۇلماي تۇرۇپ، بىزنىڭ ئەجدادلار دېڭىزنىڭ ئۈستىگە شەھەر سالغان تۇۋا دەپ. بۇ شەھەر ھازىرغىچە بار. چۈشەندىڭلارمۇ؟ ئىنگلىزنىڭ تېخى ئىسمى چىقماي تۇرۇپ، ئىنگلىش دېگەن ئىسىم چىقماي تۇرۇپ، بىز تۇۋا شەھىرىنى سالدۇق. نەدە بۇ تۇۋا شەھىرى؟ بۈگۈن نېمىدىغۇ، روسىيەدىغۇ، تۇۋادا. تۇۋا قەدىمكى شەھىرى. شۇنىڭ ئۈچۈن بىز ئەجدادىڭنى تونۇساڭ، مەسىلەن، ئىندىجېنس پىپل بولۇڭلار دەپ ئالدىڭغا كەلگەن چەت ئەللىك ئىنگلىز يا شوتلاندىيەلىك بولسا، سىلەر ئىندىجېنس پىپل بولۇڭلار، ئاۋۇ يامان قانۇندىن بىز ئۆتۈپ كەتتى، ئامېرىكىنىڭ قانۇنى سىقتى دۇنيا دېسە، دەيدۇ، بېرىدىغان جاۋابىم شۇ. بىزنى كەچۈر، بىزنىڭ تارىخ بەك يامان، بىزنىڭ مەدەنىيەت يامان، چۈشمەيدۇ بۇنىڭغا. شوتلاندىيەلىكلەرگە بېرىپ دە، شۇلار بولسۇن ئىندىجېنس پىپل، بىز بولالمايمىز دەيسەن. ئەگەردە مىللىي مەدەنىيىتىڭدىن، ئەجدادىڭنى تونۇغان مەدەنىيىتىڭدىن بىر روھىڭ ئازراق ئوزۇق يېگەن بولسا، بۇنى دەيسەن. ئاندىن كېيىن بەزى بىر ھاماقەتلەرنىڭ، ئاباي دېگەن ھاماقەت دەي. يەرلىك خەلق دېگەن مۇنداق بولمامدۇ؟ بىز يەرلىك خەلق بولمامدۇق دېيىشتىن بۇرۇن، ما بىر بوياننىڭ ئۈستىدىكىنچە ئازراق ئىشلىتىشىمىز لازىم، قېرىنداشلار. ئاللا ما ئەقىل دېگەن بىر نەرسىنى بەرگەن ئىنسانغا. مانداق ئويلاپ بېقىڭلار. يەرلىك خەلقلەرنىڭ دۇنيادا نوپۇسى قانچە، بىر ئىزدەپ بېقىڭلار. ئاندىن كېيىن ھىندىستانلىقلار ھىندىستانغا بىر يەردىن كۆچۈپ كەلمىدى. ھىندىستاننىڭ يەرلىك خەلقى، سىلەرنىڭ تىلىڭلار بويىچە، ئەشەنىڭ ئىگىسى. ئەمما ھىندىستانلىقلارنىڭ نوپۇسى قانچە؟ 1 مىليارد 200 مىليون. دېمەك، ئەگەر ھىندىستانلىقلار كۆچۈپ كەلمىگەن بولسا، ئۇلار شۇ زېمىننىڭ ئىگىسى بولۇپ، بۇلارمۇ يەرلىك خەلق دەپ ئاتىلىدىغان ئىش بولسا، دۇنيادىكى يەرلىك خەلقلەرنىڭ نوپۇسى ئەڭ ئازدا 1 مىليارد 200 مىليوندىن جىق بولۇشى كېرەك. چۈنكى ھىندىستانلىقلار يەرلىك خەلق بولۇشى كېرەك، شۇنداقمۇ؟ ئەمما ئىزدىسەڭلار، يەرلىك خەلقلەرنىڭ دۇنيادىكى نوپۇسى 370 مىليون. يەنى ھىندىستانلىقلارمۇ يەرلىك خەلق ئەمەس. چۈنكى ئۇلارنىڭ 3000 يىللىق مەدەنىيىتى بار، تارىخى بار، ئۇلار بىر ھايۋان-پايۋان بولغان ئەمەس. بۇلار بىر كېلىشىم بىلەن بېسىۋېلىنغان مۇغال ئىمپېراتورلۇقى ئىنگلىزلار تەرىپىدىن، يا بىز تاياقنى يېدۇق، سەن بېسىۋالدىڭ دېگەن دۇنيا مەدەنىيىتى، يەنى شۇ ۋاقىتتا غەربلىكلەر ئۆزىنى مەدەنىيەت دەيدىغۇ، غەربلىكلەر ئېتىراپ قىلغان نەرسىلەر يەرلىك خەلق بولمايدۇ. غەربلىكلەرگە، مۇنداق دەي، غەربلىكلەرگە يارىغۇدەك مەدەنىيەت يارىتالغان بولسىڭىز 300 يىلنىڭ ئالدىدا، نېمە بولمايدۇ، يەنى ئەمدى يەرلىك خەلق بولمايسىز. بىز ئۇ غەربلىككە يارىتىش ئەمەس. غەربلىكنىڭ بوۋىسى ئورماندا ياشاۋاتقاندا بىر-بىرسىنى يەپ. بىز ئاسترونومىيە تەتقىق قىلىۋاتقان خەق، ماتېماتىكا تەتقىق قىلىۋاتقان خەق، پەلسەپە تەتقىق قىلىۋاتقان خەق. تامام. بۇنىڭ ئىچىدە رومالىقلار بىلەن گرېكلار ئايرىم. ئۇلارنى دېمىدىم ھازىر. غەربلىك دېگەندە مەن شىمالدىكىلەرنى دەۋاتىمەن. شۇنىڭ ئۈچۈن ئەجدادنى تونۇمىغانلىقى ئۈچۈن يەرلىك خەلق بولۇپ بېرىڭلار دېسە، بىزنىڭكىلەر ئەيۋاللا، تامام، غوجام دەيدۇ. ئەمدى بۇداقى بەتكە ئۆتسىڭىز، قېرىنداشلىرىم، ئەزىز قېرىنداشلىرىم، ماندا بىر نەرسە بار ھازىر. بۇ نەرسىگە رابىيە قادىر ئىمزا قويغان دەيدۇ. ئابيامقى نەرسە ئۈچۈن، ئابيامقى 2007-يىلدىكى نەرسىگە. ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. رابىيە قادىر خانىمنىڭ دەۋرىگە ئاتماقچى، يەنى گۇناھنىچۇ. رابىيە قادىر قىلغان، ھازىرقىلار بىلمەيمىز، ئۇنداق ئىش يوق بىزدە دېمەكچى. ئۇنداق ئەمەس. رابىيە قادىرنىڭ زامانىدا بولغان، قىلىنغان ۋە ھازىرقىلارمۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ھازىرقى رەئىسلىرىمۇ ئاشۇ يولدا داۋاملاشتۇرۇۋاتىدۇ. بىرىنچىسى، خۇدايىم بەرگەن ھازىرقىنى كۆرسىتىڭ، ھازىرقى رەسىمنى كۆرسىتىڭ، ھازىر كۆرسەتكىنىڭىزنى. 2019-يىلى دۇنيا يەرلىك خەلقلەر تىزىملىكىدە ئۇيغۇرلارنىڭ نېمە ئىشى بار؟ ئۈستىگە چىقىرىڭ، يەرلىك خەلقلەرنى كۆرسىتىڭ، ئاشۇ رەسىمنى كۆرسىتىڭ. ئۈستىگە، ئۈستىگە. ھە. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى چىقارغان دۇنيادىكى ئىندىجېنس پىپللارنىڭ دوكلاتىدا ئۇيغۇرلارنىڭ نېمە ئىشى بار؟ ئايلاندۇرۇڭ، ئايلاندۇرۇڭ. كۆرسىتىڭ ياندىكى رەسىملىرىنى، ئەخمەتجان قېتىپ قالماڭ. يەنى بۇ خەلقلەرنىڭ، ئاباي مەن دېگەن بۇ خەلقلەرنىڭ ئىچىدە بىز بىلەن نېمە ئالاقىسى بار بۇلارنىڭ؟ بىزنىڭ نە مەدەنىيىتىمىز، نە تارىخىمىز، نە بىر نېمىمىز بۇلارغا ئوخشايدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، يېنىدىكى رەسىمنى كۆرسىتىڭ، يېنىدىكىنى. يەنى بۇ 2019-يىللىق بۇ دوكلاتقا ئۇيغۇرلار كىرىپ كەتكەن گەپ. بۇنىڭ ئىچىگە. تىبەتلەر، يا بىز بولمايمىز، ئۆتكەندە بىر پروگراممىمىزدا كۆرسەتتىم. ئىۋگانىڭ، يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يەرلىك خەلقلەرگە مەسئۇل NGOسىنىڭ، يەنى ھۆكۈمەتسىز تەشكىلاتىنىڭ تورىدىن كۆرسەتتىم. تىبەتلىكلەر بىز ئىندىجېنس پىپل ئەمەس، بىز ئوكيۇپايد نەيشن دەيدۇ دەپ كۆرسەتكەنمەن بۇرۇن. ئەشەنى كېسىپ قايتىدىن يوللاپ قويىمىز ئىنشاللا، مانا مۇناسىۋەتلىك بولغاچقا. ما دوكلاتنىڭ ئىچىدە تىبەتلىكلەر كىرمەيمىز دېسە، زورمۇزور تىبەتلىكلەردىن بىر قانچە جۈملە بار. ئەمما تىبەتلىكلەر ھازىرغىچە بىز ئىندىجېنس پىپل ئەمەس دەپ تۇرۇقلۇق. تامام؟ ئەمما بىزنىڭ ئۇيغۇرلار ئۆزلۈكىدىن. ھەم ئابيامقى 2007-يىلى چىققان قانۇندا ئىندىجېنس پىپل بولۇشنى ئۆزى تەلەپ قىلىشى كېرەككەندە. ھېچكىم بىرسىنى ئىندىجېنس پىپل قىلىپ قويالمايدىكەن، ئۆزى تەلەپ قىلىشى كېرەككەن. تامام؟ بىز ئۆزىمىز تەلەپ قىپتۇق، بىز ئىندىجېنس پىپل دەپ. ئاشۇ دوكلات بىلەن. بۇ يەردە بىر سوئال پەيدا بولىدۇ. بۇ ئۇ تىزىملىككە كىرگۈزۈشكە سەۋەب بولغان يا قىزىقتۇرغان نەرسە نېمە ئىدى؟ بۇ يەرگە ھېلى كېلىمىز. نېمىشقا بولغانغا ھېلى كېلىمىز. ھازىر ئەمدى ما دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ خەۋىرىنى كۆرۈڭلار. ئېسىڭلاردىمۇ؟ 2017-يىلىمۇ، 2018-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسىنى BDTدىن قوغلاپ چىقىرىۋەتكەنتى. گېرمانىيە ۋە ئامېرىكىنىڭ ئەلچىلىرى ئۇنى قايتۇرۇپ ئەكىردى. بىر ئاجايىپ بىر كۈرەش، دىپلوماتىك كۈرەش، بىزنىڭ قەھرىمانلىق بىر ھېكايىمىز بارتى 2018مۇ، 17مۇ. ئېسىڭىزدىمۇ، ئەخمەتجان؟ ھە، ئۇ بىزنىڭ دولقۇن ئەيسا ئەپەندىمنى تېپىپ چىقىرىۋەتكەن ۋە گېرمانىيە ۋە ئامېرىكىنىڭ ئەلچىلىرى قايتۇرۇپ ئەكىرگەن بۆلۈم قايسى بۆلۈمكەن؟ BDTنىڭ ئاستى سىزىلغان يەرگە ئاپىرىڭ، يېقىندا. ئاستىنى قىزىل سىزىپ قويۇڭ. بۇيرۇڭ. Indigenous Issues Forum. ئوڭ ئاياققا، ئاياققا تارتىسىز. ئىنگلىزچىنى ما باشتىن ئا باشقا تارتىمىز، ھە. كۆردىڭىزمۇ؟ UN Indigenous Forum. يا يەرلىك خەلقلەرنىڭ يىغىنىغا كىرىمىز دەپ بىز ھاياجانلىنىپ بارساق، بىزنى چىقىرىۋېتىپتىكەن، ئامېرىكا بىلەن گېرمانىيە قولتۇقىمىزدا يۆلەپ ئەكىرىپ قويۇپتۇ. يەرلىك خەلقلەرنىڭ مەسىلىسىنى تالاش-تارتىش قىلىش ئۈچۈن. چۈنكى بىز يەرلىك خەلق يا، ئىندىجېنس پىپل بىز. يەنى دېمەكچى ئۇنىڭ، رابىيە قادىر قىلدى، رابىيە قادىرنىڭ دەۋرى بىز بىلەن ئالاقىسى يوق دېگەن گەپ يالغان گەپ. رابىيە قادىرنىڭ دەۋرىدە 2009-يىلى بولدى بۇ ئىش. ھازىرقىلار يەنە شۇ يولدا داۋاملاشتۇرۇۋاتىدۇ. ئەمدى ئۈچىنچى نۇقتا، ئىندىجېنس پىپلنى چۈشەندىڭلار، قېرىنداشلار. خەلقئارادا يالغۇز قالدۇرۇلغاندا قانداق بولىدىغىنىنى كۆردۈڭلار. 2007-يىلى ئامېرىكا، كانادا، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە يەنە بىر قېتىم يالغۇز قالدۇرۇلغاندا، ئاۋسترالىيە بىلەن كانادا كەچۈرۈم سوراپ ئىشنى تۈگەتتى، ئەمما ئامېرىكا خىتاينىڭ ئىچىدىنمۇ ئىندىجېنس پىپل چىقارماقچى بولدى ۋە پۇل بېرىۋاتقان NEDC ئارقىلىق بىزنىڭ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتى دەپ ئاتالغان پروجېكتكە بۇ سۇندى، بۇنى قىلىڭلار دېدى، بۇلار ماقۇل دېدى، بۇنى يازدى ۋە بىز ئىندىجېنس پىپل بولدۇق. 2019-يىلىدىن باشلاپ ئىندىجېنس ۋورلد رېپورتلارغا بىز بار، ئۇيغۇرلار بار بۇندىكى. 2019-يىل باشلىدىمۇ؟ 2019-يىلدىكى رېپورتتا بىز رەسمىي كىرىپتۇق، ئەمما بۇلار 2009-يىلنىڭ ياغى، 10 يىل، 10 نەچچە يىلنىڭ ياغى ئىزچىل تىرىشىۋېتىپتۇ بىز ئىندىجېنس پىپل بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا. ئەمدى يەنە بىر يېرىگە كېلىمىز، مۇستەقىللىق ھوقۇقىمىزغا كېلىمىز. يەنى جىق تىرىشىپتۇ ئۇنداقتا. ئاجايىپ ئىزچىل تىرىشىپتۇ. ئەمدى بۇنداقى بەتنى ئاچسىڭىز، مەن ئۈچ نۇقتىنى ئېنىق قىلىۋالىمىز دېدىمغۇ. ئەمدى كېلەيلى شۇ نامى مۇبارەك ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە. ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دېگەن نەرسە قېرىنداشلىرىمىزنىڭ نۇرغۇنى خاتا چۈشىنىۋېلىك. سېلف دېتېرمىنەيشن دېگەن نەرسە. ھازىر يېقىنلاتماي تۇرۇڭ، مەن بىر چۈشەنچىسىنى بېرىۋېتەي، ئاندىن كېيىن يېقىنلىتىڭ. ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش، سېلف دېتېرمىنەيشن دېگەن گەپ بەزى ئادەملەر ئۆچ، بۇ مۇستەقىللىق ئەمەس دەيدۇ. بەزى ئادەملەر ئامراق، مۇستەقىللىق مۇشۇ دەيدۇ. ئەمەلىيەتتە ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دېگەن ئىككىلىسى. مەسىلەن، بىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نىزامنامىسىدا ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش يولىدا ماڭىمىز دېيىگلىك. ئۇ خاتا ئەمەس. خەلقئارا قانۇندا ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش مۇستەقىللىقنىڭ بىر ئىپادىلەش ئىسمى. ئۇ يەردە خاتالىق يوق، قېرىنداشلار. خاتا چۈشىنىۋالغانلار ئەيىبلەيدىغان نۇقتا ئۇ ئەمەس. چۈنكى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەپ مۇستەقىل بولغان نۇرغۇن دۆلەتلەر بار. ئەمما بۇنىڭ مۇھىم نۇقتىسى شەرت-شارائىتلىرى بار. مەن بۇرۇن چىقىرىپ قويدۇم، تۈركىيەدىكى بىر قېرىندىشىمىز ماڭا ئۆز تەقدىرى ئۆزى بەلگىلەش توغرىسىدا لېكسىيە سۆزلەشكە باشلىغاندىن كېيىن مەن چىقىرىپ قويدۇم. مەسىلەن، كانادانىڭ كۇبېك مەسىلىسى، قىرىمدىكى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش. بۇ دۇنيا، كاتالونىيەنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلىشى، شوتلاندىيەنىڭ، بۇلارنىڭ ھەممىسىنىڭ ۋەزىيەت ئوخشىمايدۇ، شارائىت ئوخشىمايدۇ، ئوخشىمايدىغان نەتىجە چىقىدۇ. بەزىلەر ئاۋاز يېتىشتۈرەلمەي مۇستەقىل بولالمىدى. بەزىلەر ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەپ مۇستەقىل بولدى. بەزىلەر قوراللىق، مەسىلەن، ئىراقتىكى كۇردىستاندىن بەردىم بۇرۇن بۇ مىسالدا. ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش رېفېراندۇمى قىلىپ، 97% مۇستەقىل بولىمىز دەپ بولسىمۇ، مۇستەقىللىق ئېلان قىلالمىدى. ئىراقتىكى كۇردىستانچۇ قورقاق. چۈنكى تۈركىيە بىلەن ئىران يىغىشتۇرىدۇ ئۇلارنى. شۇنىڭ ئۈچۈن ھەر خىل ئېھتىماللىق بار، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ئۇنداق ئېنىق، ئوچۇق بىر نەرسە ئەمەس. ئەمما بىز ئېنىق، ئوچۇق قىلالايدىغان بىر نۇقتا بار. ئاستى سىزىلغان يەرنى يېقىنلاتسىڭىز، ئەخمەتجان. ھە، يېقىن ئەكەلسەك، ھە، ئاشۇنى ئوقۇغۇدەك قىلىپ. ئاندىن كېيىن ئاياققا سەل تارتىپ بەرسىڭىز، مەن ئاشۇ يەرنى ئوقۇپ بېرەي. يەنى دەيدۇ قېرىنداشلار، ئاپېلسىن رەڭدە سىزىلغان يېرى شۇنى دەيدۇ. Self determination، ئاياققا سەل يۆتكىگەچ تۇرسىڭىز، has two aspects دەيدۇ. يەنى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنىڭ ئىككى ئامىلى بار دەيدۇ، ئىككى تۈرى. سول تەرەپكە سىيرىپ بېرەمسىز، ئەخمەتجان؟ ھە. يەنى internal and external، ئىچكى ۋە تاشقى دەيدۇ. بۇنى بولمىسا مەيلى ئوقۇۋالسۇن، مەيلى خەتنى ئوقۇيالمىدۇق دەپ يىغلايدىغانلار چىقمىسۇن دەپ مۇندا ئوقۇپ بېرەي دېگەنتى بولدى، ئاۋارىچىلىك بولسا تامام. يەنى مۇنداق گەپ قېرىنداشلار. يەنى ئادرېسى ئامېرىكىنىڭ پرىنستون ئۇنىۋېرسىتېتىنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنىڭ قانۇنىي ئامىللىرى دېگەن ماقالىسى. بۇ ماقالە بەك ئۇزۇن. ئوقۇسا، مەن بۇرۇن ئەۋەتىپ بەرگەن، ئەمما بىزنىڭ مىللەت ئوقۇمايدىكەن، ئاندىن كېيىن كېلىپ ئەھكام كېسىشكە يامان ئامراقكەن. ئەپسۇس، بىزنىڭ دىپلوملۇقلىرىمۇ شۇكەندە. شۇنىڭ ئۈچۈن بۇنى مەن ئۆزۈم ئوقۇپ بېرەي ئاخىرى. ھېچكىم ئوقۇمىدى بۇنى جىق ئادەمگە، مانا كۆر ئالدىدا دەپ. بۇ توغرىسىدا كىتابلار بار، نۇرغۇن، نۇرغۇن كىتابلار بار ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش توغرىسىدا. ھەتتا رۇقىيە تۇردۇش خانىمنىڭ ئۇلۇس دېگەن كىتابىنى ئوقۇسىمۇ، بۇ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنىڭ سۈيىنى چىقىرىۋېتىپتۇ رۇقىيە خانىممۇچۇ چۈشەندۈرۈپ. ئاشۇنى يەنە ئوقۇمايدىكەن-دە بىزدىكىلەر. شۇنىڭ ئۈچۈن ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنىڭ ئىككى خىل ئامىلى بار. بىرىنچىسى ئىچكى جەھەتتىن، ئىچكى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش، internal self determination، يەنە بىرسى external self determination، تاشقى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش. ئىچكى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دېگەن ئاپتونومىيە دېگەن گەپ. ئاپتونومىيەگە ئاپىرىدۇ ئاخىرى. تاشقى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دېگەن مۇستەقىللىققا ئاپىرىدۇ. ھازىر مەن سىزىپ قويغان يەر شۇ. يېقىنلىتىپ كۆرۈڭلار، يا ئادرېسنى ئېچىپ ئوقۇڭلار، ئەڭ بېشىدىكى بىرىنچى ئابزاس. ئامال بار ماقالىنى تولۇق ئوقۇڭلار، يەنى ھەممىسىنى. ئەگەردە ئامېرىكا پرىنستون ئۇنىۋېرسىتېتىنىڭ بۇ نەرسە خاتا دەپ ئۇنىڭغا جەڭ ئېلان قىلىدىغان نوچىلار بولسا، ئۇنى قىلسىمۇ بولىدۇ، سىناپ باقسا بولىدۇ، چۈنكى ئامېرىكىدىكى ئەڭ داڭلىق ئۇنىۋېرسىتېتلارنىڭ بىرسى. قانۇنىي جەھەتتىن ئىچكى ۋە تاشقى، تاشقى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش مۇستەقىللىق، ئىچكى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ئاپتونومىيە. بۇنى ئېنىق قىلىۋالدۇققۇ؟ ئەمدى كېيىنكى بەتكە كېلەيلى. ھېلىقى ئامېرىكىدىكى ھېلىقى indigenous people بولىمىز دېگەندە ئۈچىنچى ۋە تۆتىنچى ماددىسىدىن ئاتلاپ ئۆتەپ كېتىپتۇ دېگەنتۇققۇ. شۇ ئاتلاپ ئۆتۈپ كەتكەن ئۈچىنچى ۋە تۆتىنچى ماددىسىغا بىر قارايلى. يەنى ھازىر بىز سۆزلەشكەن ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى توغرىسىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 2007-يىلى چىقارغان indigenous peopleلارنىڭ ھەق ھوقۇقى دېگەن قانۇننىڭ ئۈچىنچى ۋە تۆتىنچى ماددىسىدا بۇلارنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەپ، مۇستەقىل بولۇش بۇ مەسىلە توغرۇلۇق ماددا بار. بۇنى بىزنىڭ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتىدىكى پروجېكتلەر ئاتلاپ ئۆتەپ كەتكەن رېپورتىدا بۇنىڭ ئىچىگە كىرمەي. ئەشۇ يەرگە بىز كىرەيلى، ئۇلار كىرىشتىن قورققان بولسا، ئاشۇ يېقىلتىڭ ئۈچىنچىسىنى. ئىنگلىزچىسىنى يېقىلتىڭ، مەن ئاستىدا تەرجىمىسىنى ئوقۇپ بېرىمەن. يەنى دەيدۇ، indigenous peoples have the right to self-determination دەيدۇ. يەنى يەرلىك خەلقلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بار دەيدۇ. ئۇنىڭ كەينىگە ئۆتسىڭىز، by virtue of that right, they freely determine their political status and freely pursue their economic, social and cultural development. بۇ دېگەن گەپ، ئۈچىنچى، مەن تەرجىمە قىلىپ قويدۇم ئىنگلىزچە بىلمەيدىغان قېرىنداشلار ئۈچۈن. ئۈچىنچى ماددا دەيدۇكى، يەرلىك خەلقلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بار. بۇ ھوقۇقى بويىچە ئۇلار ئۆزىنىڭ سىياسىي ئەھۋالىنى، ئىقتىسادىي ۋە كۈلتۈرەل تەرەققىياتىنى ئەركىن ھالدا داۋاملاشتۇرسا بولىدۇ دەيدۇ. تامام؟ يەنى، ئابىيام ھېلىقى، بۇلار ئادەم ئەمەس، بۇلار ھايۋان، بۇلار نېمە، بۇلارنىڭ مەدەنىيىتى يوق، كۈلتۈرى يوق دېگەنتىغۇ 300 يىلنىڭ ئالدىدا. ھازىر بۇ قانۇن بىلەن بۇلار مەدەنىيىتى، كۈلتۈرىنى داۋاملاشتۇرسا بولىدۇ ۋە ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بار دەيدۇ. ئەمدى تۆتىنچى ماددىسىنى يېقىلتىڭ. تۆتىنچى ماددىسىدا دەيدۇكى، indigenous peoples in exercising their right to self-determination، يەنى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنى ئىجرا قىلغاندا دەيدۇ، have the right to بېشىغا autonomy or self-government in matters relating to their internal and local affairs. يەنى يەرلىك خەلقلەر ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنى ئىجرا قىلغاندا، شۇ ھوقۇقىنى ئىجرا قىلغاندا، ئۇلارنىڭ نېمىسى، ئاشۇ تۆتىنچى ماددا دەيدۇكى، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنى ئىجرا قىلغاندا، ئۇلارنىڭ ئىچكى ۋە يەرلىك مەسىلىلىرىگە مۇناسىۋەتلىك ئاپتونومىيە ياكى ئۆزىنى ئۆزى باشقۇرۇش ھوقۇقى بولىدۇ دەيدۇ. ھوقۇقى بولۇپ، ئۆزىنىڭ ئاپتونومىيە فۇنكسىيىسىنى ۋە مالىيە جەھەتتىن راۋاجلاندۇرۇشنى ھوقۇقىمۇ بار. يەنى، ئالدىدا دېدۇق، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنىڭ ئىككى تۈرى بار. ئىچكى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ئاپتونومىيە، تاشقى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش مۇستەقىللىق. يا بىزنىڭ خۇدايىم بەرگەن دەۋاگەرلەر بىزنى indigenous people قىلىپ قويۇپتۇ. ھېچ تارىخىمىزمۇ ئۇيغۇن كەلمىسىمۇ، بۇ ئەجدادىنى تونۇمىغان، نېمە دەيمىز ئەمدى، ئۆزەڭلار قويۇڭلار ئىسىمنى، مەن قويماي. ئەجدادىنى تونۇمىغان ئارىمىزدىكى بىر نېمە، بىر نېمىلەر بىزنى ئەجدادىغا ھېچ توغرا كەلمەيدىغان indigenous people قىلىپ قويۇپتۇ. ئەمدى قىلىپ قويۇش بىلەن قالماپتۇ. ئۇ ئىندىجېنس پىپلنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى، ھازىر بىز دېگەن ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنىڭ ئىچكى تۈركى، يەنى ئاپتونومىيەگە ئاپىرىدىغان تۈركى. چۈشەندىڭىزمۇ؟ دېمەك، ئىندىجېنس پىپللارنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەپ مۇستەقىل بولۇش ھوقۇقى يوقكەن ۋە ئۇيغۇرلار ئىندىجېنس پىپل بوپ بوپتۇق. يەنى ئۇيغۇرلارنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەپ مۇستەقىل بولۇش ھوقۇقى. ئاللاھۇ ئەكبەر. تۈگەپتۇ. كېيىنكى بەتكە ئۆتسىڭىز، خۇلاسە كالامىمىزنى قىلىۋېتەيلى، ئاندىن كېيىن سوئاللار بولسا جاۋاب بېرىمىز. خوش، سوئال شۇ. ئەمدى خۇلاسىمىز شۇ. بىرىنچى نۇقتا، ئىندىجېنس پىپل دېگەن بىزنىڭ بىر قىسىم ئىنگلىزچىنى چالا ئۆگىنىۋېلىپ لېكسىيە سۆزلەۋاتقان بىلەرمەنلىرىمىزنىڭ دەۋاتقىنىغا قارشى، ئىندىجېنس پىپل دېگەن ئامېرىكىدىكى ئىندىئانلار، ئاۋسترالىيەدىكى ۋە كانادادىكى ئەبرىجىنلار، يېڭى زېلاندىيەدىكى ماۋرىلار ۋە شىۋېتسىيە، نورۋېگىيەدىكى سامىيلار قاتارلىق ۋە شۇلارغا ئوخشىشىپ كېتىدىغان خەلقلەر قاتارلىقتىن كېيىن چېكىتلەر بار. تارىختا ھايۋان ئورنىدا خور كۆرۈلگەن، دۆلەت نوپۇسىدىمۇ سانالمىغان، مەدەنىيىتى ۋە دۆلەت سىستېمىسى غەربنىڭ كولونىيال ئىشغالچىلىرى تەرىپىدىن ئېتىراپ قىلىنمىغان خەلقلەرگە ئىشغالچىلار خەلقئارا بېسىم سەۋەبىدىن تۆۋە قىلغاندىن كېيىن قويۇپ قويۇلغان بىر ئىسىم. چۈشىنىشلىك بولدىمۇ؟ ئىندىجېنس پىپل دېگەن بۇ غەربلىك كولونىيال ئىشغالچىلار تۆۋە قىلغاندىن كېيىن خەلقئارا بېسىمدىن ئاندىن كېيىن قويۇپ قويغان بىر ئىسىم ئۇ. 60-يىللار. يەنى شۇ غەربلىكلەر ئانىڭ كۆڭلىنى ئاياپ قويۇپ قويغان ئىسىمكەن-دە. كۆڭلىنى ئاياپ ئەمەس، ئۆزىنىڭ نېمىسىنى ئاياپ، ئۆزىنىڭ ئابرۇيىنى ئاياپ. ئۇ كولونىيال كۈچلەردە خەقنىڭ كۆڭلىنى ئايايدىغان ئىش يوق. ئۆزىگە بېسىم 60-يىللاردا كۆرسەتتىمغۇ، پۈتۈن دۇنيا قوزغىلىپ بېسىم پەيدا بولغاندىن كېيىن، سەن خەق ئىرقچى، سەن خەق دېموكراتىيە دېگەن بىلەن ئەمەلىيەتتە ئۆزەڭ شەرەپسىز دېگەن نەرسە پەيدا بولغاندىن كېيىن، يەنى ھايۋان دېيىشتىن سەل تەرەققىي قىلغان، لېكىن ئادىمىيلىككە بەك چىرىپ كەتمەسلىك ئۈچۈن، كېلىپ ياقىنى بوغىدىغان باسقۇچقا كەلمەسلىك ئۈچۈن يا بىر توغان سالغانكەن. ھە، چۈنكى ئۆزىنىڭ خەلقىمۇ، ئۆزىنىڭ ئىچىدىكى ئاق تەنلىكلەرمۇ، ھېلىقى ۋىجدانلىق ئىنسانلارمۇ تەڭ كۆتۈرۈلۈپ چىققان بولغاندىكىن، ئۇنىڭغا چىدىماي چىقىرىلغان بىر نەرسە بۇ. ئەلۋەتتە، ئۇنىڭ ئاكادېمىك سەۋەبلىرىمۇ بار، نۇرغۇنلار مۇشۇنداق دېسەك بولمامدۇ دەپ چىقىرىدۇ. ئەمما سىياسىي سەھنىدە ئۇ ئاشۇنداق قويۇلغان ئىسىم. شۇنىڭ ئۈچۈن ئاشۇنداق قويۇلغان بولۇپ، ئەمما نۇرغۇن نۇقتىلاردىن ئۇيغۇرلار بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق ئۇقۇم بۇ. ھېچقانداق ئوخشاشلىقى يوق بىز بىلەن. ئەمما ئەركىن ئاسىيا رادىيوسى ھېلىھەم يەرلىك مىللەت دېگەن شېكەر يالىتىلغان قۇرۇق گەپ بىلەن بۇنى زورلاپ ئۇيغۇرلارغا يۇتقۇزماقچى، ئۇيغۇرلارغا ساتماقچى، ئۇيغۇرلارنى ئىشەندۈرمەكچى بولۇپ، ئاۋۇ 2007-يىلدىكى، 2009-يىلدىكى گۇناھكارلارنىڭ چاپىنىنى كۆتۈرۈپ يۈرىدۇ ئەركىن ئاسىيا رادىيوسى. ئېچىپ كۆرۈڭلار، ئالىم سېيىتوف ئەپەندىم چىقىپ، يەرلىك مىللەتلەر دەپ گەپ قىلىدۇ. بۇ سۆزنىڭ ئۇدۇل تەرجىمىسى ئەمەس. تامام؟ ئۇ سۆزنى ھېچقانداق ئىپادىلەپ بېرەلەيدۇ. يەرلىك مىللەتلەر دېگەن سۆزدىن سىز تارىختا ھايۋان كۆرۈلگەن، باسقۇنچىلىققا ئۇچرىغان، كۆرگەن يەردە ئېتىپ ئوۋلانغان بىر نېمىنى ھېس قىلامسىز ئاشۇ سۆز بىلەن؟ ھېس قىلمايسىز. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرچە تەرجىمىدە سۆز ئويۇنى ئويناپ خەلقنى ئالداش بۇ. ئەسلىسى يەرلىك خەلقلەر. ئۇيغۇرچىغا يەرلىك خەلق دەپ تەرجىمە قىلىش كېرەك، ئەمما ئىندىجېنس پىپل دېگەننى ئېچىش ئۈچۈن ئۈچ ئابزاس ئىزاھات يېزىش كېرەك ئەڭ ئازدا. ماندا، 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 ماندا نەرسە، ماندا، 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 ماندا. ئۇيغۇرچىدا نۇرغۇنلىغان ئۇقۇملارنى ئىپادىلىگىلى بولىدىغان سۆز يوق. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر سۆزنى يېزىپ، ئۇنىڭ ئاستىدا، مەسىلەن، كولونىينى نېمە قىلغان، مۇستەملىكە دەيدۇ، لېكىن مۇستەملىكە دېسىڭىز ئۇيغۇرلار چۈشەنمەيدۇ. مۇستەملىكە دېگەن سۆز نەق ئېچىپ بېرەلمەيدۇ كولونىينىڭ نېمىلىكىنى. كولونىست دېگەنلەرنىچۇ، يەنى كولونىيال نېمە دېگەن. ئۇ ئاشتا ئىنسان يوق دەپ كېلىپ، بېسىپ، يەنى ئۆزىنىڭكى قىلىپ قىلغان ئاۋسترالىيە، كانادا، ئامېرىكا دېگەندەك دۆلەتلەرنىڭ تارىخىنى كۆرسىڭىز بىلىسىز كولونىينىڭ نېمىلىكىنى. ئەمدى ئىككىنچى نۇقتا شۇ، خۇلاسىمىزنىڭ خەلقئارا قانۇن بويىچە ئىندىجېنس پىپللارنىڭ مۇستەقىل دۆلەت قۇرۇش ھوقۇقى يوق بولۇپ، ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىق يولىمۇ توسۇلۇپ بولۇندى، قېرىنداشلىرىم. تامام. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئۇيغۇرلارنى ئىندىجېنس پىپل قىلىپ قويۇپ، ئاندىن ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنى ئاساسىي يول قىلىشى مىللەتنى خالتا كوچىغا باشلاشتۇر. چۈنكى ئۇيغۇرلار ئىندىجېنس پىپل بولغان ۋاقتىدا بىر توننېلنى ئويلايلى. ئۇيغۇرلار ئىندىجېنس پىپل بولغان ۋاقتىدا بۇلارنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەپ مۇستەقىل بولۇش ھوقۇقى يوقكەن. ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ئىچكى ئامىل ئىكەن. ئاپتونومىيەگە ئاپىرىدىكەن. دېمەك، بۇ توننېلنىڭ قۇيرۇقى يېپىلىپ تاقىلىپ بولدى دېگەن گەپچۇ. كوچىنىڭ ئاخىرى خالتا كوچا تاقىلىپ بولدى. ئەمدى سەن بۇ كوچىنىڭ بېشىدا تۇرۇۋېلىپ، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش يولىدا ماڭىمىز، كېلىڭلار ئۇيغۇرلار ما كوچىغا دېسەڭ، ئۇيغۇرلارنى كەينى تاقاق خالتا كوچىغا باشلىغان بولامسەن، بولمامسەن؟ تاقاپ بوپسەن چۈنكى كەينىنى. ئەمدى ئەڭ مۇھىم نۇقتا ئاباي سىز دېگەن، بۇ كىمنىڭ دۆتلۈكى ياكى كىمنىڭ خائىنلىقى؟ چۈنكى بۇ بولۇنغان ئىشنىڭ ئىككىلىسىمۇ بار. بۇ يا دۆتلۈك، يا خائىنلىق. ئەگەردە بۇنى بىلىپ قىلغان بولسا، بۇ خائىنلىق. بىلمەي قىلغان بولسا، بۇ دۆتلۈك. بۇ كىمنىڭ قىلغانلىقى توغرىسىدا مەن سىلەرگە بىر ئانېكدوتال ئېۋىدېنس بېرەي. يەنى 2009-يىلى شۇ ۋاقىتلاردا بۈگۈن كانادادىكى رۇقىيە تۇردۇش خانىم ئامېرىكىدا، ئاشۇ ئۇيغۇر ئامېرىكا بىرلەشمىسىنىڭ يېنىدا، رابىيە قادىر خانىمنىڭ يېنىدا خىزمەت قىلىۋاتقان ۋاقتى. رۇقىيە تۇردۇش خانىمنىڭ بىلدۈرۈشىچە، شۇ ۋاقتىدا NEDدىكى بىر ئادەم كىرىدىكەن ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىگە ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتىنىڭ ئىشخانىسىغا. كىرىپ، سىلەر ئىندىجېنس پىپل بولۇڭلار دەپ دوكلات يېزىپ بېرىمىز خالىساڭلار دەيدىكەن. ئابىيامقا بېسىم كەلدى دېدىم يا، 2007-يىلى. شۇنىڭ بىلەن بۇلار دېگەن ۋاقتىدا بۇنىڭغا رۇقىيە تۇردۇش خانىم قارشى چىقىدىكەن. بۇ بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى توسۇۋېتىدۇ دەپ قارشى چىقىدىكەن. قارشى چىققاندىن كېيىن ئۆمەر قانات بىلەن ئالىم سېيىتوف ئىككىسى، بۇ NED بۇنى يېزىڭلار دەۋاتسا، ئۇنىڭغا ياق دەيدىغان سىز كىمتىڭىز ئەي دېگەندەك ۋارقىراشلار، جارقىراشلار بولىدىكەن ئىشخانىدا. ۋە رۇقىيە تۇردۇش خانىم ئاخىرسىدا ئۇ ئىشخانىنىلا ئەمەس، بىراق تاشلاپ، ئامېرىكىنىمۇ تاشلاپ، كاناداغا قايتىپ كېتىپتىكەن مۇشۇ جېدەلدىن كېيىن. شۇنىڭ بىلەن ئۇ NED دېگەنگە ياق دېيەلمەيدىغان بىزنىڭ نېمىلىرىمىز، داۋاچىلىرىمىز بىزنى ئىندىجېنس پىپل دەپ ئا دوكلاتنى 2009-يىلى يېزىپ چىقىپتۇ. ئۇ دوكلات قانداق يېزىلىپتۇ دېسەڭلار، NEDدىن بىرسى بۇلارغا بېرىلگەن تەكلىپ شۇكەن. 5000 دوللار بېرىمىز، بۇ دوكلاتنى تەييارلاپ يازىسىلەر. ئەگەر يازالايدىغان ئادىمىڭلار بولمىسا، بۇنى قەلەمگە ئالالىغۇدەك قابىلىيىتى بار ئادىمىڭلار بولمىسا، يازىدىغان ئادەمنى بىز ئەۋەتىمىز، شۇ 5000 دوللارنى شۇنىڭغا تۆلەيسىلەر دەپ، بىر ئامېرىكىلىق NEDنىڭ تەكلىپى بويىچە بۇ 5000 دوللارنى بۇلار NEDدىن ئېلىپ ئۇنىڭغا بېرىپتۇ، ئۇ يېزىپتۇ بۇنى. ئىنگلىزچە بىلىدىغان قېرىنداشلىرىم، ئاشۇ ئاباي مەن كۆرسەتكەن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتىنىڭ دوكلاتىنى بىر كۆرۈپ بېقىڭلار. ئىچىدە بىز ئاپتونومىيە ئالىمىز. چۈنكى ئىندىجېنس پىپللارنىڭ ئاپتونومىيە ھوقۇقى باركەن يا، مۇستەقىللىق ھوقۇقى يوق. خىتايدىن ئاپتونومىيە بېرىش كېرەك، خىتاي ئۇ، بۇ دېگەن نەرسىلەرنى كۆرىسىلەر. ئەمدى مېنىڭ خەلققە قويۇپ قويىدىغان، تەپەككۇر قىلىدىغان، كاللىسىنى ھەرىكەتلەندۈرۈشنى ياخشى كۆرىدىغان قېرىنداشلارغا قويۇپ قويىدىغان سوئالىم شۇ. ئىندىجېنس پىپل بولۇشىمىزنىڭ ۋەتىنىمىزدە ھازىر ئېچىلغان لاگېرلارغا قانداق تەسىرى بولغان بولۇشى مۇمكىن؟ يەنى بىز ئاۋسترالىيەدە خىتاي لاگېر ئاچتى، بىزنى ئەزدى، مۇنداق قىلدى دېسەك، ئاۋسترالىيەنىڭ بەزى ئادەملىرى بىزنىڭ قۇلىقىمىزغا دەيدۇچۇ، بىز قانداق قىلىمىز، لاگېرنى بىزمۇ ئاچقان تۇرساق تارىختا دەيدۇ. ھازىر بىز يۈگۈرۈپ بېرىپ خىتايغا بىر نەرسە دېسەك، سەن لاگېر ئېچىپسەنغۇ دېسەك، خىتاي ئۇلارغا سەن ئاچمىغانمىتىڭ، 70 يىل سەن ئاچتىڭغۇ دەيدۇ دەپ قورقايدۇ. ئاۋسترالىيەمۇ شۇ، كانادامۇ شۇ، ھەممىسى شۇ. ئەمدى بىزنى ئىندىجېنس پىپل قىلىپ تاشلاپ بەرسە، تەييار قىلىپ بىزنىڭكىلەر، ئۇ ۋاقتىدا ئاۋسترالىيە بېرىپ، ھەي خىتاي، سەن ئۆزۈڭنىڭ ئىندىجېنس پىپللىرىڭغا لاگېر ئېچىپسەنغۇ دېسە، خىتاي ئاۋسترالىيەگە قاراپ، سەن ئۆزۈڭنىڭ ئىندىجېنس پىپللىرىڭغا لاگېر ئاچماي بەتتە بولۇۋەرگەنمىتىڭ دەمدۇ دېمەمدۇ؟ شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئىندىجېنس پىپل بولۇشىمىز مۇستەقىللىق يولىمىزنى توساپ بوپتۇ. ھەتتا بىز ما شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى ئۇ يەر، بۇ يەردىن يول ئېچىپ، بىز خەلقئارانىڭ، ياۋروپانىڭ، نورۋېگىيەنىڭ، يەنە بىر يەرنىڭ، شىۋېتسىيەنىڭ سىياسەتچىلىرى بىلەن كۆرۈشۈپ ماڭساق، بىزنىڭ ئالدىمىزغا چىقىۋاتىدۇ بۇ. سىلەر ئىندىجېنس پىپل بولغان تۇرساڭلار مۇستەقىللىق دەيسىلەرغۇ دەپ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، مېنىڭ دەيدىغىنىم مۇشۇنچىلىك. ئەمدى ئىككى دانە نېمەم بار. خەلقىمىزدىن ئىككى دانە تەلىپىم بار. ياكى بولمىسا تەۋسىيەم. بىرسى تەۋسىيە، بىرسى ئىلتىماسىم. تەۋسىيەم. بۇ پروگراممىنى كۆرگەندىن كېيىن، قېرىنداشلار، ئەگەر تۈركىيەدە، گېرمانىيەدە، ياۋروپادا بولساڭلار، بۇ پروگراممىنى كۆرۈپ بولغاندىن كېيىن، ئامال بار، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، كانادادا تونۇشۇڭلار بولسا، تېلېفون قىلىپ، ئىندىجېنس پىپل دېگەن نېمە دەپ سوراڭ. ئاۋسترالىيەدىكى 7 ياشتىن 70 ياشقىچە ئۇيغۇرنىڭ ھەممىسى ئىندىجېنس پىپلنىڭ نېمىلىكى توغرىسىدا ناھايىتى ياخشى چۈشەنچە بېرەلەيدۇ دەپ ئىشىنىمەن. بۇنى بىر ئاۋۋال بىلىڭلار. يەنى باشقا يەردىكىلەرنى يەرلىك مىللەت دېگەن ئانداق قۇرۇق گەپلەرگە ئالداپ كېتىش بەك ئاسانكەنچۇ، ئۇلار بىلمىگەن، كۆرمىگەنكى بۇنداق ئىشنى. ئەمدى ئىككىنچى ئىلتىماسىم، ئاۋسترالىيەدىكى قېرىنداشلارغا ئىلتىماسىم. ئاۋسترالىيەدىكى قېرىنداشلار بىزنى خەلقئارا قانۇندا ئەبرىجىن بىلەن ئوخشاش يەرگە چۈشۈرۈپ بوپتۇ. ئۇنىڭغا 12 يىل بوپتۇ. ۋە بۇنى بىز تېپىشمىساق، ھېچكىمنىڭ خەۋىرى يوق. ئەمدى مېنىڭ ئاۋسترالىيەدىكى قېرىنداشلاردىن بىر ئىلتىماسىم. ھېلىقى ھەر بىر شەھەردە، سىدنېيدا بىر، مېلبورندا بىر، ئادېلېيدتا بىر، بىر جۈپ ئەر-ئايال كۆتەرمىچى بارغۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ كۆتەرمىچىسى، بىلىسىلەر، دۇنيانىڭ ھەممە شەھىرىدە بار. شۇلاردىن بۇنى بىر سوراپ بېقىڭلار، قېرىنداشلار. سىدنېيدىكى، مېلبورندىكى، ئادېلېيدتىكى قېرىنداشلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىزنى ئەبرىجىن قىلىپ بوپتىغۇ دەپ سوراپ بېقىڭلار، بۇنى قانداق كۆتۈرىدىكى بىر كۆرەپ بېقىڭلار، كۆتۈرۈش ھۈنىرىنى. مېنىڭ گېپىم تۈگىدى. ھەممىڭلارغا رەھمەت، قېرىنداشلار. سىزگىمۇ كۆپ رەھمەت. نېمە دېيىش توغرىسىدا، چۈنكى ئاڭلايدىغان نەرسىلىرىمىزنىڭ بۇ قەدەر ۋەزىنلىك، دەلىل-ئىسپاتلىق ۋە ئېچىنىشلىق ئىكەنلىكىنى ئويلىمىغانلىقىمىز ئۈچۈن سوئاللارنى ئالدىن تەييارلىق قىلىشمۇ بىر مەسىلە بولدى. باياتىن كۆرۈۋاتقان قېرىنداشلىرىمىزدىكى ئىنكاسلارغا بىر قاراپ چىقاي. مەن ئارىلىقتىكى سوئاللاردىن ئەگەر جاۋاب بېرىش توغرا كەلسە، ئۇنى قىلىلى، بولماي قېلىپ قالسا، مەن ئويلىغان بىر قانچە سوئال بار، ئۇنى قويىمەن. قېرىنداشلىرىمىزنىڭكى سوئاللىرىدىن دىليار ئەپەندىم بۇ مەسىلىنى قاچان بايقاپتۇ دېگەن بىر سوئال بار. تامام. مەن بۇنىڭغا پۈتۈن سەمىمىيىتىم بىلەن راست گەپ قىلاي. مەن بۇ يەردە ئالدى بىلەن غۇلام ئوسمان ئەپەندىدىن، كانادادىكى غۇلام ئوسمان ئەپەندىدىن مەن كەچۈرۈم سورايمەن، راستىنى دېسەم. بۇ ئىندىجېنس پىپل بوپتۇ دېگەن نەرسىنى ماڭا 2018-يىللىرى ماڭا بىرەيلەن دېدى. مۇشۇنداق ئۇيغۇرلارنى ئىندىجېنس پىپل قىلىۋېتىپتۇ، غۇلام ئوسمان دېگەن ئادەم مۇشۇنداق دەيدۇ دېگەن ۋاقتىدا مەن دېدىم-دە، ماڭا ئۇنداق ئىش يوق ھەۋەي دەپتىمەن-دە ئىنكاسىم. يا ئۇندا ئۇنى قىلما سەن، ئۇ قەدەر ئۇ شەرەپسىزلىك ئۇ يەرگىچە ئەمەستۇ ئەمدى. دەيمەن-دە. ئۇنداق ئىش يوق. بۇ غۇلام ئوسمان ئەپەندىم سەل جىق گۇمانلىنىۋەتكەن ئوخشايدۇ دەپتىكەن. راست، راست. كېيىن يەنە بىرسى شۇنداق دېدى. مۇنداق، مۇنداق ئىش باركەن دېگەندىن كېيىن، توختا ئۇنداق بولسا دەپ، 2018-يىلى يىل ئاخىرلىرى بولسا كېرەك، 2019-يىل بېشى. مەن بۇنى ئۆزەم بىر قوللۇق ئۆزەم تەكشۈردۈم. پۈتۈن ھەممە نەرسىنى كوچىلىدىم، تاپتىم. راستىنى دېسەم، مەن ھېلىقى ماڭا بىرىنچى بولۇپ، غۇلام ئوسمان ئەپەندىم مۇنداق دېدى دېگەن ۋاقتىدا مەن، ۋاي، ئۇنداق دېمىگەندۇ دېگەن ئادەمگە ئېلىۋېتىپ، ئۇنىڭغا جاۋاب قىلايلىمۇ؟ دەپ قويۇڭ، ئاڭلاپ تۇرسۇن، مېنىڭ گېپىم تۈگىگەندىن كېيىن سورىسا بولدى. يەنى غۇلام ئوسمان ئەپەندىمگە مۇشۇنداق دېدى دېگەن ۋاقتىدا، مەن يا ئۇنداق ئىش يوق ھاۋاي دېگەن بالىغا تېلېفون قىلىپ مەن كەچۈرۈم سورىدىم. يەنى مەن سەندىن كەچۈرۈم سورايمەن. سەن مۇشتا، مۇشتا دېگەن ۋاقتىڭدا ئۇ ئادەم گۇماننى جىق قىلىۋېتىپتۇ دەپ ئويلاپتىكەنمەن، ئەمما راستكەن. قىپ بوپتۇ بۇلار دېگەن گەپنى مەن 2019-يىلى دېدىم. يەنە بىر جۈملەم غۇلام ئوسمان ئەپەندىم توغرۇلۇق. مەن غۇلام ئوسمان ئەپەندىمنىڭ كىتابلىرىنى 2007، 2008-يىللىرى ئوقۇغان. ئازادلىق يولىدا ئىزدىنىش دېگەن بىر يۈرۈش كىتابلار بارتى. مەن شۇ ۋاقىتلاردىمۇ ئوقۇپ، كۆرۈپ، ھەي، بۇ ئادەم بەك گۇمان قىلىۋېتىپتۇ، بەك ئاشۇرۇۋېتىپتۇ جۇما، بۇنچىلا ئەمەستۇ دەپ ئويلاپتىكەنمەن. مەن سىلەرگە راست گەپ قىلاي، قېرىنداشلار، مەن قايتىدىن ئوقۇۋاتىمەن كىتابلارنى ھازىر. غۇلام ئوسمان ئەپەندىمنىڭ كىتابلىرىنىڭ ھەممىسىنى قايتىدىن تېرىپ كەلدىم، يۈتۈپ كەتكەن يوقلىرىنى قايتىدىن تېرىپ كەلدىم، ئوقۇۋاتىمەن. ۋە غۇلام ئوسمان ئەپەندىنىڭ شۇ ۋاقتىدا يازغان كىتابلىرىنى، يازغان نەرسىلىرىنى مەن شۇ ۋاقتىدا ئوقۇغان نەرسىلەردە كۆزدىن قاچۇرغان ھەي، ما ئېشىپ كېتىپتۇ جۇمۇ، ما گۇمان جۇمۇ دېگەن نەرسىلەرنىڭ ھەر بىرسىنى تال تېلىدىن سۈرۈشتۈرۈپ تۇرۇپ ئوقۇۋاتىمەن. ئەمما راست چىقىۋاتىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇنى يەنە باشقا نەرسىلەر كەلگەن ۋاقتىدا مەن يەنە يېرى كەلگەندە سۆزلىشىمىز. غۇلام ئوسمان ئەپەندىمنىڭ كىتابىنى، ئەي، بەك گۇمان قىلىۋېتىپتۇ دېگىنىم ئۈچۈن، 2007-يىلى ۋە 2018-يىلى غۇلام ئوسمان ئەپەندىدىن بىر كەچۈرۈم سورايمەن، يەنى. ئۇنداق ئەمەسكەن. ئەسلى كىتابنى قايتىدىن ئوقۇغانلار، قايتىدىن ئوقۇمىغانلار بىر ئوقۇشىنى تەۋسىيە قىلىمەن. يەنى ھەممىسى راست، ھەممىسىگە مەن گۇۋاھ، مۇشۇ ئادەمنىڭ دېگىنى راست دېمەكچى ئەمەسمەن. ئەمما بۇرۇن نەزەردىن ساقىت قىلىنغان يەرلەرگە ياكى بولمىسا، ۋاي، قويا، بۇ ئادەم بەك گۇمانخوركەن دەۋەتمەڭلار دېمەكچى. بۇ يەردە بىزگە يول كۆرسىتىدىغان، بەزى چۈشەنمىگەن يەرلىرىمىزنى چۈشەندۈرىدىغان 30 يىللىق بىر ھاياتنىڭ، بىر كۈرەش يولىدىكى بىر ھاياتنىڭ بىر مەھسۇلاتى باركەن ئۇ يەردە. شۇنداق. ئاز ئەجىر قىلغان ئەمەس. ھەر بىر ئىزدىنىشلىرىدە چوڭقۇر بىر دەلىلگە، ئەقىل ئىشلىتىدىغان بىر مەنتىقىلىق بىر تەپەككۇرغا تايانغانكەن. خوش، ئىككىنچى سوئال، ئىندىجېنس كاتېگورىيەسىگە كىرىپ كەتكەن بولسا، ئۇنىڭدىن چىقىپ كېتىش پۇرسىتىمىز يوقمۇ؟ NEDنىڭ پۇلىنى ئېلىشتا توختىسا، بۇ كېلىشىمنامە ئەمەلدىن تەبىئىي قالامدۇ؟ ياكى داۋاملىق شۇنداق يەرلىك مىللەت بولۇپ تۇرۇپ قالىدىغان ئىش چىقامدۇ؟ بۇنىڭ ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ دەپ سورىلىپتۇ. بەك ياخشى سوئال سوراپتۇ. رەھمەت قېرىندىشىمىزغا. ئەمەلىيەتتىچۇ بىز بىر يىل، شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى قۇرۇلغاندىن كېيىن بىر يىل بىز باشقا تەشكىلاتلار بىلەن سۆزلىشىمىز، ھەمكارلىشىمىز، كېلىڭلار سۆزلىشىمىز دېدۇققۇ. بىز بىر يىل ئىشىكنىڭ كەينىدە سۆزلىشىشكە تىرىشتۇق. مۇشۇ ئىندىجېنس پىپل بولغان مەسىلىنى ھەر قايسى تەشكىلاتلارنىڭ ياشلىرى كەلگەندىمۇ، چوڭلىرى كەلگەندىمۇ بىز ئوتتۇرىغا قويۇشقا تىرىشتۇق. ما نەرسىمۇ بۇزۇپ بوپسىلەر، ما نەرسە چاتاق قىلىدۇ. بۇنىڭ ئالدىنى قانداق ئالىمىز دەپ، ئۇ راستىنى دېسەك، بىز ئۇنى دېيىشكە تىرىشقان بىلەن، ھېلىقى ئۆچكىنىڭ كاللىسىدا جاڭگال باركەندە، بىز توخۇ داڭگالنىڭ گېپىنى قىپتۇق، ئۇلار جاڭگالنى چۈشەپ يۈرۈپتۇ. يەنى بۇ يەردە تەشكىلاتلارنىڭ بىلەن ئىشىكنىڭ كەينىدە سۆزلىشىپ، بۇ مەسىلىلەرنى ھەل قىلىمىز دېگەن نەرسىدىن بىز ئۈمىدىمىزنى ئۈزگەندىكىن، بۇلار ئوڭشالمايدىكەن، بۇلار شۇ يولدىكەن يەنە دېگەندىكىن، خەلقنىڭ ئالدىغا چىقىپ ئېچىۋاتىمىز بىردىن-بىردىن. يەنە ئاچىدىغان تېمىلار بار. خەلق بىلەن ھەل قىلىمىز بۇنىڭدىن كېيىن بۇ ئىشلارنى. بۇ سىياسەتتە شۇنداقچۇ، ئىشىكنىڭ كەينىدە سۆزلىشەلمىسەك، مەيداندا ئوچۇق يەردە سۆزلىشىمىز، كېلىڭلار. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئەمەلىيەتتە ھەل قىلىش توغرىسىدا نېمىگە دېيىشكە تىرىشتۇق، جىق تىرىشتۇق. ئەمما ھېچ سەمىمىيەت كۆرمىدۇق بىز بۇ تەشكىلاتلار. نامايىشنى قىلساڭ، پۇلنى بەرسەڭ، بىز بېشىدا NED پۇلنى بېرىدۇ، بىز ئىشىمىزنى قىلىۋېرىمىز. بۇ كاللا بۇ يەنى. ئەمدى تۈركلەرنىڭ گېپى بويىچە ئېيتقاندا، يەنە تۈركلەردىن بىر مىسال بېرەي. پۇلنى ئالغان ئەمىر ئالىدۇ دېگەن بىر گەپ بار. NEDدىن ئالامسەن پۇلنى، يا سەئۇدىدىن ئالامسەن، يا يەنە بىر يەردىن ئالامسەن، نەدىن پۇل ئالساڭ ئال، بۇيرۇق، ئەمىر تەڭ كېلىدۇ ئۇنىڭ بىلەن. شۇنىڭ ئۈچۈن مەن بۇرۇن بۇ تېمىدا جىق توختالدىم. 100 مىڭ دوللار كېرەك بولسا، بەشكە بۆلۈپ، 20 مىڭدىن بەش يەردىن ئالىسىز. شۇ ۋاقتىدا ما بىر بۇيرۇق بەرسە، ئىندىجېنس پىپل بول دېسە، كۆتەر قاسقىنىڭنى، ئۇ 20 مىڭىڭنى ئالماپتىمەن بولدى دېسىڭىز، ما تۆت يەردىن كەلگەن پۇل بىلەن قالىسىز. بۇنى مالىيە جەھەتتىكى مۇستەقىللىق دەيدۇ. بىر يەرگىلا تايىنىپ قالسىڭىز، ئۇ ھامان بىر كۈنى ئۆزىنىڭ مەنپەئەتى كەلگەندە سىزگە، سىزنىڭ مەنپەئەتىڭىز زىيانلىق بۇيرۇقنى سوقۇۋېرىدۇ ۋە قىلىسىز. ئەمدى ئۇ يەردە شەخسەن مەن بولسام، ئۆمەر قاناتنىڭ ئورنىدا، ئالىم سېيىتوفنىڭ ئورنىدا مەن بولسام، NEDغا كۆتەر قاسقىنىڭنى دەيمەن-دە. ماڭا بىر شوتلاندىيىلىكلەرگە دە، ماڭا بىر ئىندىجېنس پىپل شوتلاندىيىلىكلەر بولسۇن دېيەلەمسەنكى كۆرۈپ باقاي. بىز شوتلاندىيىلىكلەر ئورماندا ياشاۋاتقاندا بىز باشقا يەردە تۇق دېيىش كېرەك ئەسلى. ئەمما دېمىگەن. شۇنىڭ ئۈچۈن بىرىنچى نۇقتا بۇ. پۇلنى ئالغان بۇيرۇق ئالىدۇ، قېرىنداشلار. بۇنىڭدىن كېيىنمۇ بولىدۇ بۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ئىندىجېنس پىپل مەسىلىسىدىن قانداق، بۇ ئالدى بىلەن بۇ ئىندىجېنس پىپل مەسىلىسىنىڭ بېشىمىزغا قانداق بالا بولىدىغىنىنى چۈشەندۈرەي. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بەزى مۇئاۋىن رەئىسلىرى، مەن بۇ تېمىنى چىقارسام، خە، خە، خە قىلىپ ئۆتكۈزىمەن دەيدۇ، قاراڭلار بۇنى، خە، خە قىلىپلا. توختا، ۋوي ئاداش. بۇ ئىندىجېنس پىپل ئۇنداق خە، خە بىلەن ئۆتىدىغان نەرسە ئەمەس بۇ. بۇ بىرىنچى مۇستەقىللىق ھوقۇقۇڭنى يوق قىلىپ بولدى، شۇنداققۇ؟ ئىككىنچىسى، ئەگەر خىتاي، مەسىلەن، بۈگۈن دەيلى، بىر خىتايغا بىر بالا تەگدى، بىز مۇستەقىل بولۇپ كەتتۇق دەيلى، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلۇپ كەتتى. چوقۇم بىز خىتاينى تىزلاندۇرۇپ تۇرۇپ، بىر كېلىشىم تۈزۈشىمىز كېرەك، بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى ئېتىراپ قىلغان كېلىشىم. ئەگەر خىتاي بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى ئېتىراپ قىلغان كېلىشىمدىن بىرنى تۈزمەيدىكەن بىز بىلەن، مۇشۇ ئىندىجېنەس پىپل مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىپ، بۇلارنىڭ مۇستەقىل بولۇش ھوقۇقى يوقتى، بۇلار قانۇنسىز مۇستەقىل بولۇۋالدى دەپ، يەنە بىزگە قايتا تاجاۋۇز قىلىپ كىرىشىنى خەلقئارا قانۇندا ئاساس يارىتامدۇ، ياراتمامدۇ مۇشۇ نەرسەڭلار؟ بۈگۈن شەرقىي تۈركىستان مۇستەقىل بولۇپ بولسىمۇ، خىتاينىڭ يەنە بېسىپ كىرىشىنىڭ ئاساسىنى ياراتقان نەرسە بۇ. چۈنكى بۇلارنىڭ مۇستەقىللىق ھوقۇقى يوق. قانۇنسىز بۆلۈنۈپ چىقىلدى. شۇنىڭ ئۈچۈن بىز ۋەتەن تۇپرىقىمىزنى قايتىدىن ئالدۇق دەپ، 150 يىلدىن كېيىن يەنە بېسىپ كىرىشى قانۇنلۇق بولۇپ بولغان گەپ ھازىردىن باشلاپ. يەنى بۇ مۇنداق بىر بالا نەرسە بۇ ئىندىجېنەس پىپل دېگەننىڭ قىلغان ئىشىڭلار. بۈگۈنلا ئەمەس، كەلگۈسىدىمۇ خىتاينىڭ بۇ زېمىنغا بېسىپ كىرىشىگە يەنە قانۇنىي ئاساس يارىتىدۇ. ئەمدى بۇنى خەخەخە بىلەن يوقىتالامسىلەر بۇنى؟ يا، ئۇ ھېچنېمە ئەمەس، ئۇ رەبىيە قادىر قىلغان. مۇشۇ گەپ بىلەن ئۆتەلەمسىلەر مۇشۇنىڭدىن؟ ئەمدى بۇنى قانداق ئۆتىمىز؟ ئوچۇقلا دەي، ھە، قېرىنداشلار. بىرىنچىسى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىندىجېنەس پىپل فورۇمدىن چېكىنىش كېرەك ئۇيغۇرلار. بىز تونۇمايمىز. مەسىلەن، تىبەتلىكلەر باركەنغۇ بۇ يەردە دېيىشى مۇمكىن. تىبەتلىكلەر ئىزچىل كىرمەي كەلگەن. ئەمما ئاخىرىدا قانداق قىلىۋاتىدۇ دېسەڭلار، تىبەتلىكلەر تۆۋەن دەرىجىلىك ئادەملىرىنى ئەۋەتىپ قويۇۋاتىدۇ. سەن بېرىپ ئەشەدە ئولتۇر، سۆزلىشىپ كەل دەپ. پۈتۈن ئىندىيانلارنىڭ ئارىسىدا ئولتۇرۇپتۇ، دولقۇن ئەيسا ئۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەردىن چېكىنىش كېرەك. بىز ئىندىجېنەس پىپل ئەمەس، بىز ئوكيۇپايد نەيشن، بىز بېسىۋېلىنغان بىر ئۇلۇسنىڭ ئەزالىرى بىز، دەيسەن، تىبەتلىكلەر دېگەندەك. ئىككىنچىسى، ئەگەردە بۇنى قىلمىسا بۇلار، نېمىگە شۇ چۈشىدۇ؟ خەلققە شۇ چۈشىدۇ. ھېلىقى بىز دەيمىزغۇ، ئۈست بىرلىك ياكى بولمىسا بىر مەجلىس، ئۇلۇسال مەجلىس قۇرۇلۇشى كېرەك دەپ. بۇ ئۇلۇسال مەجلىس بۇ ئىشنى قىلغان تۆت ئادەمنى مىللىي مۇناپىق دەپ ئېلان قىلىپ، بىز بۇ تۆتىنىڭ قىلغان ئىشىنى تونۇمايمىز دېيىشى كېرەك. شۇ ۋاقتىدا كېلىشىمنى خەلق بىراق رەت قىلغان بولىدۇ، ئانەسىنى ئىلتىماس قىلغان ۋە BDTدىن ھەممە يەردىن چېكىنىپ چىقىپ، كىم ئىندىجېنەس پىپل دېسە، ياق، بىز ئەمەس دېيىشنى بىلىش كېرەك. بۇ يەردە يەنە بىر نەرسىنى دەپ قوياي. جەيمىس مىلۋۇدمۇ ئامېرىكىدىكى، مېنىڭچە جەيمىسقۇ دەيمەن. ئۇيغۇرلارنى ئىندىجېنەس پىپل دېسەم، بۇلار خاپا بولىدىكەن دەپ بىر ۋىدېئوسىدا سۆزلەپتۇ. بۇ يەردىكى مەسىلە شۇ. ئىندىجېنەس پىپلنىڭ ئىنسانشۇناسلىقتىكى مەناسى باشقا. يەنى سۆز بىلەن ئىندىجېنەس دېگەن يەرلىك، پىپل دېگەن خەلق، شۇنىڭ ئۈچۈن بۇلار يەرلىك خەلق يوق. خەلقئارا قانۇندا ئۇ ئاۋايقىدەك نەرسە. شۇنىڭ ئۈچۈن جەيمىس مىلۋۇد، بىز ئىندىجېنەس پىپل بولساق، بىزنىڭ مۇستەقىللىق ھوقۇقىمىز يوقىلىدۇ، بىر. ئىككىنچىسى، بىزنىڭ ئەجدادىمىز ئىندىجېنەس پىپل ئەمەس. شۇنىڭ ئۈچۈن جەيمىس مىلۋۇد ئەپەندىم بېرىپ شوتلاندىيەلىكلەرگە دېسۇن، ئىندىجېنەس پىپل دېگەن گەپنى بىزگە دېمىسۇن. بۇنىڭغىمۇ جاۋابىمىز بۇ. شۇنىڭ ئۈچۈن قانداق ھەل قىلىمىز؟ چېكىنىپ چىقىش كېرەك. ھەممە يەردىن چېكىنىپ چىقىپ، دېدۇققۇ، سىياسەتنىڭ تىلى بار دەپ. بىز ئىندىجېنەس پىپل ئەمەس، بىز ئوكيۇپايد نەيشن، ئۇنتۇماڭلار. تىبەتكە ئوخشاش بىزنىڭ بىر دەۋلىتىمىز بارتى. ئۇ دەۋلەت ئىشغالغا ئۇچرىدى، بىز ئۇنى قۇتۇلدۇرىمىز. بىز خىتاينىڭ ئىچىدىكى، تېخى خىتاينىڭ ئىچىدىكى ئىندىجېنەس پىپل ئەمەس، ئېتنىك ماينورىتىمۇ ئەمەس بىز. نېمىشقا ئېتنىك ماينورىتى دەپ ئىشلىتىسىلەر؟ خىتاينىڭ ئىچىدىكى ئېتنىك گۇرۇپپا ئەمەس بىز. بىز شەرقىي تۈركىستان ئۇلۇسىنىڭ ئاساسى. مۇشۇ ھازىر مەن دېگەن گەپلەرنى، قېرىنداشلار، بىزنىڭ تاشقى ئىشلار مەسئۇلىمىز ياۋروپادا، ئامېرىكىدا سىياسەتچىلەر بىلەن مۇشۇ گەپلەرنى دەۋاتىمىز. بىز ئىككى دانە گەپنى ئاڭلىدۇق ھازىرغىچە. سىلەرگە خەلق بىلەن ئورتاقلىشاي. بىرىنچىسى، بىزنىڭ ئاڭلىغان گېپىمىز شۇ. سىلەرنىڭ تەشكىلاتلىرىڭلاردىن مۇستەقىللىق دېگەن گەپنى بىز ئاڭلاپ باقمىدۇق دەيدۇ بىزگە. ئىككىنچىسى، سىلەر، شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيىنى، سىلەرنىڭ نېمەڭلار ئوخشىمايدىكەن دەيدۇ. بار مەۋجۇت تەشكىلاتلىرىڭلارغا سىلەر ئوخشىمايدىكەنسىلەر دېگەن گەپنى ئاڭلىدۇق. بىز ئوخشىمايمىز. ھەتتا بۇ يەردە يەنە بىر مىسال بېرىپ قوياي. دولقۇن ئەيسا ئەپەندىم بىلەنمۇ بىر ئىككى يىغىندا بىزنىڭ تاشقى ئىشلار مەسئۇلىمىز ئۇچرىشىپ قالدۇق بۇ خەلقئارا بەزى يىغىنلاردا. ئاشۇ يەردىمۇ دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ ھېلىقى مۇنداق تەتەم-پەتى ھېلىقى ئۇيغۇرمۇ، يەنە بىرمۇ دېگەن گەپلىرىنى بىزنىڭ تاشقى ئىشلار مەسئۇلىمىز سىياسىي نېمىگە توغرىلاپ ماڭدى. توغرىلاپ قويدى نەچچە يېرىنى. شۇنىڭ ئۈچۈن سىياسەتنىڭ بىر تىلى بولىدۇ. تىلىڭلارنى نېمە قىلىسىلەر؟ قۇرۇپ چىقىسىلەر ۋە شۇ سىياسىي تىل بىلەن گەپ قىلىسىلەر. بىرسى پۇل بەردى دەپ indigenous people، يەنە بىرسى پۇل بەردى دەپ يەنە بىر نېمە، يەنە بىرسى پۇل بەردى دەپ يەنە بىر نېمە بولۇۋەرمەيمىز، قېرىنداشلىرىم. سادىغان كېتەي. شۇنىڭ ئۈچۈن چېكىنىپ چىقىش كېرەك. ئەمدى ئەگەردە چېكىنىپ چىقماي يەنە مۇشۇ يولدا مېڭىۋەرسە، كەلگۈسى قۇرۇلىدىغان مۇنبەر ياكى مەجلىس تامغىنى ئۇرۇپ، بۇلارنى تونۇمايمىز دېيىش كېرەك. ئەمما قولدىن كېتىپ بولغان نەرسە نېمە دېسەڭلار، خىتاينىڭ، ئەگەر بۈگۈن شەرقىي تۈركىستان مۇستەقىل بولسا، خىتاي يەنە بىر قېتىم ئىشغال قىلىپ كىرىشىنى قانۇنلاشتۇرۇپ بوپتۇ بۇلار. يا ئۇنداق ئەمەس دەيدىغانلار بولسا، يەنە خەلقئارا قانۇنلارنى ئېچىشىپ باقايلى، چىقىڭلار مەيدانغا. ھە، ئاندىن كېيىن يەنە بىر نۇقتىنى قوشۇپ قوياي. بۇ ئۇيغۇرلارنىڭ بىر ئادۋوكاتى بارتىغۇ، بىزنىڭ بىر ئادۋوكاتىمىز بارتىغۇ، چىقىپ، مۇستەقىللىق ئالمايمىز، ئاپتونومىيە ئالىمىز، مەن ئۇيغۇرلارنىڭ ئادۋوكاتى سالاھىيىتى بىلەن دەۋاتىمەن دېگەن ئادۋوكاتى. بۇ بىزنىڭ ئادۋوكاتىمىز ئامېرىكىدا ئۇيغۇرلار توغرىلىق چىقىۋاتقان قانۇن يوقاپ كەتكەندە، ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىق ھوقۇقى يوقىلىدىغان indigenous peopleغا ئۆتكەندە نەدە قالدى بۇ بىزنىڭ ئادۋوكاتىمىز؟ تازا ئىشلەيدىغان يېرىدە ئىشلىمەي نەگە كېتىدۇ؟ 2 يىلنىڭ ياغى بىرمۇ ئادەمگە سىياسىي پاناھلىق چىقماپتۇ. بۇ يەرلەردە نېمە ئىش قىلىۋاتىدۇ بىزنىڭ مۇناسىۋەت؟ يەنى ئۇيغۇر، ئەگەر مەسىلەن مېنىڭ شەخسىي بىر ئادۋوكاتىم بولسا، مېنىڭ شەخسىي ئادۋوكاتىم ئاشۇنداق ئىككى يەردە ئەسقاتمىسا، مەن ئۇنى ئىشتىن بوشىتىۋېتىمەن. يا ئۇيغۇرلارنىڭ ئادۋوكاتى بۇ ئىشتىن بوشاتقىلى بولمايدىغان ئادۋوكاتمۇ ياكى بولمىسا تازا ئەسقاتىدىغان يېرىدە يوقاپ كېتىدۇ. مەسىلەن، توختا ئالىم، توختا ئۆمەر قانات، رابىيە خانىم، توختا. ما قانۇندا مۇنداق، مۇنداق، مۇنداق نەرسە باركەن، ئۈچىنچى، تۆتىنچى ماددىسى مۇستەقىللىقىمىزنى يوقىتىدۇ. مانا بىلىپ قىلىۋاتامسىلەر، بىلمەي قىلىۋاتامسىلەر دەمدۇ، دېمەمدۇ، ئادۋوكاتنىڭ ۋەزىپىسى شۇ. يا بۇ ئۇيغۇرنىڭ ئادۋوكاتىمۇ، كىمنىڭ ئادۋوكاتى، مەن بىلمىدىم. باياتىن قەرز قالغان تېلېفون قايتۇرۇۋېتەي. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاۋاز نەق مەيدانغا باغلاندى. ئاڭلاۋاتىمىز. ئۆزىڭىزنىڭ كىملىكىنى بىر دېيىۋېتىپ، ئاندىن كېيىن سوئالىڭىزنى باشلىسىڭىز. مەرھەمەت. شۇ باياتىنقى سوئالىمنى بىر قېرىندىشىم سوراپ قالدى، ئەگەر بىز ئۇيغۇرلار indigenous people بولۇپ بولغاندىن كېيىن بۇنىڭ چىقىش يولى بارمۇ دېسەم، ھازىر دىليار قېرىندىشىمىز بۇنىڭ جاۋاب بېرىۋاتىدۇ، بۇنى ناھايىتى خوش بولدۇم. ئەمدى يەنە بىر سوئال. مۇشۇ indigenous peopleلىققا بىزنى سۆرەپ ئەكىرگەن مۇشۇ تەشكىلاتنىڭ باشلىقلىرى دەيلى، مۇشۇ خەقلەرنى. بۇلارنىڭكى بىر قانداق بىر جازاسى بولۇشى كېرەك بۇلارغا؟ خەلق تەرىپىدىن قانداق جازا بولۇشى كېرەك؟ ئۈچىنچى بىر سوئالىم، بىزگە تەشكىلاتلارغا رەھبەر بولۇشقا تېگىشلىك ئادەملەر قانداق بىر ساپا بولۇشى كېرەك ئۆزىدە؟ قانداق بىر ساپا ئۆزىگە مۇجەسسەملىگەن چاغدا خەلققە يېتەكچى بولۇشى كېرەك، خەلققە رەھبەر بولۇشى كېرەك؟ مۇشۇ سوئاللارغا دىليار قېرىندىشىمىز بىر مۇۋاپىق، قىسقارتىپ جاۋاب بېرەلىسە ياخشى بولاتتى. ماقۇل، ئاڭلاپ باقىلى، رەھمەت. رەھمەت قېرىندىشىم سوئالىڭىزغا. ئالدى بىلەن قانداق بۇنى يوق قىلىمىز دېگەندە چېكىنىپ چىقىش كېرەك ۋە پۈتۈن ھەممە نەرسىنى، تىلنى ئالماشتۇرۇش كېرەك. ئەمما بۇ شۇنىڭغا ئوخشايدۇ، ئوقيادىن بىرنى يەپ، ئوقيانى تارتىۋەتسىڭىز، ئەگەر زېدىسى قالغاندەك، تارتىۋەتسەكمۇ ئۇنىڭ زىيانلىق تەرىپى، ئاباي مەن دېگەندەك، خىتاينىڭ بۇلارنىڭ مۇستەقىللىق ھوقۇقى يوقتى، بۇلار مۇستەقىل بولۇۋالدى، شۇڭا ۋەتەن تۇپرىقىنى قايتۇرۇۋالىمىز دەپ يەنە بىر ئىشغالىيىتىنى قانۇنلاشتۇرۇپ بولدى بۇ نەرسە. ئۇنىڭدىن قۇتۇلالمايمىز، ئەمدى ئەسلى قايتۇرغىلى بولمايدۇ. ئەمما ما نەرسىدىن چېكىنىپ چىقىپ، چوقۇم شەرقىي تۈركىستان مۇستەقىل بولغاندا خىتاينى يېڭىپ، تىزلاندۇرۇپ ئولتۇرغۇزۇپ بولسىمۇ، مۇشۇ indigenous peopleنىڭ ياراتقان ۋە خەلقئارا قانۇندىكى خىتايغا ياراتقان پۇرسىتىنى يۇيۇۋېتىدىغان يەنە بىر كېلىشىم تۈزەلىشىمىز كېرەك خىتاي بىلەن. بىز بۇلارنىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلدۇق، بۇلار بۇنىڭكى دەۋلەت بولدى دېگەننى ئىمزا قويغۇزالىسىڭىز، كەلگۈسىدە تاجاۋۇز قىلىشنىڭ قانۇنىي ئاساسىنى يۇغان بولىمىز. ئەمما خىتاي بىلەن بىز بىر كېلىشىم تۈزىمىز دەپ ئولتۇرساق، پاگونلىرىمىزنى ئېلىپ تاشلىۋېتىپ، 11 بېتىمغا ئولتۇرغاندەك ئولتۇرىدىغان ئىشىمىز باركەنچۇ بىزنىڭ. ئۇنداق ئەمەس، تىك ئولتۇرسا، تىك. ئۆزۈڭنىڭ مەنپەئەتىڭنى تۇتۇپ ئولتۇرسا. شۇنىڭ ئۈچۈن بۇ بىر. ئۇنى قانداق يوق قىلىشنىڭ زېدىسى شۇ. ئەمدى ئىككىنچىسى، بۇلارغا جازاسى نېمە بولۇشى كېرەك دېدىغۇ. جازاسى خەلق بىلىڭلار. خىيالىي، ۋاي، مۇنداق بىر نەرسە بار. ئەقلىڭنى ئىجارىگە بەرمە دەيدىغۇ. ئەقلىڭنى كىراغا بەرمە دەيدۇ. ئەقىلنى ئۆزى ئاللا بىزگە بەرگەن، ئىنسانغا بەرگەن. ئەقىل ما مەيەردە تۇرۇشى كېرەك. ھەرگىزمۇ مەن ئۈچۈن ئۇ ئويلاپ قويىدۇ دەپ، مەن پۇل بەرسەم بولدى، نامايىش قىلسام بولدى، ئاشۇلار بىلىدۇ. مەسىلەن، بىزگە چۈشكەن بىر كومېدىي بىر گەپ بار-دە، مۇشۇ ئىسپات كۆرەمسىلەر، ئۇ بۇ دېگەن نەرسىدە. بۇ ياشلار قۇرۇلتىيىدىكىلەر بىلگەننى ئۇلار بىلمەمدۇ دە. ئەقىل كىراغا كەتكەن گەپتە، بىز بىلىشىمىزنىڭ ھاجىتى يوق، ئۇلار بىلىدۇ. ھە، بىلەمدىكەن كۆردۈڭلارمۇ؟ بىز بىلىدىغاننى بىلەمدىكەن كۆردۈڭلارمۇ؟ شۇنىڭ ئۈچۈن ئەقلىمىزنى ئىجارىگە بەرمەيمىز. ئۆزىمىز ئۈچۈن ئۆزىمىز ئويلايمىز. داۋانى شۇلار بىلىدۇ، شۇنىڭ ئۈچۈن شۇلار قىلىدۇ، بىز مۇندا دەپ، بىر ئادەمنى يۇقىرىغا قاراپ، مۇندا ئۈستىدىن، ئۆزۈڭلارنى تۆۋەن قويۇپ، ئۈستىدىن كۆرمەيسىلەر. جازا نېمە بولىدۇ دېسەڭلار، ھە، جازاسى ئەمدى خەلقىمىز كۆردۈڭلار، بىلدىڭلار. ھە، ئەگەر يا بۇ ئۇنداق ئىش ئەمەس دەيدىغانلار بولسا چىقسۇن. ئەڭ ئالدى بىلەن بىرىنچى نەرسە شۇنى نېمە قىلىڭلار، يەنى ئالىم سېيىتوف يەنە ئېكرانغا چىقىپ، يەرلىك مىللەتلەر دېگەن گەپنى قىلسا، ئەمدى ئېكرانغا قاراپ تۈكۈرۈشنى بىلدىڭلار دەپ ئويلايمەن. يالغان گەپ بىلەن ئۇيغۇرنى ئالداش ئاۋۇ. تامام. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىكى ئالدانمايمىز، قېرىنداشلار، بۇنى ياخشى بىلىڭلار. ئەمدى جازاسى نېمە بولىدۇ دېگەن ۋاقتىدا ئۇنى تارىخ بېرىدۇ جازاسىنى. مەن جىق نەرسىلەرنى تارىخقا قويۇپ قويىمەن. چۈنكى ۋاقىت ۋە زامان جىق نەرسىلەرنى ئاچىدۇ. پەقەت ھازىر سېنىمۇ كۆردۇق، ئولتۇرە مەيەردە دېيىشنى بىلىڭلار، قېرىنداشلار. ئەمدى ھازىرقى نەرسە ئۈچىنچىسى، رەھبەرلەر قانداق بولۇشى كېرەك، يېتەكلەيدىغان دېدىغۇ. بۇ يەردىمۇ يەنە ئالپئارسلان تۈركەشنىڭ بىر گېپىنى ئالاي. مىللەتچى ھەرىكەت پارتىيىسىنى قۇرغان ئالپئارسلان تۈركەشنىڭ مۇنداق گېپى بار. داۋانىڭ بېشىغا لاياقەتسىز ئادەملەرنىڭ چىقىپ، داۋانىڭ بېشىدىكى ئورۇندۇقتا ئىگىلەپ ئولتۇرۇۋېلىشى داۋا قىلىنغان ئەڭ چوڭ خائىنلىق دەيدۇ. يەنى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ بېشىغا چىقىپ ئولتۇردۇم دېگەنلىرىڭ لاياقەتسىز بولساڭ، بىلمىسەڭ بۇ ئىشلارنى، سەن بۇ داۋاغا ئەڭ چوڭ خائىنلىق قىلىۋاتقان ئادەم. مېنىڭ بىر، يەنى بۇ، ھازىر بۇ دېگىلى بولىدىغان نەرسىلەر بۇ، قېرىنداش. دېگىلى بولمايدىغان تېخى جىق نەرسىلەر بار، ئالدىرىماي كېلىمىز. يەنى كۆرۈپچۇ، ئاللايىم، بۇ 70 يىلنىڭ ياغى بۇ داۋانىڭ نېمە ئۈچۈن ماڭمىغانلىقىنى ئەمدى چۈشەندىم. بۇ داۋانىڭ بېشىدا، بۇنى دۆتمۇ، خائىنمۇ، مەن ئۇنى خەلقنىڭ ۋىجدانىغا قويۇپ قويىمەن، مەن بىلمەيمەن، ئەمما ئىككىسىنىڭ بىرسى بۇلار. شۇنىڭ ئۈچۈن ماڭمايدىكەن بۇ داۋا. ئەگەر دۆت بولساڭ، چۈش، ياشلارغا بەر ئورنۇڭنى، بىلىدىغانلارغا بەر. ئەگەر خائىن بولساڭ، ئۇ ۋاقتىدا سەن چۈشمىسەڭمۇ چۈش، ئەمما بىر كۈنى بۇ خەلق چۈشۈرىدۇ سېنى. كىم بولساڭ بول، قايسى تەشكىلاتنىڭ بېشى بولساڭ بول، لاياقەتسىز بولساڭ يوقال. چۈنكى سېنىڭ ئۇ يەردە سەن پېنسىيەگە چىقىپ، پېنسىيە مائاشىغىچە سەن 50 نەچچە ياشتىن 65 ياشقا بارغىچە 10 يىل سېنى ساقلىغۇدەك ھالىمىز يوق بىزنىڭ. ياشلاشتۇرىمىز، بىز كېيىن ياشلاشتۇرىمىز، ئەمما پېنسىيەگە چىقىۋالايلى ئالدىدا. بىزنىڭ 10 يىل، 15 يىل ۋاقتىمىز يوق، 10 يىل، 15 يىلدا ۋەتەندە ئۇيغۇر قالمايدۇ ئەمدى. سېنىڭ پېنسىيەگە چىقىشىڭنى كۈتسەك. شۇنىڭ ئۈچۈن بىز تىپىرلاۋاتىمىز، بىزنىڭ ۋاقتىمىز يوق. يەنى ئايرىم سۆزلىشىشلەردىمۇ بىزنىڭ 10-15 يىل ۋاقتىمىز بولغان بولسا، ماقۇل، 15 يىل سېتىڭلار، يەڭلار، ئىچىڭلار، نېمە ئىش قىلساڭلار قىلىڭلار، 15 يىلدىن كېيىن پېنسىيەگە چىققاندىن كېيىن بىز كېلەيلى دېيىشىمىز تامام، يەنى ئۇنى بىر ئويلىشىپ بىر گرامىنى ئويلىشىپ باقساق. ئەمما بۇ ۋەتەندە ئادەم قالمايدۇ، سەن خەق پېنسىيەگە چىققۇچە ئەمدى. سەن خەقنىڭ پېنسىيەسىنى كۈتەلمەيمىز. يا قاملاشتۇرالمىساڭ، بىلمىسەڭ، مۇستەقىللىق قىلالايدىغانلارنىڭ پۇتىنى يۇيۇپ قوياي دەيدىغان ئىشىڭ بولسا، چۈش ئاداش يا. بۇ، قېرىنداشلار. سوئال يەنى بار، قېرىنداشلار. چۈش دېگەندە، قېرىنداشلار، مانا ئوچۇق دەپ قوياي. چۈش دېگەندە، سەن چۈش، مەن چىقاي دەۋاتمايمەن جۇمۇ. بۇنى يىغىنلاردىمۇ ئوچۇق دېدىم. مەيلى مائارىپ تەشكىلاتلىرى بولسۇن، مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن، مەيلى قايسى تەشكىلات بولسا بولسۇن، بېشىدىكىلەر قاملاشتۇرالمىساڭ، بىلمىسەڭ، ئۆزەڭنىڭ كۈلتۈرىدە، ئۆزەڭ يېتىشتۈرۈپ چىققان ئۆزەڭنىڭ ياشلىرىغا بەر. زاتەن بىزنىڭ ھېچقايسى كۆزىمىز يوق، بىزگە شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى يېتىپ ئاشىدۇ. بىز سەن چۈش، مەن چىقاي دەيدىغان ئىش يوق بىزدە. تامام. ئۆزەڭنىڭ كۈلتۈرىدە ئۆزەڭ يېتىشتۈرگەن، ئۆزەڭنىڭ ئاشۇ كۈلتۈرۈڭگە ئىگە بولۇپ، شۇنىڭدىن روھى شۇنىڭغا تولغان ياشلار بىر چىقسۇن مۇھىم يەرلەرگە، بۇلار بىر نەرسىنى سىلى بىلمىگەننى بۇلار بىلىدۇ. ئۆگەنگەن بالىلارنى چىقارسۇن، ئاكادېمىك ئوقۇغانلارنى رەسمىي مەسلىھەتچى قىلىپ، مائاشلىق قىلىپ قويۇڭلار، پۇلۇڭلار بەك ئېشىپ تېشىپ كەتكەن بولسا. قويۇپ، شۇلاردىن مەسلىھەت ئېلىپ، بۇ ئىشنى بىر كەسپىي بىلىدىغان ئادەملەرگە بېرىڭلار. بىزنىڭ سىلەرنىڭ پېنسىيەگە چىقىپ، ئاقچاچلىق بولاپ، بىر چەتتە ئولتۇرۇپ، ھە، ئەمدى كېلىڭلار، بىز قىلدۇق دېيىشنى ساقلاشقا ۋاقتىمىز يوق. چۈنكى ۋەتەندە ئادەم قالمايدۇ، ئەمدى سەن خەقنى پېنسىيەگە چىققىنى ساقلىغۇچە. يەنە بىر تېلېفون كەلدى. باقىلى. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاۋازىڭىز نەق مەيدانغا باغلاندى. تېلېفون، ئاۋاز ئاڭلاتىمىز. ھە، مەن سوئال سوراي دېگەنتىم، دىليار مۇستاپا ئەپەندىمدىن. سورىسىڭىز بولىدۇ. كىم بولىسىز؟ دېيىۋېتىپ. ھە، مېنىڭ ئىسمىم زۇمرەت تۇرسۇن بولىدۇ. نورۋېگىيەدىن ئۇرۇۋاتىمەن. سوراڭ. سوئال سورىسام بولامدۇ يا؟ سوراڭ، سوراڭ. بولدى، بولدى. خوش، خوش. ئەسسالامۇئەلەيكۇم، دىليار، ياخشىمۇسىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، ياخشىمۇسىز؟ ئاۋازنى سىز ئاڭلىيالمايسىز، ئەمما گەپنى داۋام قىلىۋېرىڭ. بولىدۇ، ئاڭلىغان بولسىلا. ئابايتىن مەن باشتىن ئاياغ ئاڭلاپ چىقتىم. مۇشۇ رابىيە قادىر خانىم بۇ ئىشتا يوقتەك بىر خىل سىگنال بېرىلدى دەپ ئويلىدىم. ئەينى ۋاقتىدا رابىيە قادىر خانىم ئاشۇ ئۇيغۇر بىرلەشمىسى، ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭمۇ رەئىسى بولغانتىغۇ دەيمەن. مەن بىر قانچە قېتىم بۇنى تىلغا ئالدىم. رابىيە قادىر خانىمنىڭمۇ باش تارتماس مەسئۇلىيىتى بار بۇ ئىشتا. ئىندىجېنىس خەلقى دېگەن مۇشۇ دوكلات مەسىلىسى رابىيە قادىر بىلمەمدا. سوئال ئەگەردە قول قويۇلمىدى دېسە، ئۇنىڭغا پەقەتلا ئۆتمەيمىز بىز. قول قويغان يەردە رابىيە قادىر يوقمىدۇ؟ تۈگىدىمۇ سوئالىڭىز؟ سوئال تۈگىدىمۇ؟ مانا مۇشۇنىڭ جاۋابىنى ئالاي دەپ ئويلىدىم. ماقۇل، ماقۇل، ئاڭلاپ باقىلى. رەھمەت. ماقۇل. ماقۇل، رەھمەت. بۇ يەردە مۇندا نېمە خاتا چۈشىنىش بوپتۇ. مېنىڭ دېمەكچى بولغىنىم، رابىيە قادىر بۇ ئىشتا يوق دېمىدىم. ھازىرقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى بۇ ئىشنى رابىيە قادىر قىلغان، شۇ مەسئۇل دەپ ئىشتىرىپ قويۇۋاتىدۇ. ئەمما بۇ ئىش رابىيە قادىر دەۋرىدە قىلىنغان ۋە ھازىرغىچە داۋاملىشىۋاتىدۇ. مېنىڭ دەۋاتقان گېپىمدە رابىيە قادىر دەۋرىدىكى تۆتىنىڭ مەسئۇلىيىتى بار، ئەلۋەتتە. ئۇنىڭغا قوشۇپ ھازىرقىلارنىڭمۇ مەسئۇلىيىتى بار. مېنىڭ بۇ يەردە ئوتتۇرىغا چىقارماقچى بولغان نەرسەم، ھازىرقىلار رابىيە قادىرغا دۆڭگەپلا قۇتۇلالمايسەن. ئۇ قانچىلىك مەسئۇل بولسا، سەنمۇ شۇنچىلىك مەسئۇل. چۈنكى سەنمۇ ھازىرغىچە ئىندىجېنس پىپل كومىتېتىدا يۈرىسەن. مېنىڭ بۇ يەردە دېمەكچى بولغىنىم، رابىيە قادىرنىڭ مۇناسىۋىتى يوق ئەمەس. رابىيە قادىرنىڭ دەۋرىدە بولدى بۇ، ئاشۇ تۆتى قىلدى بۇ ئىشنى. ئەمما ھازىرقىلارمۇ قېچىپ قۇتۇلالمايدۇ. مېنىڭ نېمەم ماۋۇ بۇ يەردە. چۈنكى بۇ ھازىرقىلارمۇ يۈرىدۇ شۇ يەردە، شۇ رابىيە قادىرلار ئاچقان يولنىڭ ئىچىدە. شۇنىڭ ئۈچۈن ئىككىلىسىنىڭ مەسئۇلىيىتى بار دېمەكچىمەن. ھازىرقىلار قېچىپ قۇتۇلالمايسىلەر دېمەكچىمەن. چۈنكى بۇ بولدىچۇ، مەن بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويغاندا، مۇنداق مۇنداق قىلىپ بوپتۇ 2009-يىلى دېسەم، ھازىرقى رەھبەرلەردىن، ھە، ئۇ دېگەن ئاۋۇ رابىيە قادىرنىڭ قىلغان ئىشى ئۇ دەپ، خۇددى بۇلارنىڭ ھېچ ئالاقىسى يوقتەك گەپ قىلىۋاتىدۇ. ئەلۋەتتە ئۇ قىلدى. ئەمما سېنىڭمۇ ئالاقەڭ بار. چۈنكى سەنمۇ شۇ يولدا كېتىپ بېرىپسەن. 2017، 2018-يىلى قوغلاپ چىقىرىلغان يەرگە قايتىپ كىرىپسەن. ئاشۇ يەر شۇ ئىندىجېنس فورۇم يەنى. يۇئېندېسادەمدا نېمىسى. سوئال دەپ بىر قېرىندىشىمىز سوراپتۇ. شۇنچە كۆپ ئاتالمىش زىيالىيلار بۇ پاجىئەنىڭ ماھىيىتىنى بىلمەمدۇ؟ نېمە ئۈچۈن ئۇلار دۇقنىڭكى، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ چاپانچىلىرى بولۇشىنى داۋام قىلىدۇ دەپ سوراپتۇ. قېرىندىشىم، مەن مۇشۇ يەرگە، مۇشۇ قېرىندىشىمىزنىڭ سوئالىغا مەن بىر جاۋاب بېرەي. مەن، دىققەت قىلساڭلار، مۇشۇ 2018، 2019-يىللىرى ئاكادېمىك ئاتالغان ئادەملەردىن بەك ئۈمىد كۈتكەنتىم. بىزنىڭ ئاكادېمىكلىرىمىز بار، بۇلار كەسىپتە مۇشۇنداق قىلىدۇ، كەسىپنى شۇنچىلىك ئۈمىد كۈتكەنتىم مەن. مۇشۇلار بىر ئۆزىنىڭ كەسپىي ساھەسىنى قىلىپ بەرسە، چۈنكى بىز قىلالايدىغان ئىش بار، بىز قىلالمايدىغان ئىش بار. بىز مەيدانغا چۈشكەنكەنمىز، ئاكادېمىك دۇنيانى، ئاكادېمىك ساھەنى، ئاكادېمىكلار مەسئۇل بولۇپ، بىز بىلەن پاراللېل مېڭىشى كېرەك. مەن بۈگۈنگىچە بەش كىشىلىك يا ئالتە كىشىلىك ئاكادېمىك، مۇشۇ زىيالىي دېدىغۇ ھازىر قېرىندىشىم، مەن ئاكادېمىكنى ئىشلىتىمەن. گۇرۇپپا بولۇپ، بىزنىڭ يېنىمىزدا پاراللېل مېڭىڭلار دەپ، مەن يالۋۇرۇۋاتىمەن، قېرىنداشلىرىم. يەنە بىر قېتىم تەكرارلاي، مەن يالۋۇرۇۋاتىمەن. تامام؟ يوق، ھازىرغىچە بولغان ئادەم. ئەمدى ئەسلى بۇ مەسىلە مەن ھېلىقى بىزنى تازا ياراتمىدىمۇ ياكى كۆڭلىگە يارىمىدۇقمۇ، نېمە ئىش بولدى دەپ ئويلاپتىكەنمەن. ئەسلى ھازىر ئويلاپ باقسام، مەسىلە بىزدە ئەمەسكەن. مەسىلە بۇ ئاكادېمىكلارنىڭ دىپلوم بولغان بىلەن دىپلومغا چۈشلۈك ماجال يوقكەن ئەمەسمۇ ئىچىدە. بۇنى بەك كېچىكىپ بايقىدىم. شۇنىڭ ئۈچۈن بۇ زىيالىي ئاتالغان، ھازىر مەن ئۆتكەندىمۇ فېيسبۇكقا چىقىرىپ قويدۇم، بىزدە ئاكادېمىك زىيالىي ئەمەس، دىپلوملۇق جانباختى جىقكەن بىزدە. تامام. مۇشۇنچىلىك نەرسىنى بىلمەمدۇ؟ شۇنىڭ ئۈچۈن مەن ھازىر، ھە، ما ئادەم ئاكادېمىككەن، ما ئادەم ئۆزىنىڭ كەسپىگە توشۇپتۇ ئىچى. ما ئادەم ھەقىقىي بىر ئاكادېمىككەن. دىپلومىنىڭ، ئۇنۋانىنىڭ بىر ھەققىنى بېرىدىغان ئادەمكەن جۇمۇ ماۋۇ دەيدىغان، مەن شۇنداق قارايدىغان بىر يا ئىككى ئادەم بار ھازىر. قالغانلار مەن كۆرمىدىم تېخى بىر ئاكادېمىكلارنى. شۇنىڭ ئۈچۈن بۇ ئادەملەرنىڭ ھېلىقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ خاتالىرىغا، توغرىلىرىغا نېمە ئۈچۈن بۇنداق قىلمايدۇ دېگەن سوئالنى ئەمەلىيەتتە 2017، 18، 19 مەن ئۆزەمدىن سورىغان سوئال. ۋە ئاخىرسىدا مېنىڭ كەلگەن نۇقتام، سىلەر ئاكادېمىكمۇ ياكى نېمۇ؟ سىلەر شۇ ئۇنۋاننى ئىش قىلماي ئالغىنىڭلاردىن ئەمىنمۇ سىلەر دەيدىغان يەرگە كەپ قالدىمچۇ مەن. نېمە دەيمەن ئەمدى؟ بۇ يەردە 150 يىلدىن ئارتۇق بىر مائارىپ، دۇنيا مىقياسىدا ھۆكۈم سۈرگەن مائارىپ سىستېمىسى پەقەت قۇل ئىشلەپچىقىرىش سىستېمىسى بولدىچۇ. كېيىنكى مۇشۇ 30 يىللىق مۇشۇ سوفتۋېرلار دۇنياسىدىكى تەرەققىياتلارغا قارىساقمۇ، دىپلومىسىنى كۆتۈرۈپ كېلىپ، مەكتەپنى يېرىمىدىن تاشلاپ چىقىپ كەتكەنلەرنىڭ قولىدا ئىشلىدى. يەنى مائارىپ بۈگۈنكى كۈنلۈكتە ئىنساندا ئەسلى تۇغما بار بولغان ئەقلىي ئىقتىدارلارنى ۋە پىكىر چۈشەنچىلىرىنىڭ ئىجادىي شەكىلدە تەرەققىي قىلىشىنى بوغۇپ كەپتۇ. مەن شۇنىڭ، شۇ ئۇزۇن بولدى مەن ئويلىنىۋاتقان بۇ مەسىلىنى. يەنى ئوقۇغانلار دېگەن سۆزنى بۇندىن كېيىن ئىككىگە ئايرىدىم مەن. ئوقۇغانلار ئايرىم، ئوقۇلغانلار ئايرىمكەن دەپ. كۆپىنچە بىزنىڭ سوئاللىرىمىزغا جاۋاب بېرەلمەيۋاتقان دىپلوملۇقلارنىڭ كۆپىنچىسى ئوقۇلغانلاركەن بۇلار. بۇلاردىن بىر نەرسە چىقمايدىكەن. ئوقۇغانلار گەرچە ئاز ئوقۇغان بولسىمۇ، ئوقۇغان ئىلىمنى خۇددى بىر تاماقنى يەپ ھەزىم قىلىپ كۈچكە ئايلاندۇرغاندەك، ئۆزىنىڭ ئېھتىياجى بولغان، مىللەتنىڭ، ۋەتەننىڭ ئېھتىياجى بولغان ساھەلەرگە سەرپ قىلدۇرالايدىكەن-دە. مەن بۇلارنى ئوقۇغان ئىنسانلاركەن دېدىم. بۇ دىنىي ساھەدىكىلەرگىمۇ ئوخشاش، پەننىي ساھەدىكىلەرگىمۇ ئوخشاش. شۇنىڭ ئۈچۈن يەنە بىر مۇھىم مەسىلە، ھېلىقى بىزنىڭ قىلىۋاتقىنىمىز ھازىر مۇستەقىللىق كۈرىشى. لېكىن ھەپىلىشىۋاتقانلىرىمىز، داۋاملىق بىز تايىنىۋاتقانلىرىمىز ياكى بېشىمىزغا كۆتۈرۈۋاتقانلارنىڭ ھەممىسى مۇستەقىللىق مائارىپىدا تەربىيەلەنمىگەن. مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن يەنە ئېھتىياجنىڭ سىرتىدا قالىدىكەن. خوش. بۇنىڭغا مەن ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭغۇ دەيمەن، بىر شېئىر بارتۇ. بىلىم باشقا، ئەقىل باشقا، باشقا دەپ بىر شېئىر. مەن شۇنىڭغا ھەقىقەتەن قول قويدۇمچۇ شۇ بىر شېئىر. بۇ قورساقنىڭ ئىچى، يەنى مەندە بىلىم بار دەپ ئۇنۋاننى ئېلىپ، بىلىمسىز يۈرگىنى ئۇ باشقا نەرسىكەن بۇ. مەندە بىلىم بار دەپ قورساقنى توشقۇزۇۋېلىپ، ئۇنى ئىشلىتىشنى بىلمەسلىك، ئۇ يەنە باشقا بىر نەرسىكەن. ئەقىل باشقا نەرسىكەن. شۇنىڭ ئۈچۈن، ما ئىنگلىزلار نېمە دەيدۇ دېسىڭىز، knowledge دېگەن، بىلىم دېگەن قورسىقىڭىزنىڭ ئىچىدىكى بىلىم. ئەقىل دېگەن، wisdom دېگەن نەرسە شۇ قورسىقىڭىزنىڭ ئىچىدىكىنى قانداق ئىشلىتىش ئەقلىڭىز. ئاللا بەرگۈسىچۇ، ئاللا بېرىدىغان. شۇنىڭ ئۈچۈن بۇ بىزنىڭ ئادەملەردە يا ئەقىل يېتەرسىزمۇ، ياكى بولمىسا بىلىم يېتەرسىزمۇ، مەن بىلەلمىدىم، ئەمما نەدە خاتا بولسا، بۇ داۋانىڭ نەرە خاتا كەتسە، ئاشۇ يەردە يۈرىدىكەنغۇ تاڭ بۇ بىزنىڭ ئاكادېمىكلىرىمىز. بۇ دۆتلۈكمۇ ياكى بولمىسا خائىنلىقمۇ، مەن بىلمىدىم. راستىنى دېسەم، بىردىن، بىردىن، بىردىن يۈزتۇرانە ئۇچرىشىپ، سىلى زادى كىمنىڭ ئادىمى دەپ سورايدىغان يەرگە كەلدىم مەن. ئۆزۈڭلار ئويلاپ بېقىڭلار، مۇشۇ ئىشلارنى دېگەندە باشقا ئىشلار بار. بىلىپ تۇرۇپ، خەلقنىڭ ئالدىغا ئاچماي تۇرۇپ، بىز ئاشۇ ئىچىمىزدە قوسا مەيدىمىزدە ساقلاپ، بېرىپ چىرايلىق سۆزلىشىشكە تىرىشىۋاتىمىز. ماندا، ماندا، ماندا بوپتۇ. ماندا، ماندا، ماندا نېمە قىپتۇ دېسە، خۇددى بۇلار ئۆزىنى راست تەشكىلاتنىڭ رەئىسى دېسە، بىر يەرنىڭ پىرېزىدېنتى ئويلاپ قالامدۇ؟ خۇددى بىز ئالدىغا بىر ئىلتىجا قىلىپ، بىر يالۋۇرۇپ بېرىۋاتقاندەك مۇئامىلىنى تۇتسا بولمايدۇ. چۈنكى ئۇنتۇماڭلار، ھېچقاچان ئۇنتۇماڭلار. بۇ داۋانىڭ ئىگىسى، بۇ داۋادا ئەڭ كۈچلۈك يەر ئىنىدى ئەمەس. خەلق. بۇ داۋادا ئەڭ كۈچلۈك يەر خەلق. خەلق بىر كۈنى شۇ ئىنىدىدىن ئالغان پۇلۇڭنىمۇ كېسىۋېتىدۇ، بىر كۈنى شۇ ئىنى دېرەڭنىمۇ كېسىۋېتىدۇ. خەلق كېسىمەن دېگەن كۈن. چۈنكى دۇنيادا، ھەي جېنىم قېرىنداشلار، مەن سادىغان كېتەي. دۇنيادا پۇل ئالغىلى بولىدىغان ئىنىدىدىن باشقا يەر يوقمۇ؟ بىر ئىنىدى بېرەمدۇ دۇنيادا پۇلنى داۋاغا؟ شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق دەپ تۇرۇپمۇ پۇل ئالغىلى بولىدىغان يەرلەر بارغۇ. بۇ خۇدايىم بەرگەن ئىنىدىغا نېمىشقا ھەممە يېرىمىزنى باغلاپ بېرىمىز؟ بۇ بىر دەۋلەتنىڭ سىياسىتىنى ئىجرا قىلىدىغان بىر ئورگان. ئۇنىڭ ئىچىدە سېنىڭ ئىنسان ھەقلىرىڭ، سېنىڭ دېموكراتىيەڭ، سېنىڭ يەنە بىر نېمەڭ بىلەن چاتىقى يوق. ئۇلار دەۋلەتنىڭ سىياسىتىگە ئۇيغۇن كەلسە قىلىدۇ، بولمىسا چاتىقى يوق. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئۆزىنىڭ دەۋلىتىنىڭ مەنپەئەتىگە توغرا كەلگەن ۋاقتىدا سېنىڭ مەنپەئەتىڭنى سېتىپمۇ بۇيرۇقنى بېرىۋېرىدۇ. ياق دېيىشنى ئۆگىنىسە، چەت ئەللىككە ياق دېيىشنى بىلىڭلار. ئەسلى بىلگەن بولسام، بۇ يەردە بىر ئازراق شەخسىي نېمىلىك بولمىسۇن دەپ چىقارمىدىم، قاراڭلار. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتىدىن بىر تەتقىقاتچى، بىر ئامېرىكىلىق ئادەم ماڭا خەت يېزىپتۇ. مۇشتا ئاۋسترالىيەدە نېمە قىلغانلار بارمۇ، مۇشتا ئائىلىسى يوقالغان، ئۇنداق تۇتۇلغانلار بارمۇ دەپ. مەلۇم بىرسى مېنى تونۇشتۇرۇپتىكەن-دە، مۇشۇنىڭدىن سوراڭ، ئاۋسترالىيەدە مۇشۇنى تونۇيمەن دەپ. ماڭا خەت يېزىپتۇ. قارىسام، مۇشتا بىر ئىنتېرۋيۇ قىلغان بارتتى، مۇشتا مەسىلىلەر توغرۇلۇق. مەن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتىگە بىر ماقالە تەييارلاۋاتاتتىم دەپ يېزىپتۇ. مېنىڭ جاۋابىم شۇ بولدى. ئۇيغۇر كىشى، يەنى سىزگە رەھمەت دەپ باشلىدىم ئەلۋەتتە، ئەمما ئاساسىي نۇقتام شۇ. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتى 2009-يىلى يازغان دوكلاتىدا ئۇيغۇرلارنى ئىندىجېنس پىپل قىلىپ قويۇپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىندىجېنس پىپللارنىڭ ھەق ھوقۇقلىرى قانۇنىنىڭ 3- ۋە 4-ماددىسىدا ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىق ھوقۇقىنى يوق قىلغانلىقى ئۈچۈن بىز شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتىنى بايقۇت قىلدۇق. شۇنىڭ ئۈچۈن سىزنىڭ ئىنتېرۋيۇڭىزنى مەن قوبۇل قىلمايمەن دەپ جاۋاب قايتۇردۇم. شۇنىڭ بىلەن رەھمەت، سېنىمۇ توغرا چۈشىنىمەن دەپ خەت يېزىپ قويۇپتۇ. چەت ئەللىككىمۇ بىزگە، مانا بۇ بىزنىڭ ئادەملەرگە، ئۇيغۇرنىڭ ئالدىدا مۇنداق، چەت ئەللىكنىڭ ئالدىغا كەلگەندە كۈچۈك. ئۇنداق ئەمەس. ۋەتەن مەنپەئەتىڭ ئۈچۈن خەلقىڭنى كەينىڭگە ئال، ھۆرمىتىڭ بولىدۇ خەلقئارا سەھنىدە. خەلقىڭ بىلەن چاتىقىڭ يوق، بۇ خەلق ئالداپ قويىمىز. ئاي، مەن بىر كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئەمدى ئاچىدىغان يېرىمىزگە كەلدۇق. نېمە ئۈچۈن مۇستەقىلچىلارنىڭ خەۋىرىنى بەرمەيدۇ؟ نېمە ئۈچۈن ۋولكسۋاگېننىڭ خەۋىرىنى بەرمەيدۇ دەپ سوئاللار چۈشكەن، مەن تارىخ جاۋاب بېرىدۇ دېگەنتىم. ئەتىگۈن مەن جاۋاب بېرەي، تارىخنىمۇ ساقلىماي. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئەپقاچتى گەپلىرى بىلەن بۇ خەلقنى ئالداپ، تاشلاپ قويۇپ، ئۇنىڭ كېيىن بۇلار نامايىش قىلىپ بەرسە بولدى، بۇلار پۇل بەرسە بولدى، بىز بىلگىنىمىزنى قىلىمىز دەپ بېرىپ، چەت ئەللىكنىڭ مەلۇم بىر گۇرۇپپىلىرىغا، مەلۇم بىر پارتىيەگە يالاقچىلىق قىلىپ، كۆتەرمىچىلىك قىلىپ مېڭىۋاتىسىلەر. ئەمما شۇ بىر كۈنى كېلىدۇ، ئەسلى كۈچنىڭ نەدىلىكىنى كۆرىسىلەر. بۇ خەلق ماۋۇ ماڭا ۋەكىللىك قىلمايدۇ دېگەن كۈنى شۇ پارتىيەڭمۇ، شۇ ئىنىدىرەڭمۇ، يەنە بىر نېمەڭمۇ مۇنداق تۇتۇپ، مۇنداق قىلىپ قويىدۇ ھەممەڭنى، دۈملە قىلىپ. تامام. خەلققە دىققەت بېرىڭلار. خەلقنىڭ گېپىنى ئاڭلاڭلار، خەلققە سەمىمىي بولۇڭلار. داۋانىڭ ئەسلى ئىگىسى خەلق. ئەمما بۇنى ئاڭلىمىساڭلار، ئىشەنمىسەڭلار، يامان ئېچىنىشلىق ھالدا تونۇپ يېتىسىلەر بۇ ھەقىقەتنى، ئالدىرىماڭلار. خوش. ۋەتەنداشلىرىمىزنى، بۇ ۋەتەننى قېرىنداشلىرىمىز سېتىپ يەۋاتقاننىڭ بۇنداق يېگەنلىكىنى تولۇق ئىسپاتى بولغاندىن كېيىن، مۇستەقىللىقنى خالايدىغانلار بىرلىشىپ، مۇناسىۋەتلىك يەرلەرگە ئەرز قىلىش ياكى باشقا ئوخشاش قانۇنلۇق يوللار بىلەن ئۇلارنىڭ ھەق ھوقۇقىدىن ئېلىپ تاشلىۋېتىش ئىمكانىيىتى يوقمۇ دەپ سوراپتۇ. يا، بۇ ئەمدى سىياسىي مەسىلە-دە. سىياسىي مەسىلىدە خەلقنى ئېلىپ سېتىپ يېسە، ئۇنى باشقا دۆلەت جازالاپ بەرمەيدۇ. چۈنكى قانۇنسىزلىق ئەمەس ئۇ، سىياسىي. بۇ ئۆزىمىزنىڭ ئىچكى ئىشى ھازىر. ھە، ئۆزۈڭنىڭ ئىچىڭدىكى ئوغرىدىن كۆر دەيدۇ. ئەمما بۇنىڭغا خەلق جاۋابىنى بېرەلەيدۇ. ۋە يەنى مۇنداقلا ئويلاڭلار، قېرىنداشلىرىم، ئەزىز ۋەتەنداشلىرىم. مۇشۇ ھازىرقى تەشكىلاتلار بىزنىڭ خەلقىمىزغا ۋەكىللىك قىلامدۇ؟ قىلسا، مەسىلەن، مەن مەيەگە كەلدىمچۇ ئاخىرى. ئەگەر مۇشۇ تەشكىلاتلار مۇشۇ قىلىۋاتقان ئىشلىرى بىلەن خەلقىمىزغا ۋەكىللىك قىلسا ۋە خەلقىمىز مۇشۇلار بىزنىڭ ۋەكىلىمىز دېسە، ۋە مۇشۇ ئاپتونومىيە يولىغا ئىندىجېنس پىپل بولاپ ئاخىرىدا ئالالايدىغان ئەڭ چوڭ نەرسە ئاپتونومىيە ئىكەن. زاتەن بىزنىڭ تەشكىلاتلارنىڭ، مەن ئۆتكەندە بىر گەپ دېدىمغۇ، ئەڭ ئاستىدا پەلسەپە بولىدۇ، ئۇنىڭ ئۈستىدە نەزەرىيە بولىدۇ، ئۇنىڭ ئۈستىدە ئەمەلىي ھەرىكەت بولىدۇ ئىشتىچۇ. بىزنىڭ ھازىر تەشكىلاتلىرىمىزنىڭ ئەڭ ئاستىدىكى پەلسەپەسى شۇ. دېموكرات خىتايلار بەرسە يەيمىز، بەرمىسە ئۆلىمىز. پۈتۈن پەلسەپە بۇ، داۋانىڭ پەلسەپەسى. دېموكرات خىتايلار يىغىن چاقارسا بارىمىز، دېموكرات خىتايلار پۇل ھەل قىلىپ بەرسە ئالىمىز، دېموكرات خىتايلار خاپا بولاپ قالسا كەچۈرۈم سورايمىز. بۇ دېموكرات خىتايلار بەرسە يەيدۇ، بەرمىسە ئۆلىدۇ بۇلار. ھەرگىزمۇ بىز يەنە بىر نەرسىنى قويۇۋاتىمىز. دەۋلەت كۈچۈڭ يەتسە ئالساڭچۇ پەلسەپەسى ئۈستىدە قۇرۇلۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىز قارارنى بەرسۇن، يا مۇشۇلار بىزگە ۋەكىللىك قىلىدۇ دېسە، مەسىلەن، خەلقنىڭ 90 پىرسەنتى، دېمەك، ئۇيغۇرلار ئاپتونومىيە ئالغۇسى باركەن، يۈرىكىدە مۇستەقىللىقنى خالىمىسا بىزنىڭ خەلق، ۋە بىز چېكىنەيلى داۋادىن. شەخسەن مەن ئۆزەمگە ئۆزەم ئىچىم ئاغرىپ قالىدۇچۇ. بۇ خەلق ئەگەر بۇ مۇستەقىللىقنى خالىمىسا، مۇشۇلارنىڭ ئاپتونومىيە ئالىمىز دېگىنى، خىتايلار بىلەن فېيچاڭ گەندۇڭلۇقى، ئەمدى ئىندىجېنس پىپل قىلىپ بىزنىڭ مۇستەقىللىق يولىمىزنى كېسىپ بولغىنى، مۇشۇ يوللار بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ خالايدىغان يولى بولسا، بىر ئېنىق قىلىۋېتەيلى بۇنى. مۇشۇ تەشكىلاتلارنىڭ كەينىدىن ماڭسۇن، بىزمۇ جېنىمىزنىمۇ ئۇپراتمايلى. يامان بولمايلى. ئۇپراتمايلى. يەنى دەردىمىزنى ئۆيىمىزدە ئايالىمىز تارتىدىكەنچۇ، بۇ بولاۋاتقان ئىشلارغا قاراپ، بۇ نېمە دەپ ئېچىنىش، بىزنىڭمۇ ئائىلىمىز بار، پەرزەنتىمىز بار، قېرىنداشلار. بۇ نېمە زۇلۇم ئەمدى ھەممىمىزگە. شۇنىڭ ئۈچۈن خەلق يا بۇلار بىزگە ۋەكىللىك قىلىدۇ، ياكى بولمىسا توختا، بۇلار بىزگە ۋەكىللىك قىلمايدۇ، بىز مۇستەقىللىق ئالىمىز دېگەن نەرسە بولسا، ئۇ ۋاقتىدا خەلق ئۆزىنىڭ ئايرىم ۋەكىللىرىنى چىقىرىدۇ. مەن بۇ يەردىمۇ يەنە بىر نەرسىنى ئاچاي. داۋاملىق ئۈست بىرلىك، ئۈست بىرلىك دەۋاتىمىز. قۇرۇلۇش كېرەك، ئۈست بىرلىك ياكى مۇنبەر بولامدۇ، نېمە بولامدۇ، قۇرۇلۇش. ئەمەلىيەتتىچۇ مۇنداق، قېرىنداشلار. بەش تەرەپ كېلىپ، ھەر بىر تەرەپتىن ۋەكىل كېلىشى، ھەممىسىنىڭ بىر يەرگە يىغىلىشى، بۇ ئەڭ ئىدېئال نەرسە، ئەڭ گۈزەل نەرسە مۇشۇنداق بولدى. ئەگەر ئۇ بولمىسىچۇ، ئۆتكەندە بىر قېرىندىشىمىز سوئال سوراپتىكەن، مەن كېيىن كوممېنتلارنى ئوقۇپ كۆردۈم. چوقۇم ئۈست بىرلىك دېگەن ياشلار بىر مەجلىس قۇرۇلۇشى شەرتمۇ دەپ بەك گۈزەل سوئال سوراپتۇ. شەرت ئەمەس. ئەگەر تەشكىلاتلار تەرەپ-تەرەپتىن كېلىپ، بىر يەرگە ۋەكىل چىقىرالمىسا، نېمە ئىش، قانداق قىلىش كېرەك دېگەندە، داۋانى ئوتتۇرىدىلا ئىككىگە بۆلۈش كېرەك. ئوڭچى، سولچى دەپلا. ما ئوڭ تەرەپتىكىلەر مۇستەقىلچى دېگەنلەر بىر يەرگە كېلەلىسىلا، ئاۋۇ دېموكراتىيەچى، ئاپتونومىيەچى، تەيۋەنچى، شياڭگاڭچى، يەنە بىر نېمىچىنىڭ ھەممىسى ئاياقتا تۇرسا، ما تەرەپ بىر يەرگە كېلەلىسىلا، ئوڭ تەرەپتىكىلەر. بىز دۇنياغا يەنە بىر تاللاش بېرىمىز. خىتاينى دېموكراتىيەلەشتۈرىدىغان ئىنىدىدەك پروجېكتلەر بالان تاللاڭلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى. ئەمما خىتاينى پارچىلايمىز دەيدىغانلار، ئۇنداقلار ئاز ئەمەس ھازىر دۇنيادا. بىزنى قوللاڭلار دەپ يەنە بىر تاللاش بېرىشىمىز كېرەك دۇنياغا. ھازىر شۇ تاللاش يوق. ئۇيغۇرلارنىڭ ۋەكىلى بار، تامام، بۇ ۋەكىلى ئاپتونومىيە. مۇستەقىلچى ئۇيغۇرلار قېنى؟ مۇستەقىلچىلارنىڭ تەشكىلاتلىرى قېنى؟ شۇنىڭ ئۈچۈن ئۆتكەن بىر يىل بولدىمۇ، ھازىر قانچە، 8 ئاي بولدى، ئوڭ تەرەپتىكىلەرنى بىر يەرگە يىغىش ئۈچۈن كۈچەۋاتىمىز بىز. مۇشۇ مۇستەقىلچىلار دېگەنلەرنى بىر مۇنبەرگە ئەكېلىش ئۈچۈن. ئەمما بىزنىڭ داۋادا ھېلىقى شەخسىي نېمىلەر، مەسىلىلەر، ئۇششاق-چۈششەك ھەل قىلىشقا تېگىشلىك يامان جىق مەسىلە باركەن، ئوڭدىمۇ، سولدىمۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى ھەل قىلىشقا تىرىشىپ كېتىۋاتىمىز، ئىنشائاللا بۇنى قىلىشىمىز كېرەك. ۋە ئۇنىڭدىن كېيىن ھېلىقى مەن بۇرۇن ھېلىقى پروگراممىدا كۆرسەتكەندەك، بۇ ئوڭ تەرەپتە ئۈستىدە دىنىي ئوڭ بولغىنىمۇ، سولغا مىللىي ئوڭ بولغىنىمۇ، مېنىڭ كەلپىنلىكىم باركەن ئاياقتا دەمدۇ، ئۇمۇ سولغا ئۆتەپ كېتىدىغان ئىش بارچۇ. بۇ جۇتۋازلىق، بۇ نەرسىلەر، مەسىلىلەر. پىرىنسىپتا تۇرايلى. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى دەپ ئوڭ تەرەپتە تۇرىمەن دېسەڭ، ئوڭ تەرەپتە تۇرىسەن. قارشى تەرەپتە داداڭ بولسىمۇ، قارشى تەرەپتە تاغاڭ بولسىمۇ، ماياقتا تۇرۇشنى بىلىسەن. بۇ بەدر ئۇرۇشىنى ئەمدى مەن سۆزلەپ يۈرمەي سىلەرگە، جۇمۇ. ئەمدى بۇ ھەممىمىز ھەددىمىزنى، چېگرالىرىمىزنى بىلەيلى. بەدر ئۇرۇشىدىن مەن مىسال ئېلىپ يۈرمەي. بىلىڭلار، يەنى ھەققانىيەتتە تۇرۇش دېگەن قانداق بولىدۇ؟ بەدر ئۇرۇشىنى مەندىن ياخشى بىلىسىلەر، ھەممىڭلار. تامام. تۈگىدى. كېيىنكى سوئالغا قارايلى. ئابدۇرېھىم غېنى قېرىندىشىمىز دۇنيا ئۇيغۇر ۋەكىللىرىگە شۇنداق، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرىگە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قىلىۋاتقان ئىشى ئۇيغۇر داۋاسىمۇ ياكى ئامېرىكا دېموكراتىيەنى ئىلگىرى سۈرۈش جەمئىيىتىنىڭ ئۇيغۇر ياشلىرىنى دېموكراتىك تەربىيەلەش پروجېكتىنى ئىشلەپ، شۇ ئارقىلىق مىللەتكە داۋا قىلىۋاتقاندەك بىر كۆرۈنۈش ھاسىل قىلىشمۇ؟ بىز ئۇيغۇر داۋاسى قىلامدۇق ياكى پروژېكت ئىشلەپ، ئاجايىپ داۋا قىلىۋاتقانلىقىمىزنى پەش قىلىپ، غەرب سىياسەتچىلىرى ئۇيغۇرلارنى قوللىغۇچىلار بىلەن رەسىمگە چۈشۈپ يۈرەمدۇق؟ ئۇنداق بولسا، داۋا قىلىش بىلەن پروژېكت ئىشلەشنىڭ قانداق مۇناسىۋىتى بار؟ بۇ سوئالغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن پەقەت جاۋاب چىقمىدى. ئۈمىد مۇساباي ئەپەندى بۇ ھەقتە ئۆزىنىڭ كۆز قارىشىنى دەپ باققان بولسا، دەپتۇ. رەھمەت قېرىندىشىم، ئەمما سوئالنى ئىگىسىدىن جاۋاب ئالسىڭىز ياخشى بولاتتى. ئەمما مەن مۇناسىۋەتلىك نېمىسىنى سۆزلەپ بېرەي. بىرىنچىسى، قېرىنداشلار، ئۇيغۇر داۋاسى ئەمەس. ئۇيغۇر داۋاسى باشقا نەرسە. بۇنى مەن كېيىن تەپسىلىي چۈشەندۈرۈشكە تىرىشىمەن، ئىنشاللا. شەرقىي تۈركىستان داۋاسى. ئىككىسى ئىككى نەرسە. خەلقئارا سەھنىدە، خەلقئارا سىياسەتتە، ھەر قانداق يەردە ئىككىسى ئىككى مەسىلە. ئۇيغۇر داۋاسى دېگەن مەلۇم بىر دۆلەتكە چىققان ئۇيغۇرلارنىڭ ھەق-ھوقۇقلىرى شۇ يەردە ھۆرمەت قىلىنمىسا، شۇ يەردە بولىدىغان داۋا. مەسىلەن، قازاقىستاندا دەيلى، مىسالغا، ئۇيغۇرلارنىڭ ھەق-ھوقۇقى ھۆرمەت قىلىنمىسا، ئۇيغۇر داۋاسى شۇ يەردە بولىدۇ. مىسالغا، تۈركىيەدە ئۇيغۇرلارنىڭ ھەق-ھوقۇقى ھۆرمەت قىلىنمىسا، ئۇيغۇر داۋاسىنى تۈركىيەدە قىلىمىز. ئەمما ۋەتەننىڭ داۋاسى شەرقىي تۈركىستان داۋاسى بولىدۇ. ئۇ يەردە ئۇيغۇر داۋاسى بولمايدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، تەشكىلاتلار، ئۇنىڭدىن كېيىن، بۇ بىرنىڭ داۋامى، 90-يىللاردا شەرقىي تۈركىستان مەسىلىسى بولۇپ باشلانغان مەسىلە خەلقئارا سەھنىدە قانداق بولۇپ چۆگىلەپ، 2021-يىلدا ئۇيغۇر مەسىلىسىگە ئايلىنىپ قالدى؟ 91-يىلدىن 2021-يىلغىچە بولغان 30 يىلدا قانداق ئۆزگەردى؟ ئەشەنى سىياسەت ئوقۇۋاتقانلار بولسا دوكتورلۇقتا، ئاشۇ 30 يىلنى بىر تەتقىق قىلىڭلار، دوكتورلۇق ماقالەڭلارگە ئاجايىپ نەرسىلەر كۆرىسىلەر. شەرقىي تۈركىستان دەۋلەت مەسىلىسىدىن ئۇيغۇر داۋاسىغا قانداق ئۆزگەردى بىزنىڭ داۋا؟ ئەشەنى بىر كۆرۈڭلار ئالدىدا. ئەمدى كېلەيلى، داۋانى قانداق قىلىمىز؟ پروژېكت ئىشلەمدۇق دېگەندە، مەسىلە ماۋۇ. ئالدى بىلەن بۇ داۋانىڭ يول خەرىتىسى بولۇشى كېرەك. شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىش ئۈچۈن ما يولدا ماڭىمىز دېگەن بىر نەرسە بولۇشى كېرەك. مۇنداق بېرەي مىسال. سىز خىزمەتكە ئەتىگەندە ئىشقا ماڭغان ۋاقتىڭىزدىلا، ئۆيدىن چىقماي تۇرۇپلا، مەن ما يولدا ماڭىمەن، ما چىراغدا سولغا بۇرۇلىمەن، ما يول بىلەن مۇنداق ماڭىمەن، ئەيەردە ئوڭغا بۇرۇلىمەن، ما دەرەخ بار يەردە سولغا بۇرۇلىمەن، بارىمەن دەپ كاللىڭىزدا بىلىسىزغۇ نەگە بارىدىغىنىڭىزنى. ھەرگىزمۇ مەن ئىشىكتىن چىقتىم، ئاللاھ كېرىم، ئالدىمدا بىر تېرەككە ئۈسسەم ئوڭغا بۇرۇلۇپ باقاي، يەنە بىر، ھەر بىر يەرگە ئۈسسىگەندىكىن يا ھەر بىر دوقمۇشقا كەلگەندىكىن قارار بەرمەيسىز. يولغا چىقساڭ يول تاپارسەن دەپ چىقىپ. ھە، ئۇنداق چىقمايمىزغۇ ئىشقا ماڭغاندا. بىز بىر نىشان بىلەن ماڭغاندا. نىشانسىز ماڭغاندا شۇنداق بولىدۇ. ھېلىقى نەسىردىن ئەپەندىمنىڭ دەرەخنىڭ ئۈستىدە يول چىقىپ قالسا كېتىۋېرىمەن دېگىنىدەكچۇ، نىشانسىز بولغاندا. شۇنىڭ ئۈچۈن نىشانلىق ماڭغان بولساق، ئىشىكتىن چىققاندىلا بىلىشىمىز كېرەك. قايسى يولدا ماڭىمىز، قاياققا ماڭىمىز، قانداق ماڭساق قانداق بارىمىز. ئۇنى بىلسەك، ئىندىجېنەس پىپل دېگەن نەرسە چىقسىمۇ، يا بۇنى بولساق بولمايدۇ، يولىمىزغا خىلاپ بارالمايمىز، رەت قىلىمىز. يولدا ئۇچرىغان نەرسىلەرنى. بۇ بولمايدۇ، بۇ بولمايدۇ، رەت قىلىشنى بىلىمىز. ياكى ئالدىمىزغا چىققان ھەممە نەرسىگە چىقىۋالمايمىز، مەن ماڭىدىغان يولغا ماڭمايدىكەنمەن، ماشىنا چىقسام بولمايدىكەنمۇ دەيمىز. ھە، بۇ قارشى يۆنىلىشكە كېتىدىغان ماشىنىلار بار. ھېلىقى ئالدىنقى قېتىم بەرگەندەك، ئەنگلىيەگە ئۇچىمىز دېسەك، شۇ توغرا ئايروپىلانغا چىقىش كېرەك. ياپونىيەگە ئەكېتىپ قالسا بولمايدۇ. قارشى يۆنىلىشكىچۇ. شۇنىڭ ئۈچۈن يول ئېنىق ئەمەس. ئادەملەر بىلمەيدۇ، نېمە ئىش قىلىشىنى بىلمەيدىكەن بۇ تەشكىلاتلارنىڭ بېشىدىكىلەر. نېمە ئىش قىلىش كېرەكلىكىنى بىلمىگەندىكىن، ئۇنىڭدىن كېيىن بىلمەيدىغىنىنى چاندۇرسا بولمايدۇ، ئابرۇي چۈشۈپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىلىدىغاندەك ئولتۇرۇش كېرەك. بىلىدىغاندەك ئولتۇرۇش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ ئاڭلىماسلىق كېرەك گەپنى. يالغۇز بىزنىڭكىنىلا ئەمەس جۇمۇ. بۇ تەشكىلاتلارنىڭ ئىچىدە ئۆزىنىڭ مەسلىھەتچىلىرىنىڭ، ئۆزىنىڭ ئىچىدە ئوقۇغان، بىلىدۇ دېگەن ئادەملەرنىڭ گېپىنى ئاڭلىمايدىكەن بۇلار. بىزنى قويۇڭلار بىر تەرەپكە. شۇنىڭ ئۈچۈن بىلىدىغاندەك ئولتۇرۇش كېرەك. مۇنداق سۈزۈلۈپ، گالستۇكنى تاقاپ، بىلىدىغاندەك ئولتۇرۇش كېرەك بولغاندىكىن، باشقىلار بىر نەرسە دېسە ئاڭلىماسلىق كېرەك. شۇنىڭ بىلەن، كېرەك، كېرەك بىلەن بۇ غوجاملىنىڭ سالاپىتى ئۆزىچە. بۇ غوجاملىنىڭ نېمىسى ئۈچۈن پۈتۈن داۋا كېتىۋاتقان گەپچۇ شۇ يولغا. شۇڭا بىز ئۆتكەندە دېدۇق، بىر 10 ماددىلىق مۇشۇ داۋالىققا كىرىش ئۈچۈن نېمە كېرەك، قانداق بولۇش كېرەك دەپ 10 ماددىلىق بىر نەرسىنى يېزىۋاتىمىز. شۇ 10 ماددىلىق نەرسە چىققان ۋاقتىدا پۈتۈن جاۋابىنى ئالىسىلەر. ئۇنىڭدىن بىر نەرسىنى بۈگۈن چىقىرىپ قوياي. لاياقەت. لاياقەتسىزلىك، داۋانىڭ بېشىغا چىقىۋالغان لاياقەتسىزلىك ئەڭ چوڭ خائىنلىق. ئالپئارسلان تۈركەشنىڭ گېپى. شۇنىڭ ئۈچۈن يولنى بىلمەيدىكەن بۇلار. ئەمدى ئۆزىنىڭ مەسلىھەتچىلىرىنىڭ، ئۆزىنىڭ يېنىدىكى ئوقۇغانلارنىڭ مەسلىھەتىنى ئېلىپ ئىش قىلغان بولسا، بۇنچىۋالا بولۇپ كەتمەيتتى. ھەممە نەرسە كۆرۈنۈش. ئىش قىلىۋاتىمىز، پروجېكت قىلىۋاتىمىز. ئەمەلىيەتتە پروجېكتنىڭ ۋەتەن داۋاسىغا پايدىلىقمۇ، پايدىسىزمۇ، ئۇنى ھېسابلىغان ئىش يوق. ھەم بۇ يەردە بەك ئۇزۇن كىرمەيمەن، چۈنكى بۇنداق پروگراممىدا شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى قانداق بولىدۇ سۆزلىشىمىز دەپ ۋەدە بېرىپ قويغان. شۇڭا شۇ يەردە بىراز ئاچايلى ئەمدى. مۇستەقىللىقنىڭ يولى قانداق بولىدۇ؟ ئوكەي. مەن سوئالغا قاراۋاتىمەن، ئەزىز قېرىنداشلار. ئەگەر قاچۇرۇۋەتكەن سوئاللار بولسا، دەپ قويساڭلار، تەكرار تەۋسىيە قىلساڭلار، سوراپ بېرىشكە تىرىشىمىز، ئىنشائاللا. قېنى. ئوكەي. باياتىن مەن مانا سوئالنى سوراشتىكى بىر سورا سوراپ ئۆتەي. باياتىن داۋانى ئىككىگە بۆلىمىز، خەلقنى ئىككىگە بۆلىدۇ، ئوڭ قانات، سول قانات بولىدۇ دېگەن بىر گەپنى قىلدۇق. بۇ ئارقىلىق ئەزەلدىن زاتەن زەئىپ بولاۋاتقان كۈچىمىز تېخىمۇ پارچىلىنىپ كېتىدىغان بىر ئەھۋال ئوتتۇرىغا چىقامدۇ؟ قانداق؟ ياق، مۇشۇ نەرسىگىمۇ ئالدانماڭلار. جامائەت بۆلۈنسە بولمايدۇ، جامائەت بىر نەرسە بولسا بولمايدۇ. قېرىنداشلار، مەنچۇ ھازىر مۇنداق ئويلايدىغان بولدۇم. جامائەت بۆلۈنسە بولمايدۇ دەپ ھەممىمىزنى بىر تەشكىلاتنىڭ ئاستىغا يىغىپ قويۇپ، بۇ تەشكىلاتنىڭ بېشىدا لاياقەتسىزلەر لىققىدە ئولتۇرۇپ، ھەممىمىزنى ماڭغۇزماي مۇشۇنداق تۇتۇۋېلىش، بۇ خىتاينىڭ پروجېكتىمۇ نېمە دەپ ئويلايدىغان بولۇپ قالدىم، راست گەپ قىلاي. يا زاتەن ئاش ئەگەر بۆلۈنۈپ، ما راست مۇنداق مۇنداق ئىش قىلىمىز دەيدىغانلار پۈتۈن شەھەر شەھەردىن، پۈتۈن دۇنيانىڭ ھەممە شەھىرىدىن جامائىتىمۇ، سىياسىتىمۇ، تەشكىلاتىمۇ بۆلۈنۈپ چىقسا، شۇنداق راھەتلەيمىز قېرىنداشلار. ئاشۇ ساختىسى، ئولتۇراش ئوينايدىغىنى، يەنە بىر نېمە قىلىدىغىنى قالىدۇ شۇ پېتى. ئەمما پۈتۈن دۇنيادا خەلقئارالىق ھەر بىر شەھەردە بىر كىچىك بولامدۇ، چوڭ بولامدۇ بىر تەشكىلاتى بار. ئوڭچىلار ئايرىلىپ چىقسا، بۇ ئوڭچىلارنىڭ ئايرىم، ئۆزىنىڭ يىغىنىمۇ ئايرىم، تەشكىلاتىمۇ ئايرىم، خەلقئارالىق بىر نەرسە بولسا، پۈتۈن دۇنيادا ئوڭ سول ئىككىگە بۆلۈنسەك، مەسىلەن، تۈركلەرگە قاراڭ، گوللاندىيەدە مەھەپپەتچىسى ئايرىم، سائادەتچىسى ئايرىم، مىللىي كۈرەشچىسى ئايرىم، يەنە بىرسى ئايرىم، جامائىتىمۇ ئايرىم، ھەممە نېمىسى ئايرىم. ئەمما دەۋلەت، ۋەتەن دېگەندە بىر يەرگە كېلىدۇ، باشقا ۋاقتىدا كەلمەيدۇ. ۋە بىزمۇ سىياسىي مەيدانىمىز، ھەتتا توي، تۆكۈن، نەزىردىن باشقا ھەممە نەرسە بۆلۈنۈشى كېرەك. شۇ ۋاقتىدا راھەتلەيمىز. بىزگە ئوخشاش ئويلايدىغانلار، مۇشۇ ئوڭ تەرەپتە مۇستەقىللىق دەيدىغانلار، كۆك بايراق قادىغاندا قايتىمىز دەيدىغانلارنىڭ سورۇنلىرىمۇ ھەممە نېمىسى ئايرىم بولسا، مۇناسىۋەتلىرىمىز راستلىشىدۇ. بالىلىرىمىز بىر-بىرسى بىلەن راست مۇناسىۋەت قۇرىدۇ. بىر-بىرىمىزنىڭ ئالدىدا بىر خىل، كەينىدە بىر خىل گەپلىشىشىمىزنىڭ ھاجىتى قالمايدۇ. ئىدىيەمىز ئوخشاش. ھازىرقى جامائەتكە قاراڭلار، جامائەت پارچىلانسا بولمايدۇ، بىر يەردە تۇتىمىز. تامام، جامائەتنىڭ بېشىغا چىقىدىغىنى خىتاينىڭ جۇڭچۇجيەسىدە دۇتار چالغانلار. يەنە ئەكېلىپ چىقىرىدىغان يەنە بىرلىرىمىز تۈنۈگۈن ۋەتەندىن قايتىپ كەلگەن بىر يەرنىڭ بىر باشلىقى. ئۇنىڭ كەينىدىن بۇ يەردە ئولتۇرىدۇ تەشكىلاتنىڭ باشلىقى، شەرقىي تۈركىستان دەيدىغان. ئۇنىڭدىن كېيىن كېلىدۇ شۆھرەت زاكىرنىڭ سىڭلىسى، بۇ باشلىقنىڭ كانىيىغا ئېسىلىدۇ. يا بۇ قانداق جامائەت بۇ؟ ئۇنىڭدىن بۆلۈن، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق دەيدىغانلا بىر تەرەپكە ئۆت، توي تۆكۈنۈڭ، شۇ قاتارچىڭ، ھەممە نېمەڭ بىر بولسۇن، بالىلىرىڭ بىللە ئويناپ چوڭ بولسۇن، كۆك بايراقنى ھەر قانداق سورۇنغا قوقماي ئاس، بىللە ناھايىتى راھەتلەيسىز. ھە، ماۋۇ كەلدى كەتتى، شياڭگاڭچى، گومىنداڭچى، يەنە بىر نېمىچى ياكى خىتاي كوممۇنىستى، بۇلار ئايرىم بولسۇن سورۇنى. ما، مەسىلەن، مېلبۇرندا جىق، ئۇ بىللە ئولتۇرسا خىتايچە سۆزلىشىدىغانلار جىق. چاڭچۇڭ، چاڭچۇڭ قىلىپ. چاڭچۇڭ، چاڭچۇڭ سۆزلىشىدىغانلارمۇ راھەتلىسۇن. ئۇ چاڭچۇڭ، چاڭچۇڭدىن بىئارام بولىدىغانلارمۇ راھەتلىسۇن. ئايرىم بۆلۈنۈش كېرەك. ھەممە تەرەپ راھەتلەيدۇ، بىر مۇناسىۋەتلەر راست بولىدۇ. ھازىر راستلىق يوق ئۇيغۇرلارنىڭ جەمئىيىتىدە. بۇ ئەمدى جەمئىيەتشۇناسلارنى ئېچىق بىر سۆزلىتىڭ، بۇ مېنىڭ ھېس قىلىدىغىنىمدا راست ئەمەس بىزدە. ھەممە نەرسە يالغان. مۇناسىۋەتمۇ يالغان، كىشىلىك مۇناسىۋەتمۇ يالغان، ئالدىدا كۈلۈپ كەينىدىن تىللاش، ئۇششاق چۈششەك نەرسە، بۇ جەمئىيەت كېسەل. شۇنىڭ ئۈچۈن بۇ جەمئىيەتنىڭ بۇ يەنى ئەمدى جەمئىيەتشۇناسلار بىلىدۇ، ئەمدى مەن بىر ئاھكام كېسىپ قوياي. مېنىڭ تەۋسىيەم بۆلۈنەيلى، بىر راست بولسۇن جامائىتىمىز. ئىككىگىلا بۆلۈنەيلى. ئەمدى جەمئىيەتشۇناسلار باشقىچە دەۋالايدىغان ئىش بولسا، ئۇلارنىڭ ئۆزىنىڭ ئىشى. پسىخولوگلار باشقىچە دەۋالايدىغان ئىش بولسا، ئۇلارنىڭ ئۆزىنىڭ مېتودى باردۇر بەلكىم، ئەمما مېنىڭ ھازىر دەيدىغىنىم شۇ، بۆلۈنۈش كېرەك دەيمەن. ئەمدى خاتا يېرىم بولسا تۈزىتىڭلار. ئاللا رازى بولسۇن. ئەمدى مۇشۇ نەق مەيدان پروگراممىچىلىقى باشلانغاندىن تارتىپ مېدىيانى خۇددى تۇغۇپ چوڭ قىلغان بالىدەك ھېلىقى ساغلام ئېلىپ بېرىش بىرىنچىدىن، ئىككىنچىدىن، مېدىيا ئەركىنلىكىگە تۇنجى ئېرىشكەن بىر خەلقنىڭكى تۇنجى مېۋىسى بولۇش سۈپىتى بىلەن بىر پۇرسەتنى، ئاللا بىزگە ئامەت بەرگەن چاغدا بىر پۇرسەتنى ئالدىغا بېرىلى. چامغۇرمۇ، سەۋزىمۇ، تۇرۇپمۇ ياكى باشقا نەرسىمۇ ئۆزىنى بىر بايان قىلسۇن، تونۇيلى، تونۇشتۇرىلى. بۇ بىرىنچى باسقۇچ بولسۇن. ئىككىنچىسىدە سېلىشتۇرىلى، قايسى ياخشى، توغرا، خاتا. ئۈچىنچىسىدە ئاندىن كېيىن قارار بېرىپ، بۈگۈندىن ئېتىبارەن مەيدانىمىز ماۋۇ دەيلى دېگەن بىر ھېكمەتنى ئەقەللىي ئوتتۇرىغا قويۇپ، مۇشۇ پىرىنسىپ بىلەن ماڭغان ئىدۇق. ئەمەلىيەتتە شۇ ساختا بولغانلىقىمىز سەۋەب تۈپەيلىدىن ئاشۇ تەكشۈرۈش باسقۇچى، يەنى چامغۇرمۇ سەن ياكى ئارداپ دەيمىز، يەيياڭقىمۇ ياكى تۇرۇپمۇ، سەۋزىمۇ دېگەن يەرگە كەلگەن چاغدا شۇ ئۇچىسىغا يۆگە بارغان توپىنى چىقارغىلى ئۇنىمىغانلىرىمۇ بولدى. بۇنىڭدىن يەنە شۇ پولا ئەتكىلى بولىدۇ ياكى قورداقمۇ ئۇققىلى بولمايدىغان بىر ۋەزىيەت يەنە تەكرار داۋام قىلدى. كېيىنكى كۈنلەردە باشقا ئېكرانلارمۇ پەيدا بولغاندىن كېيىن، ھەممەيلەن ئۆزىنىڭ ئىشلىرى بىلەن ئالدىراش بولاپ كەتتى. ئەمما ئەمدى ھازىر سېلىشتۇرۇش پۇرسىتىدىن بۇنىڭغا بارالماي قېلىپ قالدۇق. چۈنكى يەنە بۇ يەردە خاتاغا، خاپىلىقنى كىمگە قويىمىز؟ خەلققە قويىمىز بىز. بىز تىرىشىپ باقتۇق قولىمىزدىن كېلىشىچە، ئەمما خەلقتىكى سادا ۋە ھېلىقى داۋاسىغا بولغان ۋاپا، ئىزچىللىق كەم بولغانلىقى سەۋەب تۈپەيلىدىن سېچىلىپ ئۇخلاپ قالىدىغان كەسپىي ئاجىزلىقىدىن بۇلار پايدىلىنىپ كەتتى. تاشپاقا گۇمپىسى بىلەن ھاياتى داۋام قىلىۋاتىدۇ. لېكىن ئەمدى بۇ شەكىلدە مېڭىۋەرسەك، كەلگۈسىمىزنىڭ تېخىمۇ خەتەر بولىدىغانلىقىنى كۈنسېرى بىلىۋاتىمىز ئەمدى. باياتىن قېرىندىشىمىزدىن بىز سوراپتىكەن، ئاشۇ بۆلۈنۈش مەسىلىسىدىن كېيىن ئەگەر ئوڭ قاناتقا بۆلۈندۇق يا سول قاناتقا بۆلۈندۇق دەۋاتقان ئەركىنلىك يولىدا ماڭىدىغان، مۇستەقىللىق يولىدا ماڭىدىغانلارنى بىرلەشتۈرۈشكە توسالغۇ بولىدىغان ئامىللار نېمە؟ بۇ ھەقتە بىر سۆزلەپ باققان بولسىڭىز دەپتۇ قېرىندىشىمىزدىن بىز. توسالغۇ بولىدىغان ئامىللار بىر قانچىسى بار. بىرىنچىسى، ئۆزىنىڭ ئوڭ قانات ئىكەنلىكىنى بىلمەسلىك. ئوڭ سولنىڭ نېمىلىكىنى بىلمەسلىك. جامائەت بۆلۈنمىسۇن، بىز جامائەتنىڭ بېشى دەيدىغان ئادەم جىق گەپ. بىر. ئىككىنچىسى، پىرىنسىپتا تۇرالماسلىق. بىز شەرقىي تۈركىستان مۇستەقىل، مەسىلەن، مەن شەرقىي تۈركىستان مۇستەقىلچىسى، شەرقىي تۈركىستان مۇستەقىل بولۇشى كېرەك دېگەن ئىرادىدە ۋە ئاشۇ نەرسىدە ئۇ قەدەر چىڭ قاتتىق تۇرۇشۇم كېرەككى، مېنىڭ دادام چىقىپ، شەرقىي تۈركىستانغا يا دېگۈم كەلمىدى، ئىككى ھەرپلىك يەرگە ئاپتونومىيە ئېلىش كېرەك دېسە، مېنىڭ دادام. مەن شۇ ھامان ئۆزەم ھېچقايسىڭلارغا كېرەك قالمىغان ئەھۋالدا ئۆزەم چىقىپ دادامغا قارشىلىق بىلدۈرۈشۈم كېرەك. بۇ پىرىنسىپ، قېرىنداشلار، پىرىنسىپ. پىرىنسىپنىڭ توغرا خاتاسى ئادەمگە قاراپ بولمايدۇ. مەسىلەن، ئوخشاش ئىشنى دولقۇن ئەيسا قىلسا، ئۇنى تەنقىدلەپ، دادام قىلسا، ئۇنىڭغا گەپ قىلمىسام، بۇ يەردە پىرىنسىپ بولمايدۇ. پىرىنسىپتا تۇرۇسىلەر. مەسىلەن، ھېلىقى مائارىپ تەشكىلاتلىرىدىن مەن سورىدىمغۇ. ئەگەردە خىتايلارنىڭ تەيۋەنلىك خىتايلار بىلەن يىغىن ئاچىدىغان ئىشنى ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى قىلسا، سىلەر جىم تۇرۇپ، ئىلھام توختى ئىنستىتۇتى قىلسا، ئۇنىڭغا سىلەر ئىنكاس قايتۇرساڭلار، بۇ سىلىدىكى قانداق ئادالەت، بۇ قانداق پىرىنسىپ؟ يەنى بەدرە ئۇرۇشىغا كېتىپ قالمايلى، قېرىنداشلار. سىلەرگە دىنىي نېمىدىن ئەھكام كەسكۈم يوق، ئەمما سۆز بىلەن ھەرىكەت بىردەك بولسۇن. تامام. مۇشۇنچىلىك دەي ھازىرچە. شۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن پىرىنسىپتا چىڭ تۇرۇشنى بىلىش كېرەك. بۇ يەردە ئادەم ئىلغاشنىڭ ھاجىتى يوق. سەن مېيىرىگە قوشۇلمايسەن، تامام. بۇنى ئېكراندا يا ئەمەلىي ھەرىكىتىڭدە ئوچۇق قىلدىڭما، بۇ بىزگە توغرا كەلمىسە، بۇنىڭدىن مەيداننى ئايرىش كېرەك، توغرا بىلەن خاتادىن. ھەرگىزمۇ بۇ مېنىڭ غۇلجىلىقىمتى، يا بۇ مېنىڭ كەلپىنلىكىمتى، بۇ مېنىڭكى يەنە بىر نېمەمتى، تۇغقىنىمتى، باجامتى، قۇدامتى ئەمەس. ئەگەر بىز ئۇنداق دېسەك، بۇ ۋەتەن تۈگەيدۇ، بىز تىرىك يېيىلىپ تۈگەيمىز، ھەممىمىز يېيىلىپ كېتىمىز. شۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن پىرىنسىپتا چىڭ تۇرىدىغانلار، شەرقىي تۈركىستاننىڭ كۆك بايرىقى دەيدىغانلار ئېنىق بولسا، ئۇنىڭدىن كېيىن ماڭالايمىز. بۇ بىر. ھەر قانداق نەرسىدىن ۋاز كېچىشنى بىلىش كېرەك شەرقىي تۈركىستان. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئالدىمىزنى توسايدىغان يەنە بىر نەرسە نېمە دېگەندە، بىراز ھېلىقى ئۇششاق-چۈششەك مەسىلىلەرچۇ، يەنى مىنىكراس، ئۇ، بۇ دەيدىغانچۇ. بۇ مەسىلىلەرمۇ بىراز باركەن، لېكىن مېنىڭ نېمەم، ئارزۇيۇم، مېنىڭ پۈتۈن ئۈمىدىم، قېرىنداشلار، مەن راست گەپ قىلاي، ياشلاردا. ھازىر مۇشۇ 18 ياشتىن 40 نەچچە ياش، 45، 46 ياشقىچە دەيلى، ياشلار بۇ داۋانى ئوڭشىسا، شۇلار ئوڭشايدۇ. قالغانلار ئوڭشىيالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ياشلار ئامال بار جىقراق كۆرۈشەيلى، قېرىنداشلار. بىر-بىرىمىز بىلەن جىقراق پىكىر ئالماشتۇرايلى. ئۇنىڭدىن كېيىن بىلمەيدىغان نەرسىنى مەن بىلمەيمەن دېيىشتىن چېكىنمەيلى. ئۇ ئەيىب ئەمەس. مەسىلەن، سىز مەندىن بىر سوئال سورىسىڭىز، مەن بىلمەيمەن دېسەم، بىلمەيمەن دەۋېرىمەن. ئۇ ئەيىب ئەمەسكۇ ئۇ. مەن قانداق ھەممىنى بىلسەم، مەن ئىنسان بولامدىمەن مەن؟ بىلمەيمەن دېگەن نەرسىنى مەن بىلمەيدىكەنمەن. مەسىلەن، ئىندىجېنس پىپل دېسە، يەرلىك خەلق دېگەن گەپقۇ دەپ، سىز بەرگەن ئېلاننىڭ ئاستىغىمۇ يەنە بىلەرمەنلىك قىلىپ بىر نېمىلەرنى يېزىپ يۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن بۇنى بىلمەيدىكەن. مەن ھازىرغىچە بۇ ئىشنى بىر ئادەمدىن كۆردۈم. ئامېرىكىدا ئابدۇقاھارما بىر دوختۇر باركەن، ياش دوختۇرلۇق ئىشلەيدۇ دەيمەن. بىز ھېلىقى ئۇلۇس، يەنە بىر نېمە دەپ كاللا-موللاق جېدەل قىلىۋاتقان ۋاقتىمىزدا، بىر ئاشۇ ئادەم، ئامېرىكىدىكى قېرىندىشىمىز ئابدۇقاھارما، مەن بۇ ئۇلۇس بىر نېمە دەپ جېدەل قىلىۋاتىسىلەر، نېمە دەۋاتىسىلەر، مەن چۈشەنمىدىم دەپ يېزىپ قويۇپتۇ. مانا بۇ ئەخلاق، مانا بۇ ئەردەم. بىلمىسەڭ، مەن بىلمەيمەن دەيسەن. بۇ بىر ئەيىب ئەمەس. ئۇ مامانى بىلمەيدىكەن، ئاپىرىپ كۆمۈۋېتەيلى دېمەيمىز. مەن بۇنى بىلمىدىم، چۈشەنمىدىم دەيسەن، مانا بۇ ئەخلاق. يالغاندىن بىلەرمەنلىك قىلىپ چۈشۈۋالمايسەن ئوتتۇرىسىغا. شۇنىڭدىن چېكىنمەيلى، قېرىنداشلار. مەن بۇنى بىلمەيمەن دېيىش ئەيىب ئەمەس. ئەمما بىلەرمەنلىك قىلىپ، بىلمەيدىغان نەرسىگە كىرىۋېلىش ئەيىب. بۇ نۇقتىنى بەك ئېنىق بىلەيلى. بۇ ھېلىقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ھېلىقى سۆلەتۋاز ئادەملىرىگە بىلمەسلىك ئەيىبچۇ، ئۇلار ئۈچۈن بىلمەيمەن دېسە يامان بولىدۇ ئۇلار. گۇناھ. شۇنىڭ ئۈچۈن گالستۇكنى تاقاپ ئولتۇرغان بولغاندىكىن، ئۇلار شۇنداق ئولتۇرۇپ ھەممىنى بىلىدىغاندەك ئولتۇرۇشى كېرەك. ئەمما بىلمەيدىغانلىرى چېنىپ قالماسلىق ئۈچۈن سوئال ئالماسلىقى كېرەك، سوئال سورىماسلىقىڭىز كېرەك. شۇ ئولتۇردۇمدا ھەممىنى بىلىدىغاندەك. ئەمما ياشلار ئۇنداق بولمايلى. ياشلار بىلمەيدىغاننى بىلمەيمەن دەيمىز، بىلىدىغاننى بىلىمەن دەيمىز. مېنىڭ پىكرىم ماۋۇ دېگەندە قورقماي قويۇڭلار. پىكرىڭلار توغرىلامدۇ، خاتالامدۇ، مەيلى. توغرا. قورقماي دادىل قويۇڭلار. يەنى، ھېلىقى، پەقەت خالىمايدىغان بىر نەرسەم بارتى، جېنېرېيشنال گەپ دەپ. مۇنداق بىر نەرسە بارچۇ، ھېلىقى ئەۋلادلار ئوتتۇرىسىدىكى بوشلۇقتا ياشلار نېمە دەيدۇ دېسەڭلار، توغرا يول قايسى دېسە، توغرا يول چوڭلارغا ئوخشاپ قالماسلىق دەيدۇچۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى دېيىشنى پەقەت خالىمايتتىم، ئەمما بىزدىمۇ شۇ يەرگە مەجبۇرلاۋاتىسىلەر. چوڭلارغا 70% ئوخشاپ قالماسلىق كېرەك، مانا ياشلار. مۇشۇنچىلىك دەي. سوئال دەيدۇ بىر قېرىندىشىمىز. سۈرگۈن ھۆكۈمەت قانداق قارايسىلەر؟ يېڭى ھۆكۈمەت قۇرۇلارمۇ ياكى سۈرگۈندە ھۆكۈمەت ئۆزىنى ئىسلاھ قىلسا، سىلەر قېتىلامسىلەر؟ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى بىزنىڭ، دىققەت قىلساڭلار قېرىنداشلار، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىگە ھازىر يەتتە بولۇپ كەتتى، سەككىز بولۇپ كەتتى، ئالتە بولۇپ كەتتى، توققۇز بولۇپ كەتتى دەيدىغۇ. ئەمما مەن شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىگە، ئىسىمغا جۇمۇ، مەن ئۇنىڭغا ھاقارەت يا زاڭلىق قىلىدىغان شەكىلدە گەپ قىلمايمەن. چۈنكى تەشكىلاتنى ھەر خىل ئىسىمدا قۇرۇۋالالايسىز. ئەمما بىزنىڭ ھۆكۈمىتىمىز بىرلا ئىسىمدا قۇرۇلىدۇ، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى. ئەمما ئىسىمنىڭ مۇبارەكلىكى سەۋەبىدىن، مەيلى ئۇنىڭ ئىچىدە سەۋەنلىكلەر، خاتالىقلار نەچچە بولۇپ كەتسۇن، ھەتتا ئۇ ئىسىمغىمۇ يۈز كېلەلمەيدىغان، ئۇنى شەرمەندە قىلىۋېتىدىغان ئىشلار بولۇۋاتىدۇ. ئەمما قانچە ھۆكۈمەت باردۇ، تۆتىنچىمۇ، بەشىنچىمۇ دەپ زاڭلىق قىلىدىغان نېمىدە گەپ قىلىدىغانلار بار. ئۇلارنىڭ مەنسۇبىيىتى شەرقىي تۈركىستانلىق ئەمەس. ئەگەر سەن ئۆزۈڭنى شەرقىي تۈركىستانلىق كۆرسەڭ، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى دېگەن نەرسە، يەنى ھۆكۈمەت قۇرساڭ، شۇلا ئىسمى. باشقا ئىسىمدا قۇرالمايسەن. سۈرگۈندىكى ھۆكۈمەت قۇرساڭ. ئەمما تەشكىلاتنى ھەر خىل قۇرالايسەن. ئۇنداق بولغاندىكىن، ھازىرقى سەككىز ھۆكۈمەت بولامدۇ، قانچە ھۆكۈمەت بولسا، شۇنىڭ قايسىسىغا نارازى بولساڭمۇ، ئا ئىسىمنى ھاقارەت قىلمايسەن. شۇڭا مېنىڭ ئۇ ھۆكۈمەتلەرنىڭ ئەھۋالىغا جىققىدە پىكرىم بار. ئاشۇ ھۆكۈمەت بولۇپ كەتكەن يەتتە-سەككىز گۇرۇپپىغا. ئەمما ئا ئىسىمغا مېنىڭ ئۇ بىزنىڭ يۈرىكىمىزدە شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى دېگەن، ئەگەردە بىز چەت ئەلدە ھۆكۈمەت قۇرساق، سۈرگۈندىكى ھۆكۈمەت قۇرساق، شۇ ئىسىمدىن باشقا ئىسىمدا قۇرالمايمىز. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئىسىمنى ھۆرمەت قىلىمىز. ئەمدى بۇ ھۆكۈمەتلەرنىڭ مەسىلىسى نېمە دېگەندە، بىرىنچىسى، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى دېگەن ئىسىم بولسىلا ھۆكۈمەت بولمايدۇ. ئۇنىڭ فۇنكسىيىسى بولۇشى كېرەك. ھازىر مەن چىقىپ شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى قۇردۇم دېسەملا، ئۇ ھۆكۈمەت بولمايدۇ. فۇنكسىيە نېمە؟ ئاستىدىن ئۈستىگە، ئاستىدىن خەلق مىللەت ۋەكىللىرىنى سايلاش كېرەك. مىللەت ۋەكىللىرى ئۆزىنىڭ ھۆكۈمەتنى سايلاش كېرەك، ئۈستىدىكىچۇ، يەتتە-سەككىز ئادەمنى. ياكى بولمىسا ئىككى ئادەم چىقىپ، بىر-بىرسى بىلەن ئوچۇق ئېكراندا بىرەر ئاي مۇنازىرە قىلىشىپ، ئۆزىنىڭ مۇستەقىل قىلىدىغان مەيدانىنى قويۇپ، ئۇ قويۇپ، بۇ تەرەپ قويۇپ، مۇخبىرلار زىيارەت قىلىپ، ئېكرانلارغا چىقىپ، بىر-بىرسى بىلەن مۇنازىرە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بىر سايلام بولسا، ئۇ سايلانغان ئادەم مۇنداق بولىدۇچۇ. شۇنىڭ ئۈچۈن سۈرگۈندىكى ھۆكۈمەت دەپ ئىسىم قويۇۋالغانلارغىلا سۈرگۈندىكى ھۆكۈمەت بولمايدۇ. ئۇنىڭ فۇنكسىيىسى بولۇشى كېرەك، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ فۇنكسىيىسىنى قانداق بەرپا قىلىمىز؟ قانداق خەلق ئۈچۈن، خەلق ئېتىراپ قىلىدىغان بىر نەرسىنى شەكىللەندۈرىمىز؟ مەنچە بۇ نۇقتىدا سول تەرەپتىكىلەرچىلىك كاللىمىزنى ئىشلىتەيلى. سول تەرەپتىكىلەر بىر سايلاملارنى قىلىپ، بىر نېمىلەرنى قىلىپ، خەلق ۋەكىل سايلىمى قىلدۇق دەپ بىر نېمىلەرنى قىلىپ يۈرىدۇ. ۋەكىلنى قانداق سايلىغىنىنى بىلىمىز ھەممىمىز. ئاشۇنچىلىك كاللىسىنى ئىشلىتىش كېرەك، مانا ئوڭ تەرەپتىكىلەر. چۈشەندىڭلارمۇ؟ سۈرگۈندىكى ھۆكۈمەتتىكىلەردە، يەنى ما بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىلچىلىرى بىراز سىياسىي بولۇشنى بىلىشى كېرەك. گەپ مۇشۇ يەرگە كەلگەن چاغدا قېرىنداشلار، شەرقىي تۈركىستان مۇستەقىلچىلىرى بىلەن ئوڭ تەرەپتىكىلەر بىلەن بىز دىيالوگ قۇرۇپ، بىر يەرگە ئەكېلىشكە، بۇلارغا پىكىرلەرنى قانداق نېمە قىلىشقا بىز تىرىشىۋاتىمىز، ئىنشاللا. شۇ مەسىلە شۇ. ھەتتاچۇ مۇنداق، بۇ ئىككى تەرەپ، ئوڭ سولنىڭ، ھەتتا ئوڭ تەرەپنىڭ قىلىۋاتقان داۋاسى بىلەن سول تەرەپنىڭ داۋاسىنىڭ ئىسمىمۇ ئوخشىمايدۇ. ئەسلى چۈشەنسەك. سول تەرەپتىكىلەر ئۇيغۇر داۋاسى قىلىۋاتىدۇ. ئوڭ تەرەپتىكىلەر شەرقىي تۈركىستان داۋاسى قىلىۋاتىدۇ. ئىككى داۋا، ئىككى نەرسە. بىز ئوخشاش بىر داۋادىكى ئادەملەر ئەمەس. چۈشەندىڭلارمۇ؟ شەرقىي تۈركىستان مەسىلىسى، خەلقئارا سەھنىگە شەرقىي تۈركىستان مەسىلىسى دەپ چىقسىڭىز، ئۇ ئۇدۇل يۈرىكىگىلا زېمىننىڭ مەسىلىسى ئۇ. بىر ئىشغال بولغان بىر دۆلەتنىڭ مەسىلىسى. ئۇيغۇر مەسىلىسى دەپ چىقسىڭىز، ئۇنىڭ سۈيىنى چىقىرىپ، ئاشۇ ئۇياق بۇياققا سېغىزدەك سوزۇپ، ئۇياق بۇياققا ئوينىغىلى بولىدىغان نەرسە. شۇنىڭ ئۈچۈن مۇنداق بىر نەرسىنى قوشۇپ قوياي، قېرىنداشلار. 91-يىلى شەرقىي تۈركىستان، نېمە، 91-يىلى ئوتتۇرا ئاسىيادىكى تۈرك جۇمھۇرىيەتلىرى مۇستەقىل بولغاندىن كېيىن خىتاينىڭ بىر پىلانى بار. بۇ پىلانىدا مۇشۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى قۇرۇلغاندىلا بىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىمۇ خەلقئارا كۈن تەرتىپكە كەلگەن. بىز بىر ئامېرىكىلىق قىزنى، تەتقىقاتچى بىر قىزنى نېمىگە سېلىش ئارقىلىق، ئاشۇ ۋەزىپىگە قويۇش ئارقىلىق شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ 91-يىلدىن كېيىن خەلقئاراغا قانداق كەلگەنلىكىنى ئىزدەتتۇق ئۇزۇق. مۇشۇ خەلقئارا مېدىيالاردا، ئامېرىكىنىڭ نيۇ يورك تايمستا، ئۇ يەردە، بۇ يەردە چىققان خەۋەرلىرىنى 90-يىلى، 91-يىلغىچە قايتىپ تۇرۇپ رېسېرچ قىلغۇزدۇق. قانداق چىقىپتىكەن بىلەمسىلەر؟ 91-يىلى كولونىيال، يەنى ئاباي دېدۇققۇ، بۇ ئاۋسترالىيەدىن كولونىيال كۈچلەر بېسىۋالغان دەپ. بىر كولونىيال شەكىلدە شەرقىي تۈركىستان ئىشغال قىلىنغان ۋە بۇ تۇپراق مۇشۇنداق ئىشغال ئاستىدىكى شەرقىي تۈركىستان مەسىلىسى بولۇپ، غەرب مېدىياسىغا چىقىپتىكەن. 90، 91-يىللىرى. بۇ، ئۇنىڭدىكى خىتاي بىر پىلان تۈزىدىكەندە، بۇ پىلاندا نېمە دېسە، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ خەلقئارالىشىشىنىڭ ئالدىنى ئېلىش. چۈنكى دۆلەت مەسىلىسىدە شۇ كۈندىن باشلاپ خىتاينىڭ پىلانى ئىشلەپتۇ، پىلانلىرى قەدەم باسقۇچلۇق. مەن بايا دېدىمغۇ، دوكتورلۇق تېزى چىقىدۇ بۇ ئىشتىن. قەدەملىرى ئىشلەپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئاخىرسىدا 30 يىلدا، ئەڭ مۇھىمى 2008-يىلدىمۇ بىر نۇقتا بار-دە، ئاشۇ يەردىن چۆگىلەپ ئەكېلىپ، تەخمىنەن 2011-يىلغا كەلگەندە شەرقىي تۈركىستان مەسىلىسىدىن ئۇيغۇر مەسىلىسىگە ئۆزگىرىپ كېتىپتۇ بىزنىڭ داۋا. تامام. بۇ يەرگە يەنە بىر قېرىندىشىمىزمۇ چىقىرىپ قويدى. مەن سىلەرگە بىر نەرسىنى بىر تېپىپ بېرەي، بىر كاللاڭلارغا بىر چىراغ ياقىدىغان بىر نەرسە بېرەي. 2008-يىلى ياۋروپا ئىتتىپاقىنىڭ چىقارغان دوكلاتىدا بىزنىڭ ئىسمىمىز شەرقىي تۈركىستان دەپ يېزىلغان. 2008-يىلى. ئۇنىڭدىن بۇرۇنقى ئامېرىكىنىڭ ماتېرىياللىرىغا قاراڭلار، شەرقىي تۈركىستان دەپ ئاتايتتى بىزنى دۆلەتنى. دۆلەتنىڭ رەسمىي ماتېرىياللىرىدا. 2018-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياۋروپا ئىتتىپاقىغا يازغان دوكلاتىغا قاراڭلار. شىنجاڭ ياكى ئۇيغۇر رايونى. ھەي، چەت ئەللىكلەر شەرقىي تۈركىستان دېسەك، ئۇلار خاپا بولايدۇ، قورقايدۇ. يالغان گەپكەنغۇ. 2008-يىلى ياۋروپا ئىتتىپاقى ئۆزىنىڭ دوكلاتىدا شەرقىي تۈركىستان دەپ ئېلىپ مېڭىپتىكەنغۇ. 2004-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلغان تۇرسا، 4 يىلدىن كېيىن چىققان ماتېرىياللارنىمۇ دەلىل قىلىپ، شۇنى شۇ شەكىلدە ماڭدۇرۇش ئىمكانىيىتى يوق. قاراڭ، مېنىڭ دەۋاتقىنىم ماۋۇ، مېنىڭ دەۋاتقىنىم ماۋۇ. چەت ئەللىكلەر شەرقىي تۈركىستان مەسىلىسى دەپ زېمىن داۋاسىنى قىلىۋاتسا، بىزنىڭكىلەر ئۇيغۇر داۋاسىغا بۇرۇۋېتىپتۇ. ئەمدى بۇ يەردە خىتاينىڭ شۇنداق بىر بۇرۇۋېتىدىغان پىلانى بار ئىكەن. بۇ يەردىن خەلق بىر نەرسە چىقارسۇن، مەن گەپ قىلماي. ئەمما ئۇنىمۇ ئاچىمىز كۈنى كەلگەن ۋاقتىدا، ئىنشاللا. ئاللا خەيرلىك قىلار. يەنە ئايلىنىپ كېلىپ، خەلققە چۈشىدۇ بۇ پۈتۈن مەسئۇلىيەتنىڭكى، جاۋابكارلىقنىڭ، نەتىجىنىڭ، ھەممە نەرسىنىڭكى ئېغىرلىقى، مەسئۇلىيىتى يەنىلا خەلققە كېلىپ توختايدۇ. بەدىلىمۇ ھەم شۇنداق. چۈنكى بىزنىڭ ئىشىمىزغا باشقىلار قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن خەلقنىڭ ئومۇميۈزلۈك سەپەرۋەرلىك كېلىشى، يەۋاتقان، ئىچىۋاتقىنىنىڭ سىرتىدا ئەمەس، بەلكى ئىچىدە ئويلىنىدىغان بىر مەسىلە تۇيغۇسى شەكىللەندۈرمىسە، بۈگۈن بىز كاپشىپ قالىمىز، تارىخقا ھەر خىل شەكىلدە يېزىلىمىز، قەلەم تۇتقانلارنىڭ قولى بىلەن. يەنە كەلگۈسىدىكى ئەۋلادلىرىمىز، بىز بۈگۈن پېشانىسىغا سۆيەۋاتقان، بارلىقىمىزنى تەقدىم قىلىۋاتقان ئەۋلادلىرىمىزنىڭ كېلەچىكى قانداق بولىدۇ دېگەن سوئال كەلگەن چاغدا جاۋاب تاپقىلى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەسئۇلىيەتسىزلىك ۋە ھېلىقىدەك سىيىپ-چىرىپ ئۇخلاپ قالىدىغان، بۇنداق ئېتىبارسىز قارايدىغان بۇ خۇي-مىجەزدىن تامامەن قول ئۈزمىكى لازىم. بۇ سۈرگۈن ھۆكۈمەتكە ئالاقىدار مەسىلىگە كەلگەن چاغدا ئۇزۇندىن بېرى كاللامدا چۆگىلەۋاتقان بىر مەسىلە مۇشۇ يەردە كىچىك قوشۇپ قويۇۋېتەيلى. بەلكىم قېرىنداشلىرىمىزغا يەنە بىر ئىلھام بولۇپ قالار. ئۇ بولسىمۇ مۇشۇ ۋەتىنىمىزنىڭ ۋە خەلقىمىزنىڭ ئومۇمىي قىممەت قاراشلىرىغا ۋەكىللىك قىلىدىغان، قەدرىيەتلىرىنى ۋەكىللىك قىلىدىغان نەرسىلەرنىڭ شەخس، توپلۇم ۋە ياكى شەخسىيەتچى ئىنسانلارنىڭ، غەرەزلىك ئىنسانلارنىڭ پايدىلىنىپ كەتمەسلىكى ئۈچۈن ئۇنىڭ بىر پاتېنت ئورگىنى قۇرۇلۇشى لازىمكەن. يەنى بۇنى ئىشلىتىمەن دېسەڭ، بۇنىڭ ماندا، ماندا، ماندا شەرتلىرى بار. ئىمزا ئاتە. بەدىلى بار تۆلەيدىغان. ئەگەر كىرىم قىلساڭ، مانچە پۇل پىرسەنتى بار ئالىدىغان، دەيدىغان بىر نەرسە قۇرۇلسا، ئۇ چاغدا بۈگۈنكىدەك چىقىپلا تۆت ئادەم، بەش ئادەم بىلەن بىر زىياپەتتە مەن باشقان بولدۇم دەپ تۇرۇپ، خەقنىڭ نېمىسىگە جىگدە سالىدىغان بۇنداق شەكىلدىكى ئىشلارنىڭ ئالدىنى ئالغىلى بولىدىكەن. ئەمدى مۇشۇ ھېلىقى زۆرۈرىيەتلەردىن يەنە بىرسى، ماۋۇ تاشقى ئالاقىگە ئالاقىدار، تاشقى مېدىيالارنىڭكى زىيارىتىنى قوبۇل قىلىدىغانلارغىمۇ بىر چەك قويۇشنىڭ لازىملىقىنى نەچچە يىلدىن بېرى تەكىتلەپ كېلىۋاتىمىز. مۇشۇ يەردە يەنە ئۇنى بىر قوشۇلى. ئىزدىنىۋاتقان قېرىنداشلىرىمىز نوتا ئالسا، بەلكىم كەلگۈسىدىكى ئىزدىنىشلىرىغا تېخىمۇ بەك ياخشى بولاپ قالار دەپ ئويلايمىز. ئىسمىنى دەۋېرىلى. جەۋھەرنىڭ ئالدىنقى قېتىم دونالد ترامپ بىلەن كۆرۈشكەن چاغدىكى بىر پۇرسەتنى نېمىگە ئىشلەتكەنلىكىنى كۆرگەن ئىدۇق. بۇ قېتىم يەنە بىر قېتىملىق پۇرسەتتە 1 مىليون ئىنسان لاگېردا دېگەن سۆزنى ئىشلەتكەنلىكى توغرىسىدىكى بايانلار ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، قاھار بارات ئەپەندىنىڭ رەددىيىسى ئوتتۇرىغا چىقتى. يەنى بۇنىڭدىن، بۇ پەقەت بىر دانىسى. باشقىلارمۇ شۇ شەكىلدە چىقىۋاتىدۇ. بۇ چىققانلار كىمگە ۋاكالىتەن سۆزلەۋاتىدۇ؟ كىم بەردى بۇلارغا بۇ ھوقۇقنى؟ ئەگەر ئۇنىڭ تەكلىپ قىلىۋاتقان ئىنسانلار، شۇنى ئالدىغا چىقىرىۋاتقان ئىنسانلار ئۇنىڭ مەلۇم بىر ئۆتكەنلەردىن چىققان بىرسى بولمىسا، ئۇنداقتا بۇ قانداق ئېتىراپ قىلىنىدۇ؟ ئېتىراپمۇ قىلمىدۇق، ھېچنېمە بولمىدى، چىقىپ قوپتۇ، ئەمدى قانداق قىلىمىز؟ ئۇنداق بولسا ئىنكاس يېزىشىمىز كېرەكمۇ ئەمەسمۇ؟ ئۇنىڭ ئىپادە بىلدۈرۈشىمىز لازىم ئەمەسمۇ؟ بىز زىيالىي بولۇش سۈپىتى بىلەن قاھار باراتنىڭ بەرگەن ئىمزا نېمىسىگە، ئىنكاسىغا ئىمزا ئاتىشىمىز لازىم دەپ قارايمەن. ئاتتۇق ھەم. يەنى مۇشۇ شەكىلدە بىر ئىمزا بەرمىسەك، ئىنكاس بەرمىسەك، ئۇنى بىز ئېتىراپ قىلغان بولىمىز. شۇنداققۇ؟ مۇشۇ يەردە مۇشۇ ئىككى سۆزنى قوشۇپ قويۇشنى توغرا كۆردۈم. ئەگەر بۇ توغرىسىدا قوشۇمچىڭىز بولسا ئاڭلاۋېتىلە. ھە. مۇشۇ گېپىڭىزگە بىر دەرمان سۆزدىن بىرنى قوشۇپ قوياي. خوش. زادى مۇشۇ ھازىر سىز دېگەن نەرسىلەرنى بايقاۋاتىدىغۇ خەلق. بۇ كىمگە ۋاكالىتەن سۆزلەۋاتىدۇ دەۋاتىدىغۇ. مەن بىر نەرسىنى دەۋاتىمەن. ئاۋۋال خەلق چۈشەنسۇن مۇشۇ ئىشلارنى. بۇ كىمگە ۋاكالىتەن گەپ قىلىۋاتىدۇ، 1 مىليون دېگەن توغرا ئەمەسقۇ دېگەن گەپلەرنى خەلقىمىز بىر بىلسۇن، دېيىشكە باشلىسۇن. خەلقىمىز تەييار بولغاندىن كېيىن، ئىنگلىزچە مەيدانغا، خالىسا فرانسۇزچە، ئىتالىيەنچە، قايسى مەيدانغا بولسا، شۇ مەيدانغا چىقىپ، خەلقىمىزغا ۋاكالىتەن بۇ سوئاللارنى بىز سورايمىز. مەن، مەسىلەن، بەزىلەر دەيدۇ، مېنى ئىنگلىزچە گەپ قىلىپ، چەت ئەللىككە سۆزلىمەي، ئۇيغۇرچە گەپ قىلىدىكەن دەيدۇچۇ، مېنى ئۇيغۇرلارغا ئۇيغۇرچە سۆزلەيدۇ. ئۇلار مەن ئىنگلىزچە سۆزلەپ، چەت ئەللىككە سۆزلەۋاتقاندا، سەن تېخى تۆشۈكۈڭدىن چىقمىغانتىڭ. تامام. بىر ئاۋۋال ئالدى كەينىنى بىر قارا. بۇ مېنىڭ بىرىنچى جاۋابىم. ئىككىنچى جاۋابىم شۇ. بۇ داۋانىڭ مېنىڭ مۇشۇ 10 يىل، 15 يىلدىن كېيىن كەلگەن خۇلاسەم شۇ. بۇ داۋانىڭ ئىچى ئوڭشالمىغۇچە تېشى ئوڭشالمايدۇ. بۇ داۋانىڭ ئىچى چۈرۈك. ئىچى ئوڭشالغاندىن كېيىن تېشى ئوڭشىلىدۇ. مەسىلەن، قاراڭ، بىز چىقايلى، چەت ئەلچە سۆزلەيلى، بارايلى، ئىنگلىزچە سۆزلەيلى، بىرسىنىڭ ئىشخانىسىغا كىردۇق، سۆزلىدۇق، ئولتۇردۇق. سىلەرنىڭ ھەممىڭلارغا ۋەكىللىك قىلىدىغان تەشكىلاتىڭلار ئاپتونومىيە دېدىغۇ. بۇ راست بولدى جۇمۇ بىزگە. بۇ ئىش. ئەمدى بۇ يەرگە كەلگەندە، توختا، ئانداسى بۇ بىزگە ۋەكىللىك قىلىدىغان تەشكىلات خەلققە ۋەكىللىك قىلامدىكەن، قىلمامدىكەن؟ سىلەر بۇنى بىلمەيسىلەر دېسىڭىز، ئانداسى ئاۋۋال خەلقىڭنى قايىل قىل. كىمگە ۋەكىللىك قىلىدۇ، شۇنى كۆرەيلى. بۇنداق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ داۋانىڭ ئىچى ئوڭشالمىغۇچە تېشى ئوڭشالمايدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مەن مەخسۇس ئۆزۈمگە ۋەزىپە قىلىپ، بۇ داۋانىڭ ئىچىنى خەلققە تونۇشتۇرۇش مېنىڭ ۋەزىپەم ھازىر. بىزنىڭ تاشقى ئىشلار مەسئۇلىمىز كۆرۈشۈۋاتىدۇ. ياۋروپا دەيمىز، ئامېرىكا دەيمىز، ھەتتا بەزى غەرب دۆلەتلىرىنىڭ بەزى سىياسەتچىلىرىنىڭ كەمپەين، يېقىن سايلام بولدىغۇ ئامېرىكىدا، شتاتلارنىڭ. شۇنىڭ كەمپەينلىرىدە بۇ قاتناشقان ئىشلار بولدى دېگەندەك، بىز ئۆزىمىزنىڭ بىر سىزغان سىياسىي يولىمىزدا مېڭىۋاتىمىز ئىچى ۋە تېشىدا. مېنىڭ ۋەزىپەم خەلققە بۇنىڭ ئىچىنى چۈشەندۈرۈش. بۇ داۋانىڭ ئىچى ئوڭشالغاندىن كېيىن تېشى ئوڭشىلىدۇ. بۇ داۋانىڭ ئىچىدە ھازىر سىز دېگەن جەۋھەر 1 مىليون دەپتۇ، بۇ كىمگە ۋەكىللىك قىلىپ دەۋاتىدۇ، بىر ئۆزىمۇ ياكى كىملەر دېگەننى بۇ خەلق چۈشەنسۇن. ئاندىن كېيىن بىز ئىنگلىزچە جەۋھەرنىڭ قارشىسىغا چىقىپ، سەن كىمگە ۋاكالىتەن گەپ قىلىۋاتىسەن؟ بىزگە بىر دېگىنە دېگەن گەپنى دېيىش، ئۇ بىزنىڭ بوينىمىزنىڭ بورچى. تامام، ئۇنى بىز قىلىمىز. ئاۋۋال خەلق بىر چۈشەنسۇن بۇ ئىشلارنى. ئاندىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغىمۇ، يەنە بىرسىگىمۇ، indigenous people، بىر people دېگەن ۋاقتىدا بىز چىقىپ خەلقئارا سەھنىگە indigenous people سېنىڭ داداڭ دەيدىغۇ. ئامجاز، ئامجاز، ئامجا سېنىڭ داداڭ دەيدىغان بىر گېپى بار تۈركلەرنىڭ. Indigenous people سېنىڭ چوڭ داداڭ، بىز ئەمەس دېگەن گەپنى بىز دەيمىز. ئۇنىڭ ئۈچۈن خەلققە ئېھتىياجىمىز بار. خەلقىمىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلىدۇ دېگەن يالغان نەرسىنى، دۇنيادىكى بۇ يالغان نەرسىنى بۇزۇش كېرەك ئالدىدا. بۇ نەرسىنى قانداق بۇزۇشنىمۇ ئىنشاللا ئالدىمىزدا ئاز قالدى، ئۇنىمۇ قىلىمىز. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ ئەمدى بۇ يەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە باشقا تەشكىلاتلارغا دەيدىغان گېپىم شۇ. بىز سىلەر بىلەن ئۈستەلگە ئولتۇرغاندا بىز ناھايىتى سەمىمىيتۇق. بۇ مەسىلىلەرنى قانداق ھەل قىلىمىز؟ مۇنداق، مۇنداق، مۇنداق مەسىلىلەر بار، بۇنى قانداق ھەل قىلىمىز دېگەن سۆھبەت بىلەن ئولتۇردۇق. ئەمما قارىياغاچنىڭ ئۈستىگە چىقىۋالغان ئادەم تۆۋەنگە قارىغاندەك مۇنداق قاراپ، ئۇنىڭدىن كېيىن بىر يىغىنلاردا بىر ئۈچ-تۆت مەينەت ئويۇنلىرىنى ئوينىدىڭلار، خۇددى بىر ئۇ ئويۇنۇڭلارغا بىز چۈشۈپ كېتىدىغاندەك. شۇنداق قىلىقلارنى قىلىپ، بىزنى بىراز نېمىگە، خەلقنىڭ ئالدىغا چىقىشقا مەجبۇرلىدىڭلار. ھەرگىز ئۇنتۇماڭلار، سىياسەتتە ئۈستەلنىڭ ئىچىدە سۆزلىشەلمىسە، خەلقنىڭ ئالدىغا چىقىپ سۆزلىشىدىغان ئىش بولىدۇ. دۆلەتلەرمۇ دىپلوماتىيەدە بىر-بىرسى بىلەن سۆزلىشەلمىسە، مەيدانغا چۈشۈپ بىرەر قۇر ئۇرۇشۇۋېتىپ، ئانىڭدىن كېيىن قايتىدۇ ئولتۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنى مەيدانغا چۈشۈشكە مەجبۇرلىدىڭلار ۋە چۈشىمىز. بۇنىڭدىن كېيىن داۋاملىق چۈشىمىز. ئەمدى يەنە بىر نەرسىنى دېسەم، ئەگەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدىكى ھەممە ئادەم مانداق دېمەيمەن. ئۇنىڭ ئىچىدىمۇ ۋەتەنپەرۋەر، ۋەتەن ئۈچۈن ئىش قىلىۋاتقان چوڭلار بولسۇن، ياشلار بولسۇن، جىق ئادەملەر بار. ئەگەردە ئاشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يا باشقا تەشكىلاتلارنىڭ ئىچىدىكى مەيلى چوڭلار بولسۇن، مەيلى ياشلار بولسۇن، ۋەتەنپەرۋەر قېرىنداشلار بۇ ئىشتىن بىئارام بولغان بولساڭلار، بىز بىلەن ئالاقە قۇرۇپ، بىر دىيالوگ قۇرۇڭلار. يەنى سەمىمىي، ۋەتەننى ئويلايدىغان. ئىنىدىنىڭ بەرگەن پۇلىنى بىز ئەتە-ئۆگۈن پۇل ھەقسە بىز بېرەيلى سىلەرگە. كېرەك بولسا، پۇل بولسا دەدىڭلار. ۋەتەننى ئويلايدىغان، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئويلايدىغان قېرىنداشلار بىز سەمىمىي دىيالوگ قۇرۇلىمىز دېسە، بۇدا باشقىچە ئولتۇرىدۇ. سۆھبەتتە باشقىچە ئولتۇرىمىز. سىلەرمۇ مېنىڭچە بەزى بىر نېمىلەرگە پۇشايمان قىلدىڭلار دەپ ئويلايمەن. بۇنىڭدىن كېيىن ئەگەر سۆھبەتتە ئولتۇرىدىغان ۋەتەن داۋاسى دەيدىغان ئىش بولسا، سەمىمىي بولۇڭلار. كىم بىلەن بولساڭلار. بىز يەنى مۇناسىۋەتنى كەستۇق، دۈشمەن بولدۇق ئەمەس. كۆرۈشىدىغان ئىش بولسا يەنە كۆرۈشىمىز. ئەمما بىر نەرسە ئېنىقكى، بىزنىڭ پروتوكولدىن ھەمدە تۆۋەن دەرىجىلىك مۇناسىۋەتلەرنى بىز بىراق كەستۇق. بۇدا ئەگەر مۇناسىۋەت قۇرۇلىدىغان ئىش بولسا، تۆۋەن پروتوكولدىن باشلاپ قۇرۇلىدۇ ئەمدى. بۇ نەرسە ئېنىق. شۇنىڭ ئۈچۈن تەشكىلاتلار سەمىمىي بولۇڭلار، سەمىمىي. ئەمما بۇ خەلق، كۈچ ئەسلى خەلقتە. خەلق ئېلىپ بۇ نەرسىنى دۈملە قىلىپ قويالايدۇ. بۇنى ئۇنتۇماڭ. باياتىنلا ئەخمەتجان، تۈگىتەمدۇق، مەن چارچىدىم. جەۋھەرنىڭ توغرىسىدا گەپ قىلىپ قالدۇق. باشقا ئۇ ئىسىم چىقمىغان، يەنە مۇشۇنىڭغا ئوخشاش خاراكتېرى بولغانلارمۇ مۇشۇ يېقىنقى بازاردا، ئىتتىك بازاردا كۆمەچ ناندا ياققاندەك جىق ئىش قىلىۋەتكەنلەرمۇ خېلى بار. ھەممىسى ئورتاق بۇنىڭغا. ھەممىسىگە دەيدىغان خىتاب شۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىسىمغا خاس ئەمەس، قېرىنداشلار، بۇ ھەرىكەت پېئىلىغا خاس. باشقا سوئال بار قېرىنداشلار بولسا سورىساڭلار بولىدۇ، لېكىن سوئاللار جىق. دىليار ئەپەندىم ھاردىم دەيدۇ، قانداق قىلىمىز؟ مەن راۋرۇس چارچىدىم بۈگۈن. بىراز بالدۇر نېمە قىلغانتىم بۇ. 2 سائەتتىن ئېشىپ كەتتىغۇ دەيمەن-دە مېنىڭ. 1 سائەت ساقلاتتىڭىز-دە بىزنى. بۇنىڭ ئۈچۈن يەنە 15-20 مىنۇت چىداڭ ئەمدى. يېرىم سائىتىنى تېخنىكىلىق سەۋەب چاتاق چىقتىغۇ. 20 مىنۇت چىداڭ. ئاۋازنىڭ بولۇشى. خوش، يەنە بىر ئەمما بۇنى يەنە داۋاملىق قىلساق بولىدۇ، چۈنكى بۇ بىر تېما بىر ۋىدېئودا تۈگىمەيدۇچۇ. بۇنى يەنە سۆزلەشسەك بولىدۇ، سوئال-جاۋاب قىلساق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن راستىنى دېسەم، ئەمدى ئەتىگەن 5:30، 6، 5:30دا قوپىدىكەن. ياشلارغا ئۇنداق ھاغاق قويمايدىغان دەيمەن. شەنبە كۈنى، ھە. ئىندىجېنس بولۇپ قالغانلىقىمىزغا قارشى دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە بىر نامايىش تەشكىللەش ئارقىلىق كىشىلەر نېمىسىدە بىر سادا پەيدا قىلساق قانداق دېگەن بىر تەكلىپ بوپتۇ، تەۋسىيە شەكلىدە. كىمنىڭ نېمە قىلغانلىقى توغرۇلۇق؟ ئىندىجېنس پىپلغا تىزىملىنىپ قالغانلىقىمىزنىڭ، خاتا تىزىملىنىپ قالغانلىقىمىزغا قارشى نامايىش شەكلىدە بىر دولقۇن قوزغىساق قانداق دەپ بىر سوئال چىقىپتۇ. بۇ نامايىشنى ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىشخانىسىنىڭ ئالدىدا قىلسىڭىز بولىدۇ، بىز باشقا يەرگە قىلمايمىز. قىلغان ئادەم ئۆزەڭ قىلسۇن دېمەمدۇ. ئەمما ئۇنى ھازىر ھېچقانداق ھەرىكەت قىلمايمىز، قېرىنداشلار. پەقەت بىلىڭلار ھازىر. ماندا، ماندا، ماندا ئىش بولغىنىنى، نەگە كېتىۋاتقىنىنى بىلىڭلار. ئۇ يەنە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئۆزەڭنىڭ ئادىمى بېرىپ ئىلتىماس قىلىپ، 9 يىل باش ئۇرۇپ، ئۇنىڭ كەينىدە سۆرىلىپ يۈرۈپ كىرگۈزۈۋەتسە، بايراق كۆتۈرۈپ بېرىپ يەنە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا قارشى نامايىش قىلمايمىز-دە. ئۆزىمىزنىڭ ئىچىدىكىلەرنى بىلىشىمىز كېرەك، يەنى ئىشنى بۇزغانلارنى. شۇنىڭ ئۈچۈن ھازىرچە بىلىڭلار، مېنىڭچە بۇ خەلق سىلى بىلگەنسېرى، سىلى ئاۋاز چىقارغانسېرى، سۈكۈتنى بۇزغانسېرى، خەلقنى رادىيونىڭ يالغان گېپى بىلەن، يەنە بىرسىنىڭ يالغان گېپى، رۇخسارى بىلەن ئالداپ كېتىمىز دېگەنلەر ھەددىنى بىلىشنى ئۆگىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىزنىڭ قىلىدىغان ئەڭ مۇھىم ئىشى، ماندا، ماندا بوپتۇغۇ. جاۋاب بېرىڭلار قېنى، شۇلا بار توپلار بارغۇ، ۋاتساپنىڭ توپى گۇدۇڭ-گۇدۇڭ قاينايدىغان. شۇلا بار توپىغا ئۆمەر قانات، ئالىم سېيىتوف جاۋاب بېرە. بىزنى ئاۋسترالىيەدىكى ئابورىجىن، ئامېرىكىدىكى ئىندىيان بىلەن ئوخشاش نېمىگە چۈشۈرۈپ بوپسىلەر. قىلە گېپىڭنى دەڭلار. ھەددىنى ئۆگىتىمىز بۇلارغا، ھەددىنى بىلمەيدىغانلارنىڭ ھەددىنى. ئاۋۋال شۇنى ئۆگىنىدۇ. ئۇنىڭ كەينىدىن دىققەت قىلىدۇ. دىققەت قىلمىغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن يەنە ئايرىم باشقا. بۇ يەردە زۆرۈرىيەت تۈپەيلى سوراشقا توغرا كەلدى. يەنى ۋىجدانىي بۇرچۇم دەپ چۈشىنىمەن مەن. خوش. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى، ئەقىل خوجىسى، ستراتېگىيە مۇتەخەسسىسى پالان، زاتەن داۋرىڭى ھېلىقى قاسقىنى جىق، نېمە دەيمىز، ھېلىقى ۋىۋىسكا جىق مەن ئىشىنىپ كەتكەن قاسقانلار. ھە. ئۇ ئادەم يېقىندا تېخى يەنە نۇرغۇن بېشى كاللىسىدا ئەقلىم بار، بىلىم بار دەيدىغان ئىنسانلار توپلاشقان بىر چوڭ بىر سورۇندا، بۇ ئىش خەلق بىلەن بولىدىغان ئىش ئەمەس. بۇ ئەقىل ئىگىلىرى بىلەن بولىدىغان ئىش، ۋەتەن سىرتىدىكى ئىش. خەلق دېگەن ھە، ۋەتەننىڭ ئىچىدىكى خەلقنى خەلق دەيمىز، سىرتىدىكىسىنى ھېسابلىمايمىز دېگەن شەكىلدە بىر ئىپادە بىلەن خەلقنى يەنە ئۇخلاۋېرىشكە، لازىم كەلگەن يەردە پۇلىنى بەرسە بولىدىغان، بولمىسا ھۆددىنى بىزگە تاشلاپ بېرىپ، ئىشىڭنى قىلىڭلار دەيدىغان بىر شەكىلدىكى ئىپادىنى ئوتتۇرىغا ئاتتى. بۇنىڭغا بۈگۈن خەلققە كۈچۈڭ بار، سەندە ئەقلىڭ بار، سېنىڭ بەلگىلەيدىغان ھوقۇقۇڭ بار دەۋاتقان بىرى بولۇش سۈپىتىڭىز بىلەن نېمە دەيسىز؟ بۇ يەردە ئىككى نەرسە، ئىككى تېما ئارىلاشتۇرۇۋېتىلگەن. بىرىنچىسى، ما غەربتە ھېلىقى ئېلىتىزم دەيدىغان بىر نەرسە بار، سەرخىللار يېتەكلەيدۇ دەيدىغان. بۇ توغرا. سەرخىللار قىلىدۇ ئىشنى. خەلقنى ئالدىغا چىقىرىپ قويسىڭىز، كومپارتىيەدەك پۈتۈن ھەممە نېمىنى ئۆرۈۋېتىدۇچۇ، ھېلىقى مەدەنىيەتسىز ئىنقىلابلىرىدەك، توغرىنىمۇ خاتانىمۇ دۇمبالاپ سالىدىغان ئىش چىقىدۇ. ئۇ توغرا. بۇ ئىشنى خەلق باشلىمايدۇ، سەرخىللا باشلايدۇ دېگەن ئامېرىكىنىڭ قۇرۇلۇش پەلسەپىسى بۇ. مېرىتوكرىسى دەيدۇ، لاياقەت. شۇلار سەرخىللار قىلىدۇ دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ نەرسە بار نەرسە، ئۇ نورمال، توغرا نەرسە. ئەمما مەسىلە ماۋۇ. مەن بۇرۇن 2-3 يىلنىڭ ئالدىدا بۇ بىر ئىنقىلاب، بۇ ئىنقىلابتا چوڭمۇ بار، كىچىكمۇ بار، ياشمۇ بار، قېرىمۇ بار، ھەممىمىزنىڭ قىلغىنى بۇ بىر ئىنقىلابنىڭ بىر پارچىسى دېسەم، شۇ ۋاقىتلا ئەركىن ئەكرەم ئەپەندىم دېگەنتى، ئىنقىلاب دېگەن ۋەتەندە بولىدۇ، چەت ئەلدە بولمايدۇ دەپ. ئۇ ئىككىمىز ئىككى نەرسىنى دەۋاتىمىز. بىرىنچىسى، ۋەتەندە قوزغىلاڭ، خەلقنىڭ قوزغىلىڭى ۋەتەندە بولىدۇ، توغرا. سەرخىللار يېتەكلەيدۇ، ئۇ توغرا، ئۇ نۇقتىدىن. ئەمما مەسىلە ماۋۇ. يا سېنىڭ سەرخىل دېگەنلىرىڭ سەرخىل بولمىسىچۇ؟ سېنىڭ سەرخىل دېگەنلىرىڭ چۈرۈك ئالمىلار بولسىچۇ؟ ئۇ ۋاقتىدا ئاۋۋال ئىنقىلابنى چەت ئەلدە قىلىمىز. چۈرۈك ئالمىلارغا قارشى ئىنقىلابنى. سەرخىللىرىڭنى سەرخىللاشتۇرىمىز ئالدىدا. ساختا سەرخىللىرىڭنى. ئۇنىڭ كەينىدىن شۇ سەرخىللار يېتەكلەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ما ئالدى بىلەن چەت ئەلدىكى سەرخىل ئاتالغانلار سەرخىلمۇ ئاشۇ گەپ، ئۆزۈڭلار ئىشىنەمسىلەر ھازىر؟ مەسىلەن، سەرخىللار توغرىسىدىمۇ سۆزلىدۇق پروگراممىدا. ئاكادېمىك سەرخىللار بولىدۇ، ئىجتىمائىي سەرخىللار بولىدۇ، سىياسىي سەرخىللار بولىدۇ، ئىقتىسادىي سەرخىللار بولىدۇ، يەنى مالىيەت توغرىسى، فاينانشال. بۇنداق ئادەملەر بولىدۇ، ھەر خىل ئوخشىمايدىغان ئادەملەر بولىدۇ. مەسىلەن، بىزنىڭ داۋالىرىمىزغا بىر 50 مىليون يا 100 مىليون دوللاردىن ئارتۇق پۇلى بار سەرخىللىرىمىز قوشۇلدىمۇ؟ مالىيە سەرخىللىرىمىز، ئىقتىسادىي جەھەتتىكى. مەسىلەن، مۇنداق دەي، مۇسا بايلاق قېنى؟ بۇرۇنقى 100 يىلنىڭ ئالدىدا مۇسا بايلاق قانداق رول ئوينىغانتى داۋادا؟ بۇرژۇئازىيىمىز قېنى؟ 100 يىلنىڭ ئالدىدىكى بۇرژۇئازىيە، بىزنىڭ بايلار سىنىپى، مۇسا بايلار شۇ دەۋلەتنى قۇرۇشتا مەبلەغ شۇلاردىنتى. بىر دەۋلەتنىڭ تۇغۇلۇش ۋە قۇرۇلۇش مەبلىغىنى بىر قانچە ئائىلە چىقىرىدۇ. ئاشۇنداق قۇرۇلىدۇ دەۋلەت دېگەن. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى دەۋردە بۇرۇنقى مۇسا بايلارنىڭ ئوينىغان رولىنى ئوينايدىغان بايلارنى ئەكىرەلدىڭمۇ داۋانىڭ ئىچىگە؟ شۇلارنى قايىل قىلىدىغان بىر پىلان، بىر يول خەرىتىسى، بىر پروجېكت قۇرساڭ، ئىنىدىنىڭ ئالدىدا بىر سۆڭەككە ئېڭەشكەن ئىتتەك ئېڭىشىپ يۈرمەيسەن. ئۆزىمىزنىڭ ئىقتىسادىي سەرخىللىرى بار چەت ئەلدە. شۇنى قىلالىغۇدەك سىياسىي سەرخىلنىڭ تايىنى بولمىغاچقا، شۇ ئۆزىمىزنىڭ ئىقتىسادىي سەرخىللىرىمىزنى داۋاغا ئەكىرىدىغان تايىنى بولمىغاچقا، پىلان بولمىغاچقا، ئۇلارنى قايىل قىلىپ بىر مەبلەغ سالىدىغان نەرسە بولمىغاچقا، بىزنىڭ يۈز مىليونېر ياكى مىلياردېر ئادەملەرنى بۇ داۋاغا قىزىقتۇرالمايۋاتىسەن. قىزىقتۇرالىساڭ، ئۇلار كىرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىجتىمائىي سەرخىللىرىمىز بارمۇ، سىياسىي سەرخىللىرىمىز بارمۇ، ئاكادېمىك، مەن بايا دېدىم، دىپلوملۇق جامباختىنىڭ كېرىكى يوق بىزگە. ئاكادېمىك ئۆزىنىڭ كەسپىنى بىلىدىغان، ئۆزىنىڭ كەسپىنىڭ ھەققىنى بېرەلەيدىغان، ئۆزىنىڭ كەسپىدە نېمە دەيسە دەپ مەيدانغا چىقىشتىن مەيلى ئۇيغۇرنىڭ، مەيلى چەت ئەللىك ئاكادېمىكنىڭ ئالدىدا ئۈستەلگە ئۇرۇپ قىلە گېپىڭنى دېيەلىگۈدەك ئۆزىگە ئىشەنچى بار ئاكادېمىككە ئېھتىياجىمىز بار بىزنىڭ. ئۆزىنىڭ ئىشىنى بىلىدىغان، كەسپىنى. ئۇنىڭ كەينىدىن ئاكادېمىك دېگەن مەن بۇرۇنمۇ بىر پروگراممىدا دېدىم، ئاكادېمىك زىيالىي دېگەننىڭ ئومۇرتقىسى بولىدۇ، تىك تۇرىدۇ. بىرسى بىر نەرسە دېسە ماياققا، بىرسى بىر نەرسە دېسە ماياققا ئېگىلگەن ئادەمدىن ئاكادېمىك بولمايدۇكى. ھېلىقى نېمە بارغۇ، گالىلېۋما؟ يەر شارى يۇمىلاق دېسە، يەر شارى ياپىلاق دەپ ئاپىرىپ ئوت قويۇۋەتكەن ئادەم بار. يەنى سەن ھەقىقەت دەپ بىلگەن نەرسىدىن يانمايدۇ ئاكادېمىك دېگەن. بۇ مېنىڭ يۇرتلۇقۇمتى، بۇ تەشكىلات بىلەن مەن يېقىنتىم، بۇنىڭ بىلەن مەن بىژىمەتتىم، بۇنىڭ بىلەن ئاغىنەتتىم دەپ توغرا كۆرگەن نەرسىدىن يانمايدۇ. شۇنىڭ ئۈچۈن سەرخىللار يېتەكلەيدۇ، ئۇ توغرا. سەرخىللار خەلقنى يېتەكلەيدۇ، ئۇ توغرا. ئەمما بىزنىڭ سەرخىل ئاتىلىپ قالغانلار سەرخىلمۇ؟ سوئال بۇ. ياق، بۇ يەردە ھازىر يەنە بىر مۇھىم مەسىلە، سىزنىڭكى ھازىر سەرخىل توغرىسىدا بەرگەن ئىزاھاتتىن كېيىن كەلگەن ئاخىرقى جۈملىدە سەرخىللار خەلقنى يېتەكلەيدۇ دېگەن جۈملە چىقتى. ئەمما بۇ ئادەمنىڭ دېگىنىدە سەرخىللا قىلىدۇ بۇ ئىشنى، ئاۋام ئىشىنى قىلسۇن دېگەن شەكىلدە ئىپادە بار-دە. خەلق يېتەكلەشى. ئۇ خاتا. ئۇ سەرخىل دېگەنلىرىڭ بېرىپ پۇل ئالغان يېرىگە بېرىپ، شۇلىغا ئېڭىشىپ، شۇلا نېمە دېسە بۇيرۇق ئېلىپ، شۇنى ئىجرا قىلىپ ماڭسا، بۇ خەلق پۇل بېرىپ ئىشىنى قىلىۋېرەمدۇ؟ ئەمدى بۇ ئىشنى بەتنى يېڭى ئېچىۋاتىمىز. چۈنكى قېرىنداشلىرىمىز، ۋەتەنداشلىرىمىزنىڭكى، خەلقىمىزنىڭ ئاساسەن باياتىن دېگەندەك ئۆزىنىڭ ئىشىغا يازدا قولى توڭىدىغان مىجەز خاراكتېرىدىن تۈپەيلى، تاشپاقا گۇمپىسى بىلەن ھايات كەچۈرۈپ كەلگەنلەر دۇنيانىڭ بۈگۈن سوت ئېچىقنىڭ بېشىغا چىقىپ بولغانلىقى ئۈچۈن ئىشىمىز تەس بولاۋاتىدۇ. ئىككى تېلېفوندا نېمە بار، سوئال بار، ئۇنى بىر سورىۋېتىلە، ئاندىن كېيىن يىغىلى. بولدى، بولدى. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاۋاز ئاڭلىنىۋاتىدۇ، رەھمەت، ئەمدى ئاڭلىدۇق. ئۆزىڭىز كىم بولىسىز؟ نېمە دېمەكچىسىز؟ بۇيرۇڭ، دەڭ. ئەسسالامۇئەلەيكۇم، ئەخمەت ئاكا، ئەسسالامۇئەلەيكۇم، دىليار ئاكا. مېنىڭ ئىسمىم سالاھىدىن. ئۆزۈم گېرمانىيەدىن بولىمەن. ئابىيام ئەمدى ئۇ تېما سەل ئۇزىراپ كېتىپ قالدى، باشقا گەپلەر ئۆتۈپ كېتىپ. شۇنىڭ ئۈچۈن مەن ئازراق كەينىگە قايتىپ سورىغۇم كەلدى. ئابىيام دىليار ئاكام دېدىچۇ، ھېلىقى ھازىر دىليار ئاكامنىڭكى كۆڭلىدىكى گەپ بولسا، ئوڭچى، سولچى دەپ ئىككىگە بۆلۈنۈپ، ھەممىمىز راھەت دېسەك دېگەن ئىش گەپنى قىلدى. ئەمدى ئوڭچى، سولچى دېگەن ئادەتتە بىزمۇ ئەمدى چەت ئەل چىققان ياق كۆرۈۋاتىمىز. ھەرقانچىلىك مەقسەت نىشانلىرى ئوخشىمايدىغان بولسىمۇ، لېكىن ئۇلارنى بىر يەردە تۇتۇپ تۇرغان بىر ھېلىقى يادرولۇق مەسىلىسى بولدىچۇ. مەسىلەن، تۈركىيەنىڭ دۆلەت مەنپەئەتى، مەسىلەن، مانا مېنىڭ گېرمانىيەدە ئالتە-يەتتە چوڭ پارتىيە بار، ئۇلارنىڭكىمۇ يادرو بىر ئوتتۇرىدىكى يىغىلالايدىغان مەقسىتى بولىدۇ. لېكىن ھازىر مۇشۇ دىليار ئاكام دەۋاتقاندەك، مەسىلەن، بۆلۈنگەن تەقدىردە، مەسىلەن، ھەقىقەتەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شۇنداق ئاپتونومىيەچى بولۇپ، ئۇلار ئۆزىنىڭكى نېمىسى بىلەن سولچى بولسا، باشقىلار مۇستەقىلچى بولۇپ ئوڭچى بولسا، بۇ ئوتتۇرىلىقتا ھېچقانداق بۇ ئىككى ئوڭچى سولچىنىڭ بىرى يىغىلىدىغان يەر قالمايدۇ بىزنىڭ دۆلىتىمىز بولمىغاندىن كېيىن. بۇنداق بولغان ۋاقىتتا بۇ بىرلىشىش مۇمكىن بولمايدۇ. بىرلىشىش مۇمكىن بولمىغان ۋاقىتتا بۇ ئۇيغۇر داۋاسىنى دېموكراتىيەلەشتۈرۈش دېگەن نەرسە بۇ چۈشكە ئايلانغان بولۇپ قالامدۇ يا بۇ قانداق بولۇپ قالدى؟ مەن مۇشۇ يەردە سەل قايمۇق كېتىپ قالدىم، مۇشۇنىڭ ئازراق نېمە بەرسە بوپتىكەن چۈشەنچە. رەھمەت. سىزگە بىر رەھمەت. ئاڭلاپ باقىلى. ئۇيغۇرلارنىڭ بىرلىشىشى زاتەن مۇمكىن ئەمەس. بۇ توغرىسىدا پروگرامما قىلدۇققۇ. ئۇيغۇرلارنىڭ بىرلىشىشى مۇمكىن ئەمەس. بۇنى يېزىڭلار، بۇ بىرلىشىش دېگەن كوممۇنىستلارنىڭ نېمىسى ئۇ؟ شوئارى ئۇ. مۇمكىن ئەمەس. گەپ قانداق قىلىپ مەلۇم بىر نۇقتىدا مەدەنىي شەكىلدە بۇنى تۇتۇپ تۇرالايمىز؟ مەدەنىي بىر شەكىلدە دىيالوگنى ساقلاپ تۇرالايمىز. ئىشنىڭ مۇھىمى بۇ. ھەرگىز ئۇيغۇرلار بىرلىشەلمەيدۇ، ئۇيغۇرلار بىرلىشىشى كېرەك. ئۇنداق ئىش يوق. ئۇيغۇرلار پەقەت ھەمكارلاشسا بولدى. بىرلىشەلمەيدۇ. مەن ئۆتكەندە مىسالنى بەردىم. ئابدۇقادىر ياپچان ئەپەندىم بىلەن ئەركىن سىدىقنى قانداق ئوخشاش ئىدىيەگە ئەكەلسىز، قانداق بىرلەشتۈرىسىز؟ ئىككىسى ئىككى دۇنيانىڭ ئادىمى. پەقەت مەلۇم بىر يەردە تۇرۇش كېرەك. شۇ يەردە ئۆزئارا دىيالوگ بولسا بولدى، ئۆزئارا ھەمكارلىشىش بولسا بولدى، باشقا نەرسە بولماسلىقى. بىرلىشىش دەيدىغان نەرسە يوق. ئۇندىن كېيىن ماڭىمۇ جىق مىسالى، بۇ بىرلىشىش مۇنداق، ۋەتەننىڭ مۇستەقىللىقىغا بىرلىشىش. ياق، ئۇلار بىرلەشمەيدىكى، ۋەتەننىڭ مۇستەقىللىقىغا كەلمەيدۇ ئۇلار. ھە. ئۇلارنىڭ نىيىتىدە، يۈرىكىدە ۋەتەننىڭ مۇستەقىللىقى بولسا، ئۇنداق بولسا خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى تۇرۇشقا بىرلىشىش. ياق، بىرلىشىش يوق، ھەمكارلىشىش بار. پروجېكت باي پروجېكت ھەمكارلىشىش بار. مەسىلەن، بىز ۋولكسۋاگېن نامايىشىنى قىلدۇق. ئۆزىمىزدىن باشقا توققۇز تەشكىلات، كېيىن 10 نەچچە تەشكىلات بولدى. بىز ھەمكارلاشتۇق بىر پروجېكتتە. بۇدا يەنە بىر پروجېكتتا يەنە بىر ھەمكارلىشىمىز، بىز بىلەن ھەمكارلىشىشنى خالىغان تەشكىلاتلار بىلەن. ئەمما باشقا ۋاقتىدا يولىمىز ئايرىم. بۇنى قىلىش كېرەك. بىر-بىرسىگە پاس چىقىرىشنى بىلىش كېرەك. مەن ئۆتكەندە مۇستەقىللىق داۋاسى قانداق بولىدۇ دېگەن نۇقتىدىن سۆزلىدىمغۇ. ئاشۇنى سۆزلەيمىز دېدۇققۇ بۇنداق پروگراممىدا. شۇ يەردىنمۇ بىر نەرسىنى ئېچىپ قوياي. قېرىنداشلار، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق كۈرىشىنى قىلىمەن دېسەڭ، يا بىر مۇستەقىللىق كۈرىشىنى قىلىمەن دېسەڭ، تۆت نەرسە بولىدۇ. تۆت قانات تەڭ ماڭىدۇ، تۆت نەرسە. ھەممىسىنى يىغىپ بىر يەرگە، بىر بودۇلكىنىڭ ئىچىگە قاچىلىۋالمايسىز، بىر تەشكىلات بىرلىك دەپ. چۈنكى بۇ تەشكىلاتنىڭ بېشىدىكىلەر سېتىلسىلا، بۇ داۋا تۈگەيدۇ. مەسىلەن، پەلەستىن نېمە ئۈچۈن كەچكىچە تاياق يەيدۇ ئىسرائىلىيەدىن؟ نېمىشقا؟ پەلەستىن ھۆكۈمىتىنىڭ بېشى سېتىلىپ بولغان. شۇنىڭ ئۈچۈن تاياق يەيدۇ كەچكىچە. ھەممىسى يىغىۋالغاچقا. ھازىر ئەمدى ئۇنىڭغا بىر ئالتېرناتىپ خاماس قۇرۇلدى. يەنى خاماس چىققاندىن تارتىپ بىر ئالتېرناتىپى بولدى ئۇلارنىڭ. بولمىسا تاياقنى يەيدۇ كەچكىچە. شۇنىڭ ئۈچۈن بىر مۇستەقىللىق داۋاسى قىلىمىز دېسەك تۆت نەرسە بولۇشى كېرەك. بىرىنچىسى، قاتتىق رادىكال، مۇستەقىلچى سىياسىي كۈچ. ھازىر مۇشۇ بىز، يەنى مۇشۇ سالىھلار بىز. مۇستەقىللىق دېگەن يەردە يانمايدىغان نەرسە. قاتتىق بىر سىياسىي كۈچ. ئىككىنچىسى، ئەۋرىشىم بىر كۈچ. ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، يەنە بىر نەرسە دەپ ئويناپ تۇرىدىغان سىياسىي ئەۋرىشىم بىر كۈچ. ئۇ نېمە؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شۇ ئەۋرىشىملىكتىن ئۆتەپ، بىلى تېخىمۇ توختىمايدىغان بولۇپ قالدى بۇلارنىڭ پۇرژۇنىدەك. بىراز ئەۋرىشىم بولسا يېتەتتى ئەسلى. ئۇنىڭدىكى ئۈچىنچىسى تاغدا بىر قوراللىق كۈچ. ئۇنىڭ كەينىدىن تۆتىنچىسى، ئەگەر پۇرسەت بولسا، ئاشۇ دۆلەتنىڭ ئىچىدە، خىتاينىڭ ئىچىدە مۇستەقىلچى سىياسىي پارتىيە. بۇ تۆت نەرسە بولغاندا مۇستەقىللىق كۈرىشى قىلىسىز. مەسىلەن، تۈركىيەگە قاراڭ، ھە؟ تۈركىيەنىڭ قاتتىق كۇردىستان مۇستەقىل بولۇشى كېرەك دېگەن سىياسىي كۈچلىرى ياۋروپاغا قاراڭ بار. ئۇنىڭدىن كېيىن كۇردىستاندىكى ئاياللار، كۇردىستاندىكى بىجنېمە، بىجنېمە دەيدىغان، ئىنسان ھەقلىرى دەيدىغان يۇمشاقراق ئەۋرىشىم كۈچلىرى بار. نېمىنىمۇ، تۈركىيەنىمۇ بەك، ھېلىقى، بىز بۆلۈنىمىز دېمەستىن، دا كېلىپ كېتىپ ئوينايدىغان كۈچلىرى بار. تاغقا قاراڭ، تاغدا قوراللىق كۈچى بار. تۈركىيەنىڭ پارلامېنتىغا قاراڭ، خدپسى بار. يەنى بىر پارتىيىسى بار. بىر مۇستەقىللىق كۈرىشى مۇشۇ تۆت نەرسە بىلەن ماڭىدۇ. مەيلى ئۇلارنى، دەۋلەت بۇلار بۆلگۈنچى دەيدۇ، يەنە بىر نەرسە دەيدۇ. ئۇ يەردە بىزمۇ تۈرك قېرىنداشلىرىمىز بىلەن ئوخشاش ئويلايمىز بۇ نۇقتىدا. ئەمما مۇستەقىللىق كۈرىشى مۇشۇنداق ماڭىدۇ. ھەر قانداق دۆلەتنىڭكى قاراڭ مۇشۇ تۆت نەرسە بار. قوراللىق كۈچ بار، قاتتىق سىياسىي كۈچ بار، ئەۋرىشىم كۈچ بار. ئەگەر شۇ دۆلەتتە يار بەرسە، بىر پارتىيە بار، ئاشۇ مۇستەقىللىقنىڭ ئاشۇنىڭ ئىچىدە، ئەشەنىڭ قانۇنى بويىچە ئوينايدىغان. شۇنىڭ ئۈچۈن بۇ تۆت نەرسىگە چەت ئەلدە بۆلۈنۈش لازىم. ھەممىنى قىلىپ بولالمايسىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىر تەرەپتىن ئىنسان ھەقلىرى دەپ، بىر تەرەپتىن مۇستەقىللىق دەپ، بىر تەرەپتىن تاغدا ئەسكەر يېتىشتۈرەلمەيدىكى. ئەمما بۇ تۆتىلىسى كېرەك بىزگە. ھەممىگە بىز ۋەكىللىك قىلىمىز دەپ، ھېلىقى نېمە، ئېتەكنى يامان كەڭ يېيىۋالغان بىلەن، ئۇ ئېتەك ئېتىكىڭگە پاتمايدىغان ئىشلار بار. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئېتەك كىچىك كەپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۆلۈنۈش كېرەك. قاتتىق مۇستەقىلچى. يا بىز بۇنىڭدا، مەسىلەن، تىبەتلەرنىڭكى قاراڭلار، تىبەتلەرنىڭ قاتتىق مۇستەقىلچى، بىز يانمايمىز دېگەن تىبەت ياشلار قۇرۇلتىيى بار. يۇمشاق ئەۋرىشىم ئويناۋاتقىنى تىبەت سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ ھازىرقى ئويناۋاتقان نەرسىسى. تاغدا ھىندىستاننىڭ تېغىدا قوراللىنىپ بولدى. ئەمدى تۆتىنچىسى، تىبەتتە ئەگەردە ھېلىقى ئاپتونومىيە، ئاپتونومىيە دەپ تۇرۇپ ئازراقلا پۇرسەت بېرىلسە، تىبەتتە بىر تىبەتلەرنىڭ پارتىيىسىنى قۇرۇش. ھەم رايونلۇق، ھەم بېيجىڭ، ئەگەردە، مەسىلەن، خىتاي دېموكراتىيەلەشسىدە، ئۇ ۋاقتىدا بۇ تۆت كۈچ بىلەن تىبەتنى پارچىلاپ چىقىش ئۈچۈن يەنە داۋام قىلىپ ماڭىۋېرىدۇ تىبەتلىكلەر. بىزنىڭچۇ؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن باشقا نېمە بار؟ ئەمما ھازىر شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى دېيىلگەن سالىھلار بىر قاتتىق بىر شەرقىي تۈركىستان مۇستەقىللىق دېگەن كۈچنى مۇشۇلار ساقلاپ قېلىۋاتىدۇ. ھازىر بىز قوشۇلدۇق ئۇنىڭغا. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى دەپ يەنە بىر ئوڭچىمىكىن دېسەك، ئۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئوڭ سولى ئېنىق ئەمەس، يوق مەيداندا. ئەسلى بۇ مەسىلىلەردە مەيداننى بىلدۈرۈش كېرەك. يوق. شۇنىڭ ئۈچۈن مەيداننى بىلدۈرۈپ چىقىش لازىم بۇ مەسىلىلەردە. بۇ مەسىلىلەردە سەن يا مۇستەقىللىقمۇ، ئاپتونومىيەمۇ دېگەن بۇ يەردە بولماي، نەدە، نېمە ئىش قىلىۋاتىدۇ، مەكتەپ ئېچىۋاتامدۇ، تىجارەت قىلىۋاتامدۇ، مەيداندا يوق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە چىقىش لازىم. ئوڭچىنىڭ ھەممىسى بۇ مەسىلىلەردە شەرقىي تۈركىستان مۇستەقىللىق مەسىلىسى مۇنداق دېگەن شەكىلدە بۆلۈنۈش لازىم. ئاۋۋال بۆلۈنۈپ، سەن بىر كۈچۈڭنى شەكىللەندۈر. ئاندىن كېيىن كۆرىمىز، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى كېلەمدىكى ھەممىمىز سۆزلەشكە. يەنى ھەر قانداق بۈيۈك بىرلىكمۇ، يوغان قۇرۇلۇشمۇ پارچە پىشقىچلاردىن بىنا بولغانغا ئوخشاش. ماشىنا زاپچاسلىرىمۇ پارچە زاپچاسلاردىن بىر ماشىنا پۈتكەنگە ئوخشاش. بۇنداق بىر شەكىلدە دېمەكچى. ھەم چۈشىنىشلىك بولدى، يەنى ھەمكارلىق بۇ. تامام. يەنى يەنە بىر تېلېفون بار. مەن مۇنداق دېمەكچى. ھازىرقىلارنىڭ نەسىھەت قىلسىڭىز، گەپ قىلسىڭىز ئاڭلىمايدۇ. چۈنكى بىردىنبىر ئەمەسمۇ؟ ئەمما خەلقنىڭ يېرىمى بىر كۆتۈرۈلۈپ چىققان ۋاقتىدا ئايرىم بۆلۈنۈپ، ھەددىنى بىلىدۇ، ئۈستەلگە ئۇ گەپ ئاڭلاشنى ئۆگىنىدۇ دېمەكچىمەن. خەير. يەنە بىر تېلېفون ئالىدۇ. شۇنىڭ بىلەن تۈگىتىلى ئىنشائاللا. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. مېنىڭ ئىككى سوئالىم بارتى. كىم بولىسىز؟ ئىسمىڭىزنى دېيىۋېتىپ، ئاندىن كېيىن. مېنىڭ بىرىنچى سوئالىم، بىز ھازىر شۇنداق، مۇشۇنداق، ئاق قىپتۇ، مانداق قىپتۇ، ھازىر ئىندىجېنەس پىپل دېدى، ئاندا ساتتى، ماندا ساتتى. ھەممە نەرسە مۇشۇ خەلقنى شۇنچىلىك قاينۇقتۇرىدۇ. مېنىڭ سوئالىم، نېمىشقا بىز مۇشۇنداق پاكىتلار بار بولسا، بۇنى ئىلمىي ئۇسۇلدا ئەچىقىپ، دوكۇمېنتلاشتۇرۇپ، بۇنى خەلققە تاشلاش كېرەك؟ مېنىڭ تاشلىمايمىز سوئالىم. نېمىشقا بىز بۇنى مۇشۇنداق دوكۇمېنتلاشتۇرۇپ، ناھايىتى ئىلمىي ئۇسۇلدا، ھېچقانداق بىر ئادەمنىڭ مەنپەئەتى، بىر نېمىسىنى قىلماي تۇرۇپ، مۇشۇنداق بىر ۋەتەننىڭ، بىر مىللەتنىڭ پايدىسىنىڭ، زىيىنىنىڭ ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، بۇلارنىڭ قىلغىنىنى خەلققە تونۇشتۇرمايمىز؟ بىرىنچى سوئالىم. ئىككىنچى سوئالىم، مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى نەچچە قېتىم لېكسىيەسىنى ئاڭلىدىم. ئاڭلىغاندا بۇلار، مۇستەقىل بولۇپ قالساق، ۋەتەن پارچىلىنىپ، خىتاي پارچىلىنىپ، بىز مۇستەقىل بولۇپ قالساق، مۇشۇ ئۇيغۇرلار شۇنىڭغا تەييارمۇ؟ بىزنىڭ ئۇيغۇرلار شۇنىڭغا تەييارمۇ دەيدىكەن-دە. مەن بۇنى ناھايىتى ئىلمىي ئۇسۇلدا ئۆزۈمنى ناھايىتى تۆۋەن قويۇپ، بەك تەتقىق قىلدىم ئۆزۈمنىڭ مېڭەم بىلەن. مەن ئويلىدىم-دە، قىرغىزىستان مۇستەقىل، بىر كۈندە مۇستەقىل بولۇپ كەتكەندە، ئاشۇلار تەييارمىتى؟ قازاقىستان تەييارمىتى؟ كىم تەييارتى؟ ئاشۇلار شۇنچىلىك پەيزى دۆلەتنى قۇرۇپ كەتتىغۇ. ئەمدى بۇ ئۇيغۇرلار شۇنچىلىك، ئەمدى بىز كىچىككىنە يوچۇق بولسا ئۇيغۇرلار قىلىشنى قىلىدۇ. ۋەتەندە نۇرغۇن ئىشلارنى قىلغان كىچىككىنە يوچۇق بولسا. لېكىن ئۇيغۇرلار نېمىشقا ئۇنداق تەييار بولۇشقا نېمە شەرت بولىدۇ؟ مەسىلەن، تىبەتلەرمۇ مۇستەقىل بولىمىز دەۋاتىدۇ. تىبەتلەرنىڭ يېرىگە قارىغاندا ئۇيغۇرلارنىڭ ماكانى قانداق سېلىشتۇرغىلى بولىدۇ؟ ئاشۇلار مۇستەقىل بولىمىز دەۋاتىدۇ. ئۇيغۇرلارغا يەنە نېمە شەرتلەر بولۇشى كېرەك؟ مۇشۇ مېنىڭ سوئالىم. ماقۇل، رەھمەت سىلەرگە. رەھمەت، رەھمەت. سوئالىڭىزغىمۇ رەھمەت. بىرىنچى سوئالى بەك ياخشى سورىدى. ھازىر مۇشۇ دېيىلگەن نەرسىلەرنى، ئوتتۇرىغا ئېتىلغان نەرسىلەرنى ئىلمىي شەكىلدە دېدى. مەن ئۇنى ئاكادېمىك دەپ ئىشلىتىمەن. شەكىلدە، بىلىم نۇقتىسىدىن ئىسپاتلىق شەكىلدە بۇنى توپلاپ خەلقنىڭ ئالدىغا بىلىم يولى بىلەن قويساق بولمامدۇ دېدى. توغرا، قويۇلۇشى كېرەك. ئەمما مەيەردە مۇنداق بىر مەسىلە بارچۇ، بىز ئاكادېمىك ئەمەس. مانا شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى، بىز سالاھىيەت دېدۇققۇ، سالاھىيەت ئېنىق بولۇشى كېرەك. تەشكىلاتنىڭ بېشىدىكىلەر سىياسەتچى بولۇشقا تىرىشىشى كېرەك. ئاكادېمىكلار ئاكادېمىكلارنى قىلىشى كېرەك. ئاكتىۋىستلار ئاكتىۋىستلارنى دەپ. بىز بىر شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيىنىڭ تەشكىلات بېشى بولۇش سۈپىتىم بىلەن مېنىڭ ئىشلىتىدىغان تىلىم، ئۇسلۇبۇم، كۆرسىتىش ئۇسلۇبۇم ئاكادېمىكلار، زىيالىيلارنىڭكىگە ئوخشىمايدۇ. مەن بۇ شەكىلدە كۆرسىتىمەن. ئەمدى ھازىرقى خانىمنىڭ دېگىنىدەك، بۇنى رەتلەپ، ئىزدىنىپ، ھەممىنى تۈپلەپ، ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ، خەلقنىڭ ئالدىغا قويۇش، ئۆزىنى شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنىڭ ئوڭ قاناتنىڭ زىيالىيسى دەپ ئويلىغان زىيالىيلارنىڭ مەجبۇرىيىتى ئەمدى. ئەسلىدە بىز بىر نورمال جەمئىيەت تۇرساق، مانا چەت ئەلدىكى داۋا نورمال داۋا بولسا، ماڭا ئوڭ تەرەپ دەپ ئويلىغان زىيالىيلار ماڭا تەييارلاپ بېرىشى كېرەك. مانى سۆزلە، ئانى سۆزلە دەپ ھازىرقى خانىمدەك ئىلمىي ئالدىمغا قويۇپ بېرىشى كېرەك. ئەمما بىزنىڭ زىيالىيلار ئۇخلايدۇ. بىزنىڭ، مەن نېمە دەۋاتىمەن، بىزنىڭ زىيالىيلار خەلققە مائاش بىلەن بولىدىغان بولسا، شۇ يا مائاش بىلەن بولمىسىمۇ، ھېلىقى ۋاتساپتا بىر-بىرسىگە بىر نەرسە ئېتىپ، ھېلىقى بادام دوپپا بايرىمىڭلار مۇبارەك بولسۇن دەپ ئېتىپ ئولتۇرغاندەك تۆت-بەش نەرسىنى زىيالىيلار ئېتىۋەتسە بولىدۇ. ئەمما بىزدە زىيالىيلارغا بىز ئاتىمىز. مۇشۇ ئىندىجېنس پىپلنىمۇ نى ئىنستىتۇت ئاكادېمىكلارغا مەن ئەۋەتتىم. بولمىسا خەۋىرى يوق. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بىزنىڭ سۆزلەش ئۇسلۇبىمىز، تىلىمىز، كۆرسىتىدىغان نەرسىمىز بىر تەشكىلاتنىڭ بېشى، بىزنىڭ ئۇسلۇبىمىز مانا بۈگۈنكىدەك بولىدۇ. ئەمدى ۋەزىپە زىيالىيلاردا قالدى. بۇنى رەتلەپ، تىزىپ، ئوڭشاپ، ئاكادېمىك ئۇسلۇبتا بىر رېپورتلاشتۇرۇپ، بۇنى خەلقنىڭ ئالدىغا ئۇيغۇرچە، ھەتتا ئىنگلىزچە چىقىرىش زىيالىيلارنىڭ مەجبۇرىيىتى. بىز بىر ئىنستىتۇت ئەمەس، بىز ئاكادېمىك تەتقىقات ئورگىنى ئەمەس، بىز بىر تەشكىلات. شۇنىڭ ئۈچۈن ئىنستىتۇتلارغا قالدى بۇ ۋەزىپە. ئەمدى ئىككىنچى سوئالىدا، ئۇيغۇرلار تەييار ئەمەس دەيدىكەن، بىز تەييارمۇ، قىرغىزلار تەييارمىتى، قازاقلار تەييارمىتى دېدىغۇ. ئەمەلىيەتتە بەك ياخشى نۇقتا. مەسىلەن، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى، مۇشۇ جۇمھۇرىيەتلەر مۇستەقىل بولغاندا، بىر كېچىدىلا مۇستەقىل بولۇپ، بۇلار نۇرغۇن دۆلەتلەر بۇلارنى ئېتىراپ قىلىپ، مەسىلەن، دەيلى، قىرغىزىستاننى يۈز نەچچە دۆلەت تەڭلا بۇنى ئېتىراپ قىلىمىز دېگەندىن كېيىن بېرىپ ئەلچىخانا ئېچىشىڭىز كېرەكتە. دىپلوماتلارنى ئەۋەتىشىڭىز كېرەك. قىرغىزىستاندا يۈز نەچچە دىپلوماتىمۇ يوقتە، ھېلىقى تەربىيەلەنگەن ئادىمىمۇچۇ. قازاقىستانمۇ شۇ، ئۆزبېكىستانمۇ شۇ، ئاشۇنداق تۇتۇلۇپ قالغانچۇ. كېيىن بىز ئادەم تەربىيەلەپ، ئوقۇتۇپ، ئېنىڭدىن كېيىن ئەۋەتەيلى سىلەرگە دەپ، ئەلچىخانىلىرىنى كېيىن ئادەم بىلەن توشقۇزغان بۇلارچۇ. بولمىسا ئوقۇپ يېتىشكەن ئادەممۇ يوق، دىپلوماتىيەنى بىلىدىغان. ئاشۇنداق شەكىلدە مۇستەقىل بولدىچۇ بۇلار. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇلار بىلەن بىزنىڭ پەرقىمىز بىراز ئوخشىمايدۇ. بۇلار ھېلىقى لاتارىيە چىققاندەك، گۈلدۈر-گۇپپاڭ يىقىلىش ئىچىدە بولدى. ئەمما بىزدە بىراز ئىشلار ئۇ سوۋېتلارنىڭ يىقىلىشىغا ئوخشىماسلىقى مۇمكىن. يا بىزدە خىتاي ئۇنداق تىنچ ۋاز كەچمەسلىكى مۇمكىن بىزدىن. خۇددى مەسىلەن، رۇسلار ئۆزبېكىستان، قىرغىزىستان مۇستەقىللىقنى بەرگەن بىلەن چېچېنىيەگە بەرمىدىغۇ. چېچەنلەر قاتتىق ئۇرۇشتى. شۇنىڭ ئۈچۈن خىتايمۇ بەزى يەرلەرنىڭ چىقىشىنى خالىسىمۇ، بىزنىڭ چىقىشىمىزنى خالىماسلىقى مۇمكىن. چۈنكى ئىستراتېگىيەلىك نۇقتىدىن بىز ئۇ قەدەر مۇھىم خىتاي ئۈچۈنچۇ. خۇددى چېچېنىيە رۇسلار ئۈچۈن قانداق مۇھىم بولسا، بىزمۇ شۇنداق مۇھىم بولدۇق. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ مۇستەقىل بولۇپ چىقىشىمىز قازاقىستان، قىرغىزىستاندەك ئەمەس، چېچېنىيەدەك بولۇش ئېھتىمالى يۇقىرى دەپ قارايمەن مەن. يەنى قوراللىق بولىدۇ بىزنىڭ ئىشىمىز. ئەمدى شۇ قوراللىق بولىدىغان يېرىدە بىز ھازىردىن باشلاپ تەييارلىق قىلىدىغان نۇقتىلار بار. مۇشۇ ئىدېئولوگىيە، ۋەتەن ئۈچۈن، ئۇنىڭدىن كېيىن ئىنتېرنېتتا، توردا گەپ قىلىش ئاسان بولغان بىلەن جەڭ مەيدانىدا ئۆلۈش باشقا نەرسە. بۇنى ئىدېئولوگىيە بىلەن قىلىدىغان نەرسە بۇ. ئىمان بىلەن، روھ بىلەن، ئىدېئولوگىيە بىلەن قىلىدىغان نەرسە. ئىمان بولغان ئادەم ئالدىنقى سەپكە قورقماي ماڭىدۇ. ئىمان بولمىغان ئادەم جېنىنى ئويلايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىمان بىلەن، ئېتىقاد بىلەن، روھ بىلەن، ئىدېئولوگىيە بىلەن ئەشەگە ئەكېلىش كېرەك خەلقنىڭ كاللىسىنى. تۇپراق ئۈچۈن ئۆلىدىغان يەرگە ئەكېلىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەمدى تەييارلىق دېگەن گەپتە بۇ ئىشلار. تەييارلىقىمىزنى قىلىشىمىز كېرەك. ئەمما ھازىرقى خانىمنىڭ دېگەن گېپىدە مەنمۇ ھېس قىلىدىغان بىر نۇقتا بار. مەسىلەن، ئەركىن ئەكرەم ئەپەندىممۇ دەيدىكەندە، ئۇيغۇرلار تەييارمۇ دەپ. ئەمما مۇنداق بىر مەسىلە بار. ئەركىن ئەكرەم ئەپەندى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى. ئۇيغۇرلار تەييارمۇ دېگەن سوئالنى بىز سورايمىز، بىزدەك يېڭى چىققانلار ياكى بولمىسا خەلق سورايدۇ، بىز تەييارمۇ دەپ. ئەمما 20 يىللىق تەشكىلاتنىڭ مۇئاۋىن رەئىسى بۇ ئۇيغۇرلار تەييارمۇ دەپ سورىماسلىقى كېرەك. ئۇيغۇرلارنى تەييارلاش سېنىڭ ۋەزىپەڭ. سەن تەييارلايسەن ئۇلارنى. سەن چىقىپ تەييارمۇ دەپ سورىساڭ، بىز كىمدىن سورايمىز ئۇنى؟ NADنىڭ پۇلى بىلەن 20 يىلغا يېقىن تەربىيەلىگەن ئادەم بىر دېدى دەپ ئوتتۇرىغا چىقتىغۇ ئۆتكەندە. ئۇنىڭ گېپىنى قىلماڭ. بىزنىڭ بىر قېرىنداشلىرىمىز نېمىنى ھېسابلاپتۇ بۇ. NADدىن ھەر يىلى ئالغان 300 نەچچە مىڭ دوللارمۇ ياشلارنى تەربىيەلەش پروگراممىسىغا بېرىلىدىكەن. ھازىرغىچە 17 يىلمۇ، خۇدايىم قانچە يىل بوپتۇ، ئېلىنىپتۇ. 14 يىلمۇ. بۇنى ھېسابلىسا، بىزنىڭ بالىلار 300 نەچچە مىڭدىن 10 نەچچە يىلدا 4.5 مىليون، 5 مىليون دوللارغا يېقىن پۇل ئېلىنىپتۇ. ۋە بۇ 4-5 مىليون مەبلەغ سېلىنىپ تەربىيەلىگەن ياشلىرىڭلاردىن قانچىسى بار دېسە، بىرسى باركەن. يا بىزنىڭ 5 مىليون دوللارلىق گولدېن بويدىن بىرسى باركەن-دە، ئالتۇن يىگىتتىن. بۇ ئالتۇن يىگىتنىڭ مەيدانغا چىققان ۋاقتىدىكى پېرفورمانس نېمە دېسىڭىز، فېيچاڭ گەندۇڭ. ئېچىنىشلىق. يەنى خەلق ئۆزى بەرسۇن باھاسىنى. ۋاقتىمىز توشتى، ئەپەندىم. مۇشۇ يەردە توختىتىلى. ئاللا نېسىپ قىلسا، ئالدىمىزدا پۇرسەتلەردە تەكرار كۆرۈشىلى. ئىنكاسلار قىسىملىرىدىمۇ ناھايىتى سوئاللار تېخى كۆپ. بۇ تېمىنىڭ يەنە تېخىمۇ بەكرەك چوڭقۇرلىشىشىنى، ئىنسانلاردا بىر سىلكىنىش پەيدا قىلىش دەرىجىسىگە بارغۇچە داۋام قىلىشىنى ئىستىگەنلەرمۇ بولدى. قالغىنى سىز ئوتتۇرىغا ئاتقۇچى بىر سىياسىي ساھەدە تىرىشقۇچى بولۇش سۈپىتىڭىز بىلەن تېخىمۇ ياخشى چۈشىنىدۇ دەپ قارايمەن. شۇڭا قارارنى سىز بېرىڭ، قاچان پۇرسىتىڭىز پىشىپ يېتىلسە ياكى توغرا كۆرسىڭىز، ئېكرانىمىزدا يەنە ئىنشائاللا خىزمىتىڭىزدە بولىمىز. ئۇنداقتا ئامان بولۇڭ، مۇشۇ يەردە خوشلىشىلى. رەھمەت. بولىدۇ ئەمىسە، رەھمەت سىزگىمۇ، بارلىق قېرىنداشلارنىڭ جۇمھۇرىيەت بايرىمىغا يەنە بىر قېتىم مۇبارەك بولسۇن. ھەممىڭلارغا رەھمەت قېرىنداشلار. ماقۇل، ئامان بولۇڭ ئەمىسە. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. ئەزىز قېرىنداشلار، بۈگۈنكى پروگرامما بۇ يەرگە قەدەر بولدى. پروگراممىغا ئالاقىدار سوئال، تەكلىپ ياكى قارشى پىكىرلىرىڭلار بولسىمۇ، قانداق نەرسە بولسا دېسەڭلار، ئىنشائاللا، لايىقىدا قىممەتلەندۈرۈشكە، مەنپەئەتلەندۈرۈشكە تىرىشىمىز. ئەگەر ئوتتۇرىغا قويۇلغان دەلىل-ئىسپاتلار يېتەرلىك ئەمەس ياكى بۇنىڭدىن باشقا نەرسىلەر بار ئىدى دېسەڭلار، سىلەرنىڭمۇ خىزمىتىڭىزدا بولىمىز، مىللەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن. باشقا دوستلارغا تەۋسىيە قىلىپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. ياقتۇرغان بولساڭلار، ئەلۋەتتە، ئىپادەڭلارنى كۆرىلى. بارماق بېسىش يەتمەيۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن كۆپرەك ھەمبەھىرلەپ قويۇشنى، يەنى ئورتاقلىشىپ قويۇشۇڭلارنى تۆۋەنچىلىك بىلەن سورايمىز، ئەزىز قېرىنداشلار. سىلەرنىمۇ جانابى ئاللاغا تاپشۇرىلى، ئالدىمىزدىكى پۇرسەتلەردە يەنە ياخشى پروگراممىلاردا تەكرار خىزمىتىڭلاردا بولۇش ئۈمىدى بىلەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.